وتی حساب ءَ چی کنتے نا، پبلش کنتے کہ ہما جاگہ بس کہ ایشی چی کتگ انتے، او تقریباً انی 4 گھنٹہ، 4 یا 5 سال پیسر یک گجری ہم شتگ ہمے جاگہ کہ ہمے چی بوتگ، مسئلہ بوتگ۔ نی گجری وت دپاں وت گوشیتیں کہ یہ ہمے جاگہ کہ بس کاروائی بوتگ۔ پدا ہمشی ءَ وتی دپاں وت گوشیتیں کہ بلے ادا کہ اتگاں جنین یا ہمائی کہ عام پبلک درست یلو داتگ۔ گجر مرچی وت یاتہ دپاں وت منی یہ چیزا، بلے من حیراناں تو وتی کلاس فیلوئی ءِ گپ داشتگ کہ نہ شیعہ حساب ءَ جتگ کشتگ انت۔ اے ہمایاں گوشتا کہ کٹر وت سنی آں۔ بلکہ گجرے بوتا وانوک تے ہم کلاس۔ تو نہ زانت بلوچی و گجر و زانا لتے ٹانک والا ڈیزل لائن چیزا بلوچی۔ سربازی بیتگاں، لاتے ناروی بیتگاں۔ ناروی۔ بیتگاں، لاتے سربازی آں۔ ناروی لاتے بلوچی نہ لاتے زان۔ رئیس آں۔ لاتے ناروی بلوچی نہ زان سرپدے چو فامیلی ناروی۔ منی سنگت تو زانا۔ ایشی حساب ءَ ناروی گڑا چو باید پٹھان بہ بنت، یہ چوناچہ ہما کوہ نارو اتکگ نا، اوگانستان ءَ کلشانگ نا۔ ناروی براہوئی گپ کنن، بلوچی گپ نہ اے کنن۔ نہ، بلوچی کنن یار۔ ناروی بلوچی کنن، ناروی تر ٹوئیں بلوچ کنن۔ ناروی تو کمیں نارویانی وڑا گپ کن۔ من اڑے کہ گیگان گرگ نہ یار۔ گیگان نہ گپ کن، تو چون است خوبے؟ من سکاریں کہ من چچو۔ ہما ٹیم حال شما خوب است۔ نہ چو نہ کنا، او گجری ہے، یہ سرحدی۔ یہ فارسی ہے۔ او، یہ سرحدی لہجہ گپ کنا۔ سرحدی ہے، انگا کمو شنی الگی جدا، ایشی سرحدی زبان نا، مکسچر ہے۔ نہ، مکسچر نہ، سرحدی تقریباً شمئے نیمگا ما رخشانی گوشت رخش۔ نہیں۔ او، یہ زاہدان، یہ برزگیرے ہیں۔ تقریباً خواش۔ آفتانی۔ ہمیں۔ ہاں، ان اڑے من اشتگاں۔ من ترا گوں منا بے بر تو نہ برتگوں۔ ڈالا ترا رمون بیتا۔ تو اے بارہ سرپد ئے کہ زاہدانی است، تو اے بارہ سرپد نہ ئے کہ اودا گجر بلوچاں جنگا انت۔ اے کچھ نہ۔ گجر و بلوچ جنگے، اے و ردی نیست، اے و یک حقیقتے۔ اے حقیقتے، من نے یار۔ ما کدی گوشتہ نہ جنگے۔ بلے من پدا گپے کناں، پدا استی۔ من واقعی من دپے گپا بگر نہ دی، من لکھتے گپ من لکھاں تو بیا، من ترا لکھاں دے نی۔ ما اسٹیٹ، ما ٹویٹ کنن نی، بس ٹویٹ کنن نی۔ تئی کرا سیو بی بس۔ ہمے دپ ءِ سرا گوشت، دپ ءِ سرا و باز گوشت بلوچستان 2016 ہزار نہ، 2016 ہے نا۔ اے ابو موہالی سید ہم 2006 ٹیم ایشی کتابے ہے نا۔ ہمیشی سرا بیا کہ بے بلوچستان 2006 آزاد بی۔ اے کچھ شش شو، 16 شو، 2026 ہی نہیں۔ 20 سال گوستاں۔ نہ، سپورٹ یہ گپ نہ نا، گپ ایشی کہ بچا ادا مثلاً شما برے برے گپ کنے نا، ادا نشتگے کہ یہ سنگت ہستن، خیر، من نزاناں، شمئے گپاں شما مردم مان چی نہ کناں، ہچ مردمے جند نہ سمجھ، بلے ادا کہ نشتگیں تو ایش ضروری ادا یکے ناکوزات، تروزات، برات، چی نہ، ہمشان جتگاں، کشتگاں، گجرگاں، نی شما گوشے نا، چوشیں، خوشاں نزاناں زر ہستے نا۔ نی بلے ما یہ چیزا بلکہ ما مورتیں شتیں، بلے گپ اگہ شمئے مردم آ نیمگا نشتیں، خیر مردم مقصد ما ناکوزات تروزات گوشاں، اگہ یہ گجرا اگہ بمان مپروشیتیں، اگہ نکشتاں، مپت ءَ شہید نہ کتاں، گڑا مروچی بیائے من شمار توار ءَ پیر جناں، گڑا نوں شما زانگ قصہ چون ءَ کائناں۔ چونہا مر بازینے ہستیں، دا باز رند گوشیتے کہ ہو ما بلوچیں، مارا نزاناں بلوچ درد پریں، بلے چہ وہدے کہ تئی ہما سکیں عزیزی مردمی یا ایشی کہ نزیکی یا ایشی کہ دوستی یا ایشی کہ برات یا گوار یا ایشی کہ برازات یا یہ درد مکپی یا یہ چی گوشنتے مسئلہ اشی سرا مکپیتے، یعنی مردم یہ چیزا محسوس نہ کن۔ دپا چون یہ ما شما دو گوشے مارا بلوچ درد پریں، بلے چہ لوگا کہ سر نبو، گڑا دردا محسوس نہ کناں۔ راست گوشے، مئے کہ لہتے اے گورگیں سر نہ شتگاں، سرپد نہ آں، اے نہ زاناں نا، وتی کہ سر کپی زاناں، ما و بازیں سنگت ات گورگیں سراوان توکا، بازیں سنگتے گجر ءَ جتا، سریام ویڈیو استاں، نامو استاں، او تئی پارٹی ءِ مردماں، اے ڈاکٹر رابیل، تئی ہمے کہ پارٹی ءِ ہمیشی مردم بوتگ انت جتگ انت۔ نہ، ہمے مثال کہ ناروئی مثالی داتاں، گورگین ءَ نہ؟ تو گوشت، ہمے ناروئی کہ مثالی داتاں، ہمے یکیں ذات ءِ توکا تو برئے بچارے، نی، تاں اے ناروئی ذات یاتگ چہ 2000 تا 2016 وتی ہمے کہ گجرا جتگ اتاں، شہید کتگ اتاں، اشان وتی شہیدانی نام یارتا لکھتگ اتاں نا۔ چہ 2016 اشان 1337 نفر نام و پوٹو درو تنا تنا ہمے یکیں ذاتے داتگ نا۔ ان 2020 تا 10 سال پیسر نا۔ نی ہمے میتگ بازار کہ ہستاں، مثال حساب ان ما پیسر گورناگے دا، یا اشیں کہ تو برئے 69، 70، 35 سال پیسر ہمے لوچوک مونڈوک کہ شما گوشے کہ ہمے قاسم سلیمانی ہستیں، بری بری لہتے مردمے گوشاں شہیدا، ایشے، یہ چی حساب ءَ، گجری حساب ءَ گوشنت 1369، نہ کہ 57 اگہ بی 979۔ گجر مارا را بیر کتا وتی حساب ءَ تاریخ بیتگ 1300۔ گوش دار نا، نی من ترا ہمیشہ گوشنت نا۔ نی تقریباً 1900 تو بگر 80، 82، 83 ءَ ایشی ءَ ہمے دیم داتہ۔ نیکشہر نیمگ ہمیش ما گوشے نہ گئے گئے ترے نہ کسیر کند یا ملک ہستیں کنار دری گوشنتیں۔ نی ایشیا ہمے میتگ ءِ سرا اٹیک کتہ، پاکیں مرد، یعنی برے برے مردم گوشنت کہ لہتے میتگ ہستیں نا، من ترا میتگانی ناما گوشاں نا۔ نی یکے ہمے گورناگ ءَ کہ اے مسئلہ بوتگ ءَ، یکے دگہ ہمے کنار دریں، گئے نیمگ ءَ، ایشی پاکیں مردین کشتاں۔ آخرا اے میتگ ءِ کماش یک چی بو؟ او جنین یا نا، جنین نام، ما اگر رد مہ بوں، کیا، کئے گو؟ نور بی بی انچین یا۔ خب، یہ دو۔ یکی ہستے ہمیں کہ زاہدان تو کہ منا سنگتی ہستے۔ او ہمیں 69، 73 حسابا، گجری تا چی حسابا منا یہ یاد ہے نا۔ چی گوشنتی، زیارت چمگ، یکی کلہ بید، نا؟ یہ سے، یہ چار، او نصرت آباد ءَ، زاہدان ءَ، یہ درو بمباری بوتگ نا، یہ میتگ ءَ چی یعنی گا۔ او یہ چی سرا کہ بوتگ ءَ، نصرت آباد ءَ گا، ایشی توکا گوانڈو چہ 12 سالگیں انچی ہستگ، اشانی پوٹو نام درو چی ہستن۔ او دگہ کلہ بید ءَ، باز جگہ ات شاہ ءِ ٹیم ءَ اے مسئلہ ہم بوتگ۔ بازین خیر شاہ ءِ لہتے آئین گما مردم مئیتیں، دگہ مئے وتی لہتے بلوچانی خیر دست ہور بوتگ۔ بلے گپ ایشی کہ مثلاً انی ہمے میتگ بازار خیر ان من آدگہ دماغ تو کنیں، بلے ہمے پنچی من یاد انت کہ ایشانی سرا بالکل بمباری بوتگ و مردین پاک چی بوتگن، جنگ بوتگن، کشگ بوتگن۔ پدا نی مئے لہتے و خیر سنگت کاونت نی، یہ لہتے گوشت، بلکن من نزاناں نی مذاق سرا یہ گپا کناں یا اشی کہ وش ہبری یہ گپا کناں یا اشی کہ ٹیم پاس سرا کناں، تے کہ نم بلوچ وش و پلان۔ خیر، اگہ تئی سنگتی یا اشی کہ منی سنگتی یا اشی کہ براگی سنگتی کہ وشیں یا گپ تئی دیما گپی نہ کتا یا اشی کہ آئی نزدیکی مردمی کشگ نہ بوتا نا، ایشی مقصد، ایشی چی مطلب یہ نہیں کہ مثلاً کس کشگ نہ بوتا۔ من ترا ہنچو گوشتم، بلوچستان توکا چوشیں فیملی نیستیں کہ آئی براتی، برازاتی، گوارزاتی، یا اشیں کہ ناکوزاتی، تروزاتی، یہ گجرا مپت مپت شہید مکتا۔ حال تو کل تئی کل شمئے گا یا اشیں کہ آ منشیات حسابا یا اشیں کہ ہما تریاک و چی حسابا تو آیان کلام دے۔ کل تئی گا کہ آ الزام جتگاں یا انچینے کہ روڈ سرا رواگا بوتا یا اشیں کہ ٹیلے گونے بوتا یا اشیں کہ یہ ہمیں حساباں درست نہ تو بچارے، من گوشاں چوشیں فیملی نیست کہ کسی شہید مداتا نہیں۔ پدا سنگت کام گوشاں کہ چوشیں پلان ہے، بلے ہما روچی شمارا یہ چیز محسوس بیتیں، من گوشاں یہ تو کسی سرا ما کپیتیں، شمئے نزیکیں سیاد یا گجر شہید کن، گڑا ہما روچی ما شمار توارا پھیر کنیں۔ بلے تو کئے را جواب دیگ ءَ فرزند؟ من جواب نہ دیاں، چون آئی ءَ من انچو پبلکلی ہم چی گپ کنگاں۔ جواب ءِ ضرورت نہ، چون آئی ءَ ادا کس گپ نہ کنت کہ جواب اش بکنت نہ۔ نی، انچو جنرلی ہم انچی من گپ کو بلے تو بلے چی گوشے ادا سنگت کہ ہمے ایران ءِ فیورا در اتکگ انت، تئی ہبر ءَ گوں ایران ءِ ہما حمایت ءَ یلہ کناں، مطلب ساری ءَ اے ہبر نہ بوتگ انت۔ بچ مسئلہ جند ایشی نہ کہ یکی فیورا ایران ءَ یلو بدنتیں یا ایشی کہ ایران ءِ خلاف ءَ بیتیں۔ گپ ءِ جند ایشی کہ شما اے گپاں برے برے بار، من پد ایران دی گپ کو پد ریپیٹ کنے، شما کہ اے گپاں بلکہ پہ مذاق کنے، بلے گپ ایشی کہ ادا مردم نشتگاں۔ اگہ یکے ہچ چی نہ گوشتی، بلے گپ چی کہ ایشانی براتی نا۔ زانن نا، یہ برو ما 50 رند گوشتگاں۔ کہ مردمانی برات، ناکوزات، تروزات، مپت مپت جتا شہید کتگاں۔ فرضیں، یہ ہبرا زاناں صحیح ہیں، قصدن یہ ہبرن کناں، زاناں یہ درائیں چیزاں۔ صحیح ہیں۔ مطلب، ما خیر ہبر بکن فائدہ نہیں، بلے یہ ہبرن زاناں، یہ درائیں مردم زاناں۔ زاننت، خیر بکننت۔ ہما روچی پد یہ، ما گوشاں یہ بلوچ ہونا یہ بتلی جننت، گوشی یہ انچیں اشترے کہ ہر کسی لوگ دیما جوکی، مرچیگیں بانداتیں، بلے یہ شمارا سر بیتیں۔ بلے فرضی بچار نا۔ ساری ایشوں گو ایران ملا نا، ملا ایران نو ای ہم زانن کہ ماہ دو ماہ رند ملا ایران ختم بننا۔ بلے اختر ندیم وڑے مردم خیر ما آئیگی سکا باز عزت کیں۔ آئیگی بیان کیتن کہ بلوچ قوم دشمنی کو تنا پاکستان ہے۔ مطلب بلوچ قوم وتی نمائندہ ترا ویر نہ کتا۔ صحیح ہے۔ خیر آئی وتی ہاں، چی نا۔ مثال گوشیں نا۔ من مثال گوشیں کہ آ ای پروف کنگ لوٹگاں کہ ایران جستن بلوچ قوم دشمن نہیں۔ بلے خیر آئی پدا ہیں، مثلاً ڈائریکٹلی نہ گوشی نا، مثال حساب لہتے سنگت اصلاً ڈائریکٹ گوشنت نا کہ یہ چوش نہیں واشن پلان نا، مثال تر دیاں، ہمیں تقریباً 4 ماہ من سنگتی ہست، من کہ روانگا بوتا نا، اسکول پدا ایشی کہ یونیورسٹی من کہ روانگا بوتا، و خیر ما یہ یات نا، نی مدام گوشتی کہ شما وسرا یہ چی گپ کنے، پچہ مئے مردماں گجر نہ جنتے۔ گوشی کہ حتما شان یک کارے کتاں، چونکہ سنگتاں، گوشی کہ وسرا شما نام گرگے، مارا ناکوزات تروزات ہستے، مئے گانا چیا نہ جننتے، نہ کشن، شہید نہ کننتے۔ چہ گوست تقریباً 5 ماہ، 6 ماہ پیسر، یک ماہ یہ توکا ایشی دو دانہ ناکوزات جنگ بو۔ چاریں گوست نی منا گوشیت، ہاں، لگے گجرانی زادگ۔ من گو باریں تو چہ آ ٹیمی تو چوشاتے تو گپات تو گو کہ نہ جان چونے انچو دیگتے زا گوشی ہاو ما پیسر نزانت۔ من گو کہ تو انگا بلکہ نزانت کہ بلے گپ ایشیں کہ تو نوکی ترا سر بو کہ تئی نزیکی مردمی شان یا مپت مپت شہید کو ترا نوکی سر بو نی قصہ ہمیشیں۔ چہ وتی لوگا، چہ وتی ایشی کہ نزیکی مردمی ءَ مپت ءَ شہید مکننت، سنگتاں چو محسوس نہ بیتیں۔ اللہ ہچبر یہ روچا میاریتیں، بلکہ بلے گپ ایشی کہ شما ہما روچا سر بیتیں کہ شما وتی نزیکی فیملی ءَ چی مسئلہ پیش کیت۔ تو بلے گوار پرگل بل، ماموتی دست پرسیں۔ پرگل گپ نہ بری۔ آو، آو، پیداک۔ ریا بلے گپ۔ سوال ما جیو ما دست شستا ما گپ است، گپ تو گپ گپ اش انت کہ فرزین ءِ گپ پیشا یک چیزے من نشاندہی کنگ ءَ لوٹاں کہ اے سنگت گوشاں، بالکل گوشاں، اے سنگت گوشاں منشیات پروش انت۔ نوں بیا برے پاکستان ءَ۔ ہمے مئے گہار کہ بمب بنداں پہ بلوچستان ءِ عزت ءُ آئی ءِ حرمت ءِ واسطہ رواں وتی وتر تراکیناں، شہید مئے پاکستان گوشی سکس راکٹ ءِ توکا کار کناں۔ اے مردم کہ اے گپا جناں کہ آ بلوچ منشیات پروش انت، اے پاکستانی پنجابیاں چہ گنتراں۔ اے کہ اے گپا جناں، اے پنجابی ہمے گپا جناں کہ اے گہار وتی مردی ءُ منشیات سرا نہ شتا آزادی جہد ءِ واسطہ۔ اے یک سکس راکٹے چلائینگا، خدا، یعنی اے گپا کنگا چی مردم چی گوشی؟ نہ، نہ، اے وڑ نہ، نہ، گڑا گپا گوش دادا مکمل کنگا بلی۔ گڑا اے مردماں چہ آ مردمانی فرق چی انت کہ بار بار اے گپا جناں؟ اے گپا چاکر بالکل صحیح گوشی۔ اے سرا ما ہوں سمجھتا کہ اے مردم بلکیں چونکہ فرزین گوشگا انت کہ ہر کس نہ جنگا اے گپا نہ زاناں، اے گپا زاناں۔ اے گپا زاناں چیا کہ اے گپا ہمے واسطہ جناں کہ ایشانی گوں آنی گوما کمپرومائزی بوتا۔ کجام صورتا بوتا من نزانی۔ من نوشی بہا بوتا۔ جی ہو۔ ہو، کمپرومائز بالکل۔ نہ، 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 نہ۔ اے گپا کہ بار بار کنے، ما زانگ کہ پنجابیانی اے ذات یا میں مات گواراں، اے مات گواراں تو گوار پرگوز تو آورا و نہ دومی مردم دگہ بری بلے کمپرومائز۔ کمپرومائز بوتگ نا۔ بوتا نا، ظاہر ہے نا، تو کمپرومائز وہ بوتا، کمپرومائز مہ بوتیں نے۔ کمپرومائز بوتا نا۔ بلے بختور آ وم من، آ مردم وم من۔ تئی زبان دزگا ہچ فائدہ نہیں۔ ہر کسا اگر جگرا ہا جرات ہا سیدھا گپ بجن۔ بھئی ترا جرات بگو ما کتگ گوں معاہدہ، ترا ہمی جلدی برو بجن۔ بگوش ڈائریکٹ اچ گو کتگ گوں گجر گوں ما معاہدہ کتگ گوں، پمیشکا ما شما مات و گہارا زادی اودا شما آسکیں بچاں گجر بات و پاسی دنت و ویرانگاں دور دنت۔ ہاں نا۔ بگوش، ایچی دندائی دپا دو زادی ما دپا دو زیدی ما وقتی کہ توئی وڑے گپ جنے، وڑے الزام جنے، بلوچ جدوجہد ڈسٹورٹ کنگ ءِ واسطہ مردم سر الزام جنے کہ منشیات فروشی کا۔ و اے کار ءَ پنجابی کنگا یا جڑی دگہ کارے بکن، ہمے وڑے کارے بکن، کس تو ردات بکنے قوم ءَ۔ اے گپ ءَ ردات نہ بلے کنے۔ محمود، اے ہبرا جنگا ہے نا۔ اے جنگ مکنے، جنگ مکنے نا۔ اے مردم جنگا ہے کہ تو ور پر نیل برو مارا۔ مارا دگہ قوم ءَ مارا کار نہیں نا۔ مئے مسئلہ صرف اور صرف بلوچستان ہے۔ اے چاکر پروفائل دارے چی رکھتا؟ Free Balochistan, free Kurdistan, free Scotland, I stand with، اے چیے؟ دروگی چیے؟ Free Ahwaz, free East Azerbaijan, free Pashtunistan, free Iran and Mazandaran. او، او، ای واجہ زانش، واجہ شے۔ من ترا گوشیں نہ گڑا۔ مارا دنیا کسا کار نہیں۔ ما ایکسپلین کنگا ہوں نا۔ تو گوش دار۔ بلوچ ہم، ما صرف بلوچ نام تو گڑا گوش دار۔ تو گوش دار گئے نا۔ پرچہ کردے دشمن منی دشمن ہے۔ او اہوازی دشمن منی دشمن ہے۔ مازندرانی دشمن منی دشمن ہے۔ پٹھان دشمن منی دشمن ہے۔ ہمے ہاترا من جستیں آیانی آزادی حمایت کئیں، بلے ہما بوتگ کہ فلسطینی دشمن کہ کیت، آ منی دشمن نہ۔ آ منی دشمن ہے۔ صبر، صبر، صبر۔ او پری گل، تو فلسطینی جن دیتگاں؟ تو ویڈیو فوٹو بل، تو فلسطینیانی گوما بوتگئے، ہچبا دیتگاں۔ منی کرا استیں، اے انچیں شیطانیں مردماں، خبیثیں وادیں، ما ایشانی کرا آیا۔ ترا اگہ باور نہ کن، من ترا پیش داریں۔ سکیں شیطاناں، توبہ چہ اشاں، اے ظالماں۔ ما پیسرا انچو تئی گوڑا سوت گوشتہ، بزگاں، اے چو ایشاں لٹ وارتہ، لنگ ہمدا اتکگاں، انچیں شیطان، توبہ چہ اشاں۔ من سیدھیں گپ جی، من کرا ادا تو لوٹے، من ترا پیش داریں، چوشیں شیطان، توبہ چہ اشاں۔ تئی کرا بلکہ نیستاں، تو نیتگاں، تو بس اشکنگے۔ ما چونائی ءَ جنگ زدہ ملکانی مردم دیستگاں، ایشانی رویہ ءَ ما سرپد بیں۔ تو چتو سرپد بے؟ تو چتو سرپد بے؟ بیا ما ادا ترا پیش داری یک اے جنگ زدہ نہ یا نا، مثال۔ پیش مدار کہ ادا مئے کمیونٹی مسلمان تھا فلسطینیاں۔ چی نہ کہ تو ما نہ دیتا، بلے ما افغانستان مردم دیستگاں، اے کہ جنگ زدہ علاقہ مردمانی رویہ بھی وحشی باں۔ اے چیز ما سرا وحشی با، پرسا بلوچ وحشی نہ لاتے، او راست کشے وحشی بلوچ بنتے۔ وحشی، بلوچ ہے، سب بدلیں۔ 25 سالان چوکا بلوچ آ بلوچ نہیں کہ 25 سال ساری بیتا۔ نہ، بلوچ ہما بلوچ، بلوچ۔ بلے آش کوہنتریں مردم بوتن کہ گیشتریں جنگانی تہا بوتگاں، آہانی گیشتریں تب بدلیں۔ آ گیشتر وحشیاں۔ بلوچ ء، مطلب بازیں چیز بوتگ مئے علاقہ ء توکا مردمانی رویہ، وکشی و کوہیگاں گوشگاں، کوہی مردماں گوشاں تو چینے وا زامرانی۔ تو نزانے تو فلسطینی ہمیں کیمپ میں پر دیتی پنڈوک نا۔ پنڈوک ء یلہ دے دا، پنڈوک آرتگاں، سیر کتگاں، آپ لاپ کتگاں، گاڑی داتگاں، زر لوگ داتگاں، تنکا چالو ایں۔ ہمے کہ مردم بوتگاں کہ بمباں گپتگاں، دست پر نہ ایں، اودا اسرائیل ء بمب است، اے چونیں شیطان ء یا لنگے ہستے، مشی توبہ چہ ایشی ء شومی۔ انگت چوش، انگت شیطانی ء یلہ نہ دیا۔ تو نندے ادا گپ جن، پدا ادا جیل درو پر چہ انچینا۔ گپت ماکاں، گپت ماکاں، پدا وت سرا پنجرگے مچیا آورتگاں جاگہ دات۔ شہ اسٹیڈیم ء کرسی درو پروشتاں، ہمے ملک ء ترا جاگہ داتا، ہمیشانی بھی کرسیاں بپروش، بپروش، دے نیوز چینلانی بڈا۔ کیا چیز؟ ارے، کیا پروشتگاں؟ فلسطینیاں۔ ایشی ملکانی دوا۔ جنگ شما کناں۔ جاگہ دیاں۔ جنگاں بدارن نا، مہاجراں جاگہ مہ دیاں، جنگانی دارگا کردار ادا بکناں۔ کے کے وتی ملکا علاقہ تو کجا کجا رو؟ بلا بلا ہی ملکاں جندانی پدا آبادی مسئلہ بوگا ایں۔ کسانی آبادی نے شانی، نو ہر جگہ کہ مردمی کہ ویران کنن تو جنگ زدہ مردم۔ شامے دنبا چلان بوت راست کوئے دامن تلائیں، منی تالے کہ جنگا شام تامن۔ با من تو وقت، من تو کجا فلسطینی، من یوتھ گڑا تو گوشے فلسطینی منی، فلسطینی دشمن منی دشمن۔ تو ہمے گپ جا بانک تو نگو فلسطینی دشمن منی دشمن۔ وش وش۔ شما مکا۔ ما کار دنیا یا۔ ما چاکری پروفائل سرا، ہمیں نام جو چاکر، گڑا ای گڑا گجر و پاکستان ای نا، اشی بس منی دشمن ہما راست گوشی چاکر ادا۔ پرچا گڑا دگہ کیمی چیز مارا کوئی کسا کار نہیں نا، بلوچ ہستا، بلوچ نام، ترا، بلوچ ہستا، بلوچ ترا، گپا۔ ترا، ترا کسا کار نہیں۔ مارا کوئی ڈروز بروز کار نہیں۔ چاکر کجا پروناؤنس کنا؟ ترا کسا گوں کار نیستی؟ ترا ایران گوں پاکستان کار نی؟ دشمن نا؟ مارا کسا کار نی، بلوچ مسئلہ صرف بلوچ ہی۔ اے گپ تو یکیں گپ تو گپتہ داشتہ، بابا معافی کنے۔ میموری تو بوتے نا، میں گپ ریکارڈ کتے نا، تو پلے کتے نا۔ پدا من چہ بجنے کہ من منی گپاں۔ تو ہمیں یکیں، تو عدالتا نئے، تو یکیں گپ داشتہ، بس ایشی سزائے موت بدیے۔ چو ما کنے ویلے بزگی یک گپے جتگی۔ مٹے گورگین ویلے گپ کنتے نا۔ گورگین تو چو نہ کو، گورگین گپ کن۔ مارا دگہ قومانی نام گرگ اجازت نہیں، بلے ما گریں دگہ قومانی نام۔ آ تو بگر فلسطین تھائی کی بابا، ترا فلسطین۔ مردماں میں نام گراں۔ فلسطین ترا داتگوں بخشاتا بزیر تئی فلسطین نام مگر فلسطینی مرچی دم گوزگ اتاں، چیئے چرم بیچارگان مونڈو کے فوٹو گون ماتم جنگ اتاں۔ فلسطینی ہو، فلسطینی۔ سر گورگین، گورگین من ترا دگہ جوستی کناں نا۔ نی تو گوش، تو نا مقصد تئی جند نہ گوشگ نا، ہمے سنگت یا ہر کسی کہ گوشیت کہ مردم اے بلوچ چی سرا نا تریاک گوشن کہ یک منشیاتی کہ ہستن پاو دیگ باں۔ گڑا جوست اشی ایں کہ چی یا مثال حسابا بلوچی اگہ گو 20 کیلو گرگ بیتیں، ایشی پانسی یے سزا دینتیں، بلے اگہ گجر یے گرگ بہ بیتیں، ایشی پانسی دیگ نہ بیتیں۔ اے مسئلہ جند چی ایں؟ نی سیم کیس ہستیں، تو اگہ لوٹے من ترا نامانے دیاں، ہمے سنگتانی کہ چی کتگاں پانسی دیگا بوتگاں یا پلانا، نی ایشی جند ناانصافی۔ ظلم، زیادتی۔ ادا کہ ظلم ہے۔ ظلم، زیادتی، ناانصافی، نابرابری۔ شر کن بلوچاں جان، گورگین جان، تو ہمے گپ ءَ جان۔ بو شر کن بلوچاں۔ یک منٹ، یک منٹ۔ تئی دپ ءَ چو ناانصافی وش نہ۔ شر کن بلوچاں جان، بلے شما ساری وتی ہمے گپ ءَ گوشے کہ شما گو کہ تھانا فلانی مئے نام ءَ گی، آدگی مئے نام ءَ گی، ایشی اللہ اکبر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چف، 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 یا ملا۔ یار بچا ما اسرائیل ءَ سپورٹ کت نہ کناں، اسرائیل است میں بلوچی چوک است کشتگ۔ سادہ جملے۔ کجا کشتگ؟ گجر اچھی، گجر۔ گجر بھی ظالمی، گجر بھی ما سپورٹ نہ کناں۔ مزار گپ جو قربان تو، مزار پول۔ مینا بچ چوک کشتگ، بمبارمنٹ ایشن یہ سما نہیں کہ یہ اسکول ہے۔ تو گپ جن، گپ جن، گپ جن۔ مزار سنگت ہمیں وشن کہ شنچے جدید ٹیکنالوجی۔ او گورگین، گورگین، او گورگین، تو پیسر تری لیکچر یہ دا، تو یا کی سرا اٹیک مکن، اندرو تئی سرا اٹیک کنگا، تئی سرا واچی۔ من پمشکا وتی مائک ءَ بند کو، من چرے کجا کجا چی آواز آئے گے بھئی۔ پدا دیم منی ٹی وی چالو، ایشی ءَ سر درد تا۔ کہتے ہیں نا، کسی ضروری ہے کہ لوگا چی یکی جنگ بی بی، نو ایشان احساس بیتے کہ او دا جنگ بوگا۔ منی ہمیں سمجھا نیتیں کہ شما چیا باور نہ کنے تی بلوچی گوشگائیں کہ بھئی مئے سرا جنگ بوگا، مئے مردم کشگ بوگا، الگ الگ کیس اشانی سرا بوگا، تریاکے یا چرسے۔ شما چیا بلوچ گپا باور نہ کنے؟ بلے انو ایران ءَ جنگ بوگ ءَ ایں، آ ایران گوشی من اے جاگہ جتا، من اے چیز جتا، تو آئی ءَ ریٹویٹ کنے یا چیز کنے یا کہ چیز کنے تو آئی ءَ باور کنگا ئے، بلے بلوچے کیت ایں، آ تئی گوں میدا سالے دو سال بھی نشتا، آ گپا جاں بھئی مئے گوں ما جنگ بوگ ءَ ایں، مارا مردم کشگ بوگ ءَ ایں، بلے آئی ءَ تو گپاں باور نہ کنے، تو انگا ڈیپینڈ کنے آ دشمنا را، اے شریں چیزے نہ ایں نا۔ تو بایدیں آئی ءَ بھروسہ زیادہ بکن کہ آئی ءَ سالے دو سالے بھی تئی گوں ما ہوار ایں۔ تو آئی ءَ بھروسہ نہ کنے، بلے انو جنگ شروع ایں، شما آئی ءِ گپاں واقعی باور کنے، بلے تو وتی بلوچ ءِ گپاں باور مسئلہ جند ایشی نہ ایں باور بکننت، مسئلہ جند ایشی نہ ایں کہ توار چست بکناں، مسئلہ جند ایشی نہ ایں کہ بگوشاں چی پلان۔ گپ جند ایشی ایں کہ کم سے کم مردم ایدا نشتہ چاں نیمگا، ہو، گپ ایشی کہ یہ گپا مکنے کسی نہ کشت، ہمیں مردم کہ شما کرا نشتگا، من چونکہ پیسرا گو بازینے برات، گوارزات، برازات، ناکوزات، تریزات، نی نشتگا، شما یہ گپا کہتے مردمانا زور کہتے نا، نی یکی بیتیں برزا، یک روچی برداشت کن، دو روچا، ماہی، دو ماہ، سے ماہ، نی برزا باد بیتیں، آخری و گپ ہمشی بلوچی زا سر بیتیں، نی تو ترا زاہی بدن، تو آئی زاہی بدے، نا، یہ وشیں چیز نہ ہے نا۔ نی خیر شما وتی دیوان اگہ نشتگ زانے وت ما وت یا شے کہ وتی گروپ یا ہستیں، گپاں بکنے یا شے کہ دگہ رئے پنجابی کرا نشتے یا شے کہ امریکی کرا نشتگ یا شے کہ دگری اگا یہ گپاں بکنے، بلے گپ ایشی کہ کم سے کم یہ چیز لحاظ بکنے نا۔ اچھا، گپ اے نا، نوں من گوشیں بھئی منی برات جنگ بوتا، ای جنگ بوتا، تو پدا باندا پوشی کا یک ٹویٹے دے یا چیزے دے، ایران منی دشمن نہیں، آ نہیں۔ بھئی من گوشیں تو یار زی و منی کرا نشتہ بوتا کہ منی گپ جتا، من تو براسی کتا، تو باندا کائے گوشے کہ بھئی ای وڑ بوتا، ای نہ، ای دشمن تئی نہیں، ای وڑ بوت نہ۔ نہ مزار، ای وڑ مسمجھ نہ، امریکہ صدر ما مذاکرات کنے نا، ما مذاکرات الگیں، بلے حملہ سرا حملہ کنگے۔ ایشی ءَ را گوشاں، مطلب، یک چال ءَ نا۔ اگر کامریڈ استے، مطلب، اختر ندیم زیاں یا کہ بی ایل ایف ءِ سنگتانی مزانہ شما نام ءَ گرگ ءَ اتاں، آ اگر اے وڑے اسٹیٹمنٹ ءَ دیاں، آئی ءَ استے نوں آ وڑ مزیر کہ تو ہما وڑا زیرگئی ئے، صحیح؟ صبر اوپار ءِ سرا کار بزیرے۔ ہمے مردم بچا گجرے ہم دیما بے، ہمے توپک پدا گجرے دیما بے، کم و صبر بکنتاں۔ بچا صبر ءَ ساری، تو ساری ءَ چی ڈیسائیڈ کو کہ میں کئی گپاں نا، اے چیز۔ ما ای گپاں نو، من جنرلی گپا تو کہ اے وڑی چیز باید میتیں دیما نا۔ بلے ما کان وارتا نا، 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 تو قاعدہ وا، تو اے گپاں بجا، ما انچو جان۔ ما کان وارتا، من زاناں تو کیا گوشگ ءَ تے بہرحال۔ نا، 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 اے گپاں من سوالے یا سوالے ریلیونٹ چیزا۔ یعنی تو شما صبر بکنے، چلو ما گورگن گوشگ، گورگن صحیح گوشے، تو ما گوشگا یا ما۔ یعنی یا بلے صبر بکنے، اگر کامریڈ گوشت کہ ما آئی گو کمپرومائز کتا، گڑا ما کائیں شمے گپا جنیں۔ اگر نہ پروشت، گڑا ما شمے جہدا ہمے وڑا ڈائیورٹ کنیں، شمارا گوشیں شمے ہیرونی شہدا۔ ایو اپورچونزم، ایو اے گپ کیا جا؟ اے گپ کسے نہ جا۔ اے گپ تو وتی طرفا چہ جنگ ءَ۔ بلے اے گپ تئی مجگان تو کمانے کہ اے وڑ کنا پدا۔ اے وڑ نہیں نا۔ فرض بکن۔ گورگے، فرض بکن۔ گورگے تو گارنٹی دیے، تو اے گپ کا کنگا ہے کہ صبر بکنے، مردمانی تفنگ چست بی، تو اے گپ تئیگا ثبوتی چشیں چیزے ہستے، ما کمو واقعی بزانیں، ہما پیش آیاں پولیٹکس کتا، آ جنگوں کنگے، پولیٹکس ہم زاناں۔ طریقہ سرا رو، آ جذباتی نہیں، آ صبر و اوپار سرا۔ یک چیزی تو اے اچھا، من یک گونڈیں ثبوتی، یک نشانی واقعی منارا کلی اے بگوش، شرے رند، شرے رند، من ترا سادہ جملے گوشاں۔ تو منارا اے بگوش کہ باندا استے، ٹرمپ استے، کجام ڈریس ءَ گورا کن، کجام ٹائی ءَ گورا کن، او اولی برا کئی دیما گندی، تو گوشت کت کنے؟ ما بلے ٹرمپ مطلب تو نزانے نا؟ باندا تئی گنا چیچی بی، باندا مئے گنا چیچی بی، کسے نزانا۔ گوش در، بلے ما اینچو زانی باندا ٹرمپ گلاسے آپ وا، ما ترا ایشی گارنٹی ءَ کجام گلاسے گنا وا؟ آ گلاس کجام کمپنی ءِ گی؟ کانچ ءِ گلاس یو ایس اے۔ تو ایشاں نہ گوشتگ ئے گڑا۔ ایشی کہ مقصد ایشی تو ہر چیز۔ جواب نہیں تو۔ نہ، نہ، مطلب تو ہما چیزاں گوشے۔ آسمان ءَ سیڑھی پہننی۔ یک گپ تو گوشے باندا، باندا مطلب صبر اوپار سرا کار بزیت، درائیں صبر اوپار بلے تو من چیز فرض بکن، مطلب تو انی گپا جنگے۔ جی، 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 پری گل۔ اوپار دستا دیے کہ صبر بکنے، تو اوپار بکنے، ای اوپار ایسی ہے تو بل ہما علاقہ تہا تو چیزے برگ لوٹے کہ ہمدردی ہم ما دست دورگ نہ کہ شمارا دیگہ نقصی چیزی نبی چیز طرح۔ آ مردم زبان استعمال بوتہ کہ دیگہ زاو بد مبینہ، زاو بد باقاعدہ بوتہ، ای نیمگ مردمانی آنی نگیگانی۔ آ نیمگ منفی زیادہ اش نہ کتا، بلے ای نیمگا کماش زیادہ آتگا، واجہ بلوچستانی ءَ، واجہ ہاشما، نو ہمے قسم لینگویج تک استعمال بوتہ، نو آنی حمایت تا ای حد تک انسان مرو کہ دگنجی بلوچانا زاو بد بکن یا تو خرابیں زبان استعمال بکن۔ ای چیز بوتگاں اسپیسن تہانا۔ نو پدا بعض مردم کہ صبر بکناں یا اوپار بکناں، صبر و اوپار واسطہ تو چی امید دیگا آہاں کہ پہ چی واسطہ صبر بکناں؟ اگر مرچی آ چیزی گندگا آں، او آہاں کہ اے حالات کہ اسپیسن تہا دیستگاں، بازیں مردمان نیمگا تی اچھی وڑا امید داشت کنن انسانیا کہ باندا روچ مئے واسطہ ہنی مردم کہ حمایتی چیزے یا ہنی ٹویٹی جی ٹویٹی کا پدا کہ ہمارا زاو بد کا، چی قسم امید جہاں داشت کنن؟ نہ، بچا پری گل، ما اصلیہ ادا نہیں، ہرچی جنگی تنظیم ہستن، ما آیانی گپا بایدیں مکنیں، ما واشانی گپا نکنیں، ما ہمیں کہ بی این ایم اے دگریں آدگریں پارٹی ہیں نا، مطلب ہرچی کہ سیاست کنگا اے ہمے گپ ء بجناں کہ بلوچ بزگاں، بلوچانی سرا ظلم بوگا، ایران ظلم کنگا۔ دگہ یکے جنگ کان نہ کان، دگہ گپے، ہر یکے جنگ و ہر کسی زبردستی دیگ نہ بی کہ تو برو تفنگ چست کن، گجرا بجن۔ ایشی ء ہچ مشکلے نہیں، بلے ہما اخلاقی، ہما بلوچ ء درد ء، بلوچ ء چیزے تو ایشی ء بارہ ء گپے جت کنے۔ بلوچاں شمئے سرا ظلمے بوگ ء ما گون ایں گوں۔ بلے اے نیست۔ مخبری سسٹم انچو اسٹرانگ اے، اگر اے وڑیں چیزے بکناں، اے دمانا کہ ہمودا لہتے مردم نشتگاں، آ جنگ بیاں، یعنی فیملی مردم جنگ بیاں۔ تو صبر و اوپار سرا فرض بکن، یک منٹ، یک منٹ مزار، یک منٹ مزار۔ ما کائیں، ما کائیں تئی کرا، ترسنان کار۔ مردم جنگ بیتا تئی۔ بلے آئی ء را اوں مکنے نا، انکریج اوں مکنے۔ تو نہ کنے بھی مسئلہ نہیں۔ شما مطلب من ترا نہ گوشگاں گرگن۔ من چو یک مثالی دیگاں بلوچاں نہ گوشگاں نا، یکی کہ شما آئی ء را نہ کنے ہر دو نا، ہر دو نا۔ تو انکریج مکنے، اے غلطیں چیزے۔ تو انکریج کہ کنے گڑا دنیا دل پروشی، بلوچ ناراض باں، چیز باں۔ مزار۔ کرنے چیزے نہیں۔ مزار۔ بلے انی پری گولا گپے کو نا، پری گولا گو کہ کجام نیمگے مردماں زاہکاری کتا نا۔ جی، جی۔ گورگین قربان گپا ایشی نا، تو گوشے اودا مردم جنگ باں، اودا مردم، او پری گل، بلی ما گورگین اے گپے گوشی، تو شے اودا مردم جنگ باں، اودا چچو یار بلوچ جنگ بیتا، ہمے دیمے بیتگاں سرمچار، چچو جتگی، بیا من ترا حساب دی لسٹا، حساب نہ باں، لسٹ دپتر پر آں، چچو گار ایں تو سرپد ئے۔ او انوگی مردم کہ نشتگاں، ای وا انچو بزگ انت، بزگتر انت۔ تو ہما سرمچار، تو من نزاناں کجام سرمچار نام ہر کہ سرمچارے بیت، نیوزاں کایاں، مردمانی فوٹو پیداک، چیز پیداک، چچو جنگ بیتا۔ لہتے اسٹور ء دوائی بابت ء جنگ بوتگاں، لہتے دکانانی دپا جنگ بوتگاں۔ کیا جتگاں؟ کیا جتگاں؟ تو بیا ای گپا ثابت بکن، یا تو وت جتگا ای حسابا، بلے تئی گیگا تو وت جتگا ای مردم، یا تو وت جتگا یا گجر جتگا۔ لازمی گجر بجنتے۔ اڑے ملک کئی گی؟ تو برو زمین ادا تو یار تئی کلا ریاست پاکستان ءَ راستے مردم نیستے۔ پاکستان ءَ مردم ہستے نیستے، آ دگہ گپے نا، دگہ مسئلہ ای، بلے تئی تو اے چیزا بھی بچار۔ تئی وتی جند ءِ برات است مکبر است، دگہ تو کجا روئے؟ او گورگن، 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 پاکستان ءِ مردم اودا روت، پاکستان ءِ انٹیلیجنس ءِ چی مردم رواں اودا مردم جناں۔ صحیح، گڑا ایران سپورٹ کن روگا نا۔ اڑے بابا، لہتیں انچیں تنظیمانی توکا تنظیمانا ریاست پاکستان سپورٹ کنگے ہیں، چاہے ٹریننگ زیروکانی، اے چیز بھی ہستا نا۔ مطلب آ نیمگا ما روگ نہ لوٹگے نا۔ ایران، تو گوں تپنگ و گاڑیاں گیٹا گوزے، پرواہ نی تو ہمے بارڈرا گوزے، ایران گجران دیما گوزے، ترا ہچی نہ کن، تو پاکستان مردمی ئے، فوجی ئے، چی ئے، تو گوزے کائے دیما بلوچاں جنے روے نا۔ گڑا تئی گجر، گڑا تئی چتو فائدہ ایں؟ تو منا بگو گجر گڑا تئی دشمن ایں گو نا۔ انو یکے اگہ مخبری بکا، یکے ٹیلیفون کا بیا گورگین ادا ایں، ما نو ٹیلیفون کی گورگین بیا ادا ایں۔ چاکر کے ترا جماؤں گون انگو چاکرے گو منا۔ تو ایشی ءَ بہ من نا، تو ایشی ءَ نہ من۔ نو مخبر واسطہ من ترا ساری ءَ مخبر گڑا مخبر تی دشمن بی نا، تو ادا مخبر ءَ دشمن کنگا ئے۔ گڑا مخبر کئے؟ مخبر ایران ای نا، مثال گپے تو کل تئی گیگا نا ایران۔ من نہ، لازمی نہ ایران بہ بیت، تئی جندے برات ہم بیت کت کن۔ شما ہوں لیب کنے نو پدا مسئلہ گڑبڑے۔ گڑا مسئلہ ای تو گڑبڑاں، ہمیں گڑبڑیں مسئلہ ءَ را حل کنگے واسطہ تو کوشش کنگے۔ مسئلہ چون حل بکنے؟ براتانی نیاما استیں وت متامیں ناچاکی مبی، آئی واسطہ چے کنگ کپی؟ ہاں؟ چہ براتانی نیاما۔ ایران حساب مبی۔ مخبر او ایران گجری بی بی، سپاہ مردمی بی بی، آ مچینی نہیں، آ پاکستان مخبریں۔ ایران مخبر و ایران مخبر، پاکستان ضرورت نہیں کہ پاکستان مخبر با ایران۔ چلو سادہ من ترا شاں۔ تو سادہ مکو تو۔ ساجد کہ شہید کنگ بی سویڈن ءَ۔ ہاں۔ نی آئی ءَ را گجرا کشتا۔ سویڈن ءِ حکومت گون انگو، شہید بانو کریمہ ءِ دست مان نہیں۔ کینیڈا ءِ گورنمنٹ گون انگو گڑا۔ ظاہر ہے گون انگو۔ چتو صحیح، بس ہمیں من ٹھیک ہے۔ گڑا سے اے گپ نوٹ بیتاں، اے سکے وشے گپے تو کو۔ بالکل گون انگو پرچہ حکومت زا۔ ادا اے گپ بلے رندے گا تو ڈینائی کت نہ کنے کہ گون بیت کن، آئی ءِ چرس مردم گون با یا پولیس مردم گون با، گون ساجد ءَ گون بانک کریمہ ءَ۔ من رندا گو نا، رندا گوشت کہ سویڈن ءِ گورنمنٹ گون سویڈن و کینیڈا چلو گون نیا، تو چی شدا چی کجام گون بیت؟ کہ بلوچیں مخبراں اودے تئی خیالا؟ تو اولا گو نا وتی براتے اوں بوت کن۔ ادا بلوچے اگر تو من ترا را دگہ کپی کتگ و پاکستان را مینز استاں، صحیح؟ وقتے کہ پاکستانی جرنلسٹ است، یک پاکستانی جرنلسٹ است، پاکستانی جرنلسٹ است دبئی ءِ توکا مشرف ءَ را انٹرویو کانا، یک منٹ ایں۔ وقتے کہ پاکستانی است جرنلسٹ است مشرف ءَ را دبئی ءِ توکا انٹرویو کنتے ہمیں بلوچانی بارہ ءَ کہ ہما بلوچ کہ درملکاں نشتگاں استے ریاست پاکستان ءِ خلاف ءَ اے وڑ کنگے آں۔ آ بھئی مشرف کلم کلم دھمکی دے گے کہ ایشانا مطلب ما وائپ آؤٹ کنے، ایشانا ما ایلیمینیٹ کنے، ایشی آ چون ایشی we have a means۔ A means کیاں؟ اڑے مشرف مخبرانی صورت ءَ آں، اے مینز استے۔ بلوچی کہ گپ کا ترا یاد نبی۔ مردم استے گوشی مارا را۔ مشرف گپ تو زورے یک پنجاب مشرف فوجی بیتا، آرمی چیف بیتا۔ آرمی چیف بیتا یا بلوچ بزگی کو پاکستان ءِ پالیسی میکر بیتا۔ گڑا زان کہ مردم است دنیا ءِ توکا۔ یار سیاست گورگین یار کمزوریں جان، ترا چہ من ٹینٹ ترا وا۔ ما گوشاں تو لیڈر بہ بی، ما ترا گوشتا بیا کمانڈ کن مارا را۔ ما ترا ساری اولی روچن چے گوشتا مئے کمانڈر۔ ما و کرندر ترا ساری گوشتا بیا مئے کمانڈر جوڑ بی۔ ما جوڑ بی کمانڈر اے ڈولا ہو، صحیح۔ ولا گورگینا نام گے کہ اودا بھی بلوچی ہم بوت کن، وتی براسی ہم بوت کن۔ مچے کینیڈا و اگر سویڈن ءِ توکا یکی اگر جنگ بوتگاں، بانک جنگ بوتگاں۔ اڑے گڑا مئے مکران خیر، بلوچستان شر ایں، گورگین۔ مزار گوشدار، تئی کلام بازیں مقبت، بازیں علاقہ مردمے جو گرگ بی۔ بلے تو آودا من ترا مثالے دے، کلاچ مثالے دیاں۔ ناکو وتی استے گوارزت کارا گرائینی۔ گوشتا کہ منی مینز استاں۔ اڑے مینز گڑا ہمیشہ مینز دیگہ چیا مکبراں۔ شر ایں۔ اڑے گڑا من ترا انگو بھی گوشگیاں۔ فرض کن من وتی علاقہ ءَ گوشاں نا، کلاچ ءِ توکا ناکو وتی گوارزتکا گرائینی۔ اے منارا بگو ناکو زنا پنجابی بیتا، پٹھانی بیتا، انا بلوچی بیتا۔ تو بل من گورگین ءَ دگہ جوستی کناں۔ گورگین، تو بل شما اے چیزا منگا تیار نہ، شما گورگین، گورگین، من تئی گپا مننے، گورگین، گورگین۔ تو بل من دگہ جوستی کناں، گورگین۔ خب، یہ کہ جنگ بنت، خیر، یک منٹ مننے کہ ہاو، ایشی مخبر جتن کشگا۔ خیر، ایران اگہ گجر نہ جنگیں، ہمیں شر سرمچاران چیا گریتیں بارتیں جیلا؟ کجام سرمچار؟ فرق نہ کن، ایف اے گپتگی، جیئند، آزاد، انگا جیلا ہاں۔ ایشی وجہ چی؟ شمی جیلا کتگی؟ ہاو۔ بالکل، بالکل۔ شمی سما بیتا است سرمچار۔ گورگین، تو من ترا ہمے جوستا کنگو نا۔ گڑا ظاہر ہے وتی جند ءِ مردم مخبری کناں نا۔ دومی کئے زان فرض بکن۔ ما دشمنا نشان کنگ لوٹیں، ما مخبرا۔ فرض بکن، فرزین ءَ من زاناں کہ فرزین کجام تنظیم ءِ مردمے نا۔ گورگین ادا دشمن ءِ گپ ایں، مخبر ءِ گپ نہ ایں، ادا دشمن پجار۔ تو بیل ما گورگین کرا گپا نا، مثال حسابا۔ تو شنا برات کنگا، برات چی وزا کنگا، کئی فرمائنگا، وسط کنگا انت۔ ما ہمے گوشگے کہ پاکستان ءَ، پاکستان ءَ مینس استے، شما مینس ءَ سرپد نہ بئے۔ نیست تئی خیالا؟ گڑا کجا تو مزار منی خیالا تو وت وتی گپا سرپد وت نہ بئے گئے۔ تو وت بر رے، تو گوشے چی؟ ایران ءَ مینس نیست۔ ایران ءَ ما وتی ما گوشے ایران ءَ را بھی مینس استے۔ ایران ءَ را چون مینس استے؟ ایران ءِ مردم ما ایں۔ گپ ایش انت، اگاں پاکستان ءِ مینز ءَ، امریکہ ءِ مینز ءَ، یو کے ءِ مینز ءَ، گڑا ایران ءَ ہم مینز ہر کس ءَ را استے۔ گڑا تو اے چیز ءَ چیا گوشئے کہ اودا بھئی تئی بچو ترا، تئی برات ترا؟ اڑے گڑا من ترا مثالے داں، ما گو کلاچ ءَ کلاچ ناکو وتی گوارزتکا گرانی منارا بگو، اے زنا درملکی بیتا، در زبانی بیتا، پٹھانی بیتا، پنجابی بیتا، سندھی بیتا، انا بلوچی بیتا۔ گڑا آنگو بھی ظاہر ہے کہ من فرض بکاں، من شتا فرزین علاقہ ءَ، فرض بکن فرزین اگر کجام ہم علاقہ ءَ، ایکس وائی زی نا، قصر کندے گے یا کہ استے پارودے گے یا چابارے گے، ایکس وائی زی نا، من شتا اے علاقہ ءَ، آئی ءَ را اے سما ایں کہ اے استے پلانا تنظیماں چہ تعلق داری، بلے اگا من و نزاناں کہ فرزین بھی گجرانی واسطہ کارے کارانے، من وت کن، آئی ءَ گو بیا واجہ بھئی، بلے آ منارا اے کدی سما نہ کنینی کہ اے مخبری ءَ اے کنگے نا۔ اے وڑ ہم بیاں۔ او شر نا، ہمے گپ ءِ سرا بنت۔ مثال ما ہمے کلاچ ءِ مثال، ما ہمے چیز ءَ بس۔ آو، من ترا کلاچ نے کئی علاقے ءَ بیتگاں۔ آو، آو، من ترا ہمے گپ ءِ سرا کائیناں۔ مثال حسابا، گجر اودا یکی ہمے بلوچیت ءِ حسابا گپ بگریتیں، ہمے گپ ایشیں کہ یکی گوشی کہ آ ملک نہ ایں، آئی ءَ سجل نیستیں۔ مثال حسابا یکی اگہ چہ اوگانستان ءَ کیتیں، بلوچی خیر اودا اوگانستان ءَ چہ کیتیں، سجل نیستیں، آئی ءَ گریتیں تقریباً یک ماہی ءِ توکا یا کمتر دو ہپتگ ءِ توکا آئی ءَ دیم دنتیں وتی ملک ءَ۔ انی ہمے مثال کہ من ترا داتاں کہ پارٹی سنگت ءَ گپتگاں، یہ جنگی تنظیم انو تقریباً شش ہپت نفر مان پجا کاروں، نزدیک یک سالیں جیلاں، شن چیا واپس نہ کنتیں؟ ایشاں پمشکا واپس نہ کن کہ ایشانی بارے ایشانی کرا دگہ رپورٹ آں۔ آ واپس کئے را کن کہ ایلیگلی ہمدا اتکا یا ای گنا کار نیست انت، واپس دیم دنت۔ بلے آ کرمنل چشیں تو آئی نزا ای کرمنل مردمے، آئی وتی جیلا مان کن۔ تو یہ تو ہمایا کہ داری ڈیپورٹیشن قانون است دگہ وڑا۔ ڈیپورٹیشن قانون است۔ ما گورگند منی بچار ڈیپورٹیشن قانون نہ آ نیمگا چوشکاں۔ خیر، ہر کسا کہ اودا گریتے سجلی نیستنی، تقریباً دو ہفتگ توکا یا اشیں کہ کمتر گیشتر روچا بارتی بارڈر سرا، گوشی یہ بارڈر ہیں، برو چا کرا۔ ہاں؟ یہ انچیں نارملیں چیزے۔ اودا ہما مردم کہ اودا وا نشتگاں، آیان ہم کہ سجل نیستیں، اشان انچو آں گری بارتیں۔ تیم ادا پدا واپس کاونت۔ نی مسئلہ جند اشیں، ادا کئی دست مانیں یا اشیں کہ کئے چہ گجرا لوٹگیں کہ اشانا بگریت نا۔ مثال حسابا تو ہمائی جیلا داشت کنے کہ تو آئی کرا اشیں کہ یک تپنگے بگرے یا اشیں کہ کم سے کم چاقوے آئی کرا بگرے نا۔ بلے مردمے کہ روگیں انچو روڈ سرا چہ مپتا بگری، سالے بداری، گپ ایشیں کہ پدا تو بری کوٹا کل تئیگا، تئی برے کوٹا نی پدا ترا گوشیت کہ ما کل شمئیگا کتونی بیار۔ نہ، تو کتونی آں پدا برے، حساب کن در بیتیں۔ نی پدا ایشی آں رند دومی گپ ایش کنت کہ ایشی ایکسپٹ نہ کناں۔ گوش کہ بلی جیل توکائیں۔ گپ ایشی انت کہ اگہ گجر اشانا دارگیں، گپ ایشی انت کہ پاکستانی گوشگیں یا لوٹیت کہ رندا اشانا بدات آیانی دستا۔ تو گوشے کہ اگہ بلوچ دست وریں، خیر بلوچ ایشی کہ برو تیری بجنتی دیمے مردما بکشیتیں، یہ وا ارزان ترین کارے کہ چہ برو گجرا رپورٹ بدا، چست بکنتے برو ببارتے جیلے توکا نا۔ نی تو ایشیا گوشت نہ کنے کہ یہ کاراں بلوچ کنگے نا۔ نی بلوچ اگہ اودا بجنتی کشیتی کل تئیگا اگہ 10 لکھ اشیں کہ یا 20 ہزار لکھ چی زر بگریتیں پایا و گیشتر نا پہ سود چی ہستیں، پایدگی ہستیں نا۔ نی گڑا ترا یہ چیز وانگی ایں کہ گجر گوں آ واجہ کارا ہوریں۔ گجر بچار، گجر واجہ کارا اگر ڈائریکٹلی گون بہ بی، فرض بکن اگر اے سرمچاراں، گڑا گجر زیری ہمے سرمچاراں پاکستان ءَ را ہینڈ اوور کنتے نا، جیل ءَ مانے نہ کنتے گڑا۔ ہمے وڑ نہ کن، ہمے وڑ کنتے۔ بلے تو جیل ءَ مان کتگے، ایشی مطلب اے؟ باز داتا گڑا، باز جتا۔ مطلب باز چچو داتگی۔ کم من ترا یہ مسئلہ کم کلیئر تر۔ پنچ داتا، پنچ یا بری داتگی۔ من تو سیاں پنچ نے نام ہوں لوٹے تر دیانی۔ گوش در، پدا ایشی کمی کلیئر کناں نا، بلکہ تو یک حال۔ گپ ایشی کہ پدا پاکستان نیمگا، تو بچارے گپ ایشی کہ لہتے مردم ہستیں، آئی جیلا۔ ترا یک وجہ ایشی انت کہ نہ دیگ نے، یہ گوشن کہ تو آ مردم کہ تئی کرا جیلا ہستاں، تو آیانا بدے، من ترا ایشان دیاں۔ یا مسئلہ ای کہ ادا چلگیں، ہمشی ہیں گورگین پول۔ آو، اے چیز بیت کت کن، اے چیز وجہ انچی جیلا کننتے نا، اے پاسبلٹیز ہستے کہ مئے مردم ہستے، شمے کریں، تو مارا را بدیں، شمے مردم لاتے مئے کریں، ما شمارا دائیں۔ Exchange of prisoners. ایشی منگے، اگر ایشانی ایشی منگے، اے فرضاً اے گپ بلے۔ ایشی منی، بلے آ کہ گجر ظلم کنگا ایں و گجر ہوریں گوں پاکستان گوں ما آئی ءَ نہ منی۔ اے جیلے گے انچو مننے نا، اوف، اوف، جاؤ۔ پورا، پورا ترا یاد ایں، ہمے ٹائم ءَ کہ اسٹرائیک کتگا پاکستان ءَ ایران ءِ توکا بلوچ زاگ و اے کشتاں۔ پدا ایران ءَ اے دیمگا بلوچستان ءِ توکا کو زاگ و جنین کشتاں۔ تو ایشی ءَ چے گوشے؟ آیاں پدا بیان دا کہ ہاں، ما ایشانی اے جتگاں، ٹیررسٹ جتگاں، اے جتگاں۔ گڑا اے اوں راستی تئی خیالا؟ تو کہ چو گوشگا ئے کہ واقعی اے وڑیں چیزے۔ تو ایشی بارہ ءَ چے گوشے نا؟ تو اگاں ہرچی گوشے کہ ایران واقعی اگاں یکے گوشی ءَ پاکستان گوشگا ایں، اے چیزے تو چے گوشے؟ تئی چے، تئی رائے؟ نو کمنٹس۔ ظلم ظلم ایں۔ نو کمنٹس نہیں۔ ظلم ظلم ایں، بلے ادا ظلم ہی کتا نا۔ گڑا دوئیناں کتا۔ گڑا تو زانے ایران ہرچی۔ دوئیناں کوئی لاجیکل استے اسٹیٹمنٹ نہ داتا، دوئینانی اسٹیٹمنٹ انچین تا۔ گڑا انگت زملی اسٹیٹمنٹ تا پاکستان و ایران۔ رندا تفنگ تو چست کنے گورگین۔ بلے تو ایگری کنے کہ دا بلوچ اڑے من فرض بکن، تو گوشے کہ تو اگر تو انی جنگے گا تو گوشے کہ تفنگا چست بکنی۔ آ ٹیما نہیں آنا۔ عام مردمی کوشارینتاں، اے دیما اشیا جا، آ دیما آئی جا، اشتما بھئی، اے مردم جتگاں، ٹیررسٹ جتگاں۔ تو ایشی ایگری کنے یا نہ؟ تو ایشی واقعی عام بلوچی کشتاں نا، بے وجہ کشتاں تے۔ ہو، اے تو کو چوک جنگ بیتگاں، او این تو ٹیررسٹ چون گوشے؟ مگر ہمیں کہ چوکاں تو ٹیررسٹ گوشے؟ گڑا ہمیشہ کشتاں نا۔ بے گناہ ہیں۔ پاکستان گوشتاں چی نا، ما وہی ادا اے سرمچار جتگاں یا آیاں گوں ما اے دیمے جتگاں۔ دوئیں نیمگا بلوچ زاگ کشگ بوتاں یا چک کشگ بوتاں، جنین کشگ بوتاں۔ تو اے گڑا ہمے گپ میں نا، تو ایران یک گپے جنت ادا کہ چکاں کشی، گوشی ما اے کشتگاں، تو آئی چے گپ پر باور کت کن؟ تو خامنہ ای شہید مننے نہ مننے؟ من شہید چے حساب مننے کہ ایشی ہچو مسلمانیں بلوچ کشتا، نہ، مطلب ظالم ءِ خلاف اوشتاتا و نہ تتکو کتگ ات۔ آ ظالمے نہیں کہ صد و ہزار مسلمان کشی، پدا یک کاپرے ءِ دستا کہ مری، من پدا یہ شہید بگوشیں، یہ شہید۔ کاپر ءِ دستا و جنگ بیت، شہید بیت نا۔ پدا رمضان ءِ دہمی روچگی ہے۔ روچگی بیت ہے، روچگی مردے بیت ہے۔ مشرف وتی موت ءَ مو بس۔ بلے شہید ہے نا تو۔ بلے برا شہید نہیں۔ ادا چی گوشگا ہے کہ یکی برو اچو بلوچ و مسلمان۔ اڑے مزاکیں جذباتی۔ شر ہمیں روچگ ءِ گپ، گورگین۔ مزاک۔ گورگین، ہمیں روچگ ءِ گپ۔ گڑا امریکہ نیوز داتا گوشی کہ ہمیں رمضان بوتا کل تیگہ روچی گوشی کہ یہ ہمیں ناشتہ ورگا بوتا، چہ وابا پاد آتا، روچگ نہ بوتا، ورگ توکا ما جتا۔ امریکہ ہچ گپ باور کنگ نہ بی، زی و بیان داتگے کہ فرنچ صدرا راستے یہ جنین گوشی جنتے۔ دو روچ ساری گوشتگے تے کہ محمد بن سلمان گوشی منی کینا بوچنی، مطلب چونیں صدر یار، چنی گپ کجا باور کنگ بی؟ باور کنگ بیت۔ آ کہ فرانس صدر جتا، right hand on the jaw, that's true. اڑے زبر یار۔ تو زبر یار، ایروپلین توکا جتا کہ تو اے چیز ءَ مگو کہ تو گون بیتگ ئے؟ ویڈیو ہی ہست نا، ویڈیو ہی آئی۔ تو یار گورگین ادا دروگ من مکن، ادا ڈیفینڈ مکن۔ اے زالے گورگین چونے ہو، گورگین تا، مطلب گورگین۔ گڑا محمد بن سلمان ءَ چی گوشے؟ ہما جو اسٹیٹمنٹ داتی۔ MI6 بلکیں کنتی، بیہائنڈ the ڈور۔ آ ڈفرنٹ اسٹوری ہے، بلے اے تو گپ جنگ ہے کہ ایئر مکہ نجتا، نجتگی آ و اے راستیں گپ، اے ویڈیو مانی، اے انو گپ۔ فرنچ صدر گوشی، فرنچ قانون مطابق اے ڈکلیریشن آف وار انت۔ So why you don't declare war on US? گڑا ہمشی جنگ ءَ شما گون نہ کپے۔ ترا گٹس نیست، ڈکلیریشن آف وار۔ وت جنگ ءَ وت بکن۔ نہ کپے، ترا ایران واسطہ نہیں، ڈکلیریشن آف وار ترا USA۔ اڑے آ ما و گوشگے شی ما و تئی کرا نیائے گی۔ تو مئے کرا آئے گے شی مئے پاداں کپگے، بیا جنگ ءَ گون بکپ گوشی۔ ڈکلیریشن آف وار ہے، اگر تو یہ وڑی گپ جنے، فرنچانی ہمیں گپ ہی جانا۔ تو پتہ گوشگے ما گون نہیں۔ ڈکلیریشن وار تو آئیے خلاف گوشگے کہ تو یہ وڑی لفظ جنے، یک پریزیڈنٹ خلاف ہے، ڈکلیریشن آف وار ہے نا۔ تمہارا بھی فرنچ آف فرانس خلاف سمجھو جنگ۔ گڑا تو بچار چون وتی بیراں و گراں، یقیناً گرنت۔ چی گراں وتی؟ چی وڑا گرنت تو بچار۔ ٹوائزاں را دیاں۔ ٹوائزاں روان دیاں۔ او دگہ چی کناں؟ فرانس و امریکہ چی کت کن؟ ہچ۔ گورگین۔ بلے ہمیشہ کہ نیٹو ءِ مستقبل خطرہ ءِ توکا۔ پلانی مستقبل ءَ یلہ دے، بلوچ مستقبل خطرہ ایں داتو۔ نہ، نہ، بلوچ مستقبل روشن ہے۔ تئی ڈولے مردم اے سوچا داراں کہ ما چو کنیں جو پاکستان ءَ میمز است، زاناں چی یوٹیوب چینل اے پچ کتا، اودا میمز بنائینگا۔ اڑے میمز نہ، میمز گشنت۔ قربانا۔ تو میمز دگرے، میمز دگرے۔ تو نو انچیں اٹکلے مارا دیے نا، ما نو چو کنے، تو بلوچی ءَ گپ جنا، تو کنے انگلش نا، تو واہ نزانے کجا نہ، مشرف ءَ ہمے الفاظ استعمال کتگ، ما پمشکا ہمے مشرف ءَ تو شہید گوشے نا، گوشے مردم۔ مشرف اڑے۔ تو شہید کن۔ مشرف آخری گریتی بزگ داتی۔ ترا بزگ داتا، یہ بلوچانی کار بزگ منا نبی، منا بزگ نبی۔ قبرا لٹ بجن تو۔ منا بزگ نبی۔ ترا بزگ ہمشی تو نی دستاں پیش ندارے، چو دست مشت بنائینتا کہ ہم وہاں سے ماریں گے جہاں سے ان کو پتہ بھی نہیں چلے گا۔ یہ ڈیم بنیتا، یہ آودا کلانچا تک آپ روگا، یہ نا مشرف بنائیتا۔ کیا؟ ڈیم، ڈیم، میران ڈیم آوشن۔ میرانی ڈیم مئے کرا نہ، میرانی ڈیم دشتی مارا نہ لگے ہاں۔ مئے وتی ڈیم بنت، بیلار ڈیم۔ بلے، بیلا نام ہے۔ بیلار ڈیم الے، بیلار۔ سو ڈیم، بیلار ڈیم۔ او گورگین۔ جی۔ کمکو ہما ہنائی مانی، ما تئی رکت تو ہما شری تر زرتا نا۔ تو ہما گوش۔ راست گوشے، بلے لہتے چیزاں ہمشہ تر ہمیں ہنا نیری تر در کنگا تو گوشے کہ انا۔ چون اش کنینی؟ ہنا زانے چے گورگین لہتے مردمان سر زار بس ضد داشتے، ضدی مردم۔ ضدی مردم۔ گورگین is in wrong. آو، ہمو ضد مان، ضد مردم سرا۔ گورگین، you are in wrong hands. انا یا کہ ضد یا کہ حسد یا کہ آو، ضد است مردمان سرا ضد۔ ہمدے اسپیس ہے۔ اگاں ایوک بھی نا، اے ایوک بی سک جیڑی زان پرزنداں بزگاں نا، اے گپا دلا چہ زان، بلے وھدے کہ اسپیس ءَ کہ نہ ایشی واسطہ ہما چی گوشنت، ایشی ہون تیز دورہ کناں، نی ہمے واسطہ اے گپا۔ بلے اوڈے مونڈو کہ انگا کابر نہ کتا، ایو سک بزگاں وا۔ نہ، آ داشتگے فرزین، آ داشتگے ایشی انچو ما جنگا کٹے، گڑا است دفنائینگ اشی نہ کننے، گڑا بلے گوشی، کروڑانی حساب مردم کایاں۔ یہ وہ گئی رو پاک۔ آ بلے ہمے وڑ پلاننگ کنگے آں۔ بہرحال اڑے مانی کمو است من نی منی واپسگے ٹیم سک لیٹ آں۔ بلے ما یار کمو یک چیزے گوشاں کہ ما کمو است یک چیزے گوشگ لوٹی آں۔ یار محمد بن سلمان ءَ منا سک باز خطرہ محسوس بیگے۔ اشی استے ناکوزات، تریزات کستے اشی ما کوشارینا۔ سک باز خطرہ محسوس بیگے۔ اے نیوز شر گورگین پیسر روگا ترا یہ جوستے کنو۔ پیسر روگا۔ فیصل نشتگے آؤ۔ گورگین پیسر روگا ترا دگہ جوستے کنو۔ تئی حیال ای بوت نہ کنت، مونڈوک بلکہ زندگ ایں۔ نی گوشاں ما ایر کتا، پدا جنگ کہ کوٹیت ایں، گوشنت کہ یہ زندگ بوتا، یہ کئے امام مہدی آتکا۔ اے نہ، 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 اے جنگ بیتا۔ ایشانی دماغ تو کامشی کہ بلکہ جنگ زوت بکٹی نا۔ بلے انگت زانگ نہ بیگی۔ اے جنگ۔ چیزا باور کنے، ایشاں پکچر داتگ ایشانی آں کہ ایشاں واقعی جتا ایشی ءَ را۔ نہ، نہ، جتگے، ہر کس جنگ بیگے منگے۔ چہ کسی بھی چیر نہ دات، انگت یکی بھی چیر نہ دات۔ اودا بلکہ میمزاں جتا کلتگے گا، ای امریکہ و نہ جتا، ای میمزاں جتا اودا۔ اڑے آؤ چیر نہ بیتا۔ نہ، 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 بچا امریکہ کجا؟ اڑے، بچا بنکرانی تو کون بیتا؟ پکچر کشتا را داتا این سرا۔ او گوش دار، مزار، کل گورگین گا امریکہ نہ جتا، چتو تو گوش امریکہ جتا، ایشاں وت جتا۔ من کدی گو امریکہ نہ جتا۔ تو شاں اولی روچاں چے اٹیک کتا، بلے چو علاقہ ایشاں پوجی علاقہ نہ جتگا، ایشاں گیشتر ہمیں سویلینز علاقہ جتگا، انی بھی چہ سویلینز جنگے۔ او پل۔ کدی اسکولاں بجاں، کدی اسپتالاں بجاں۔ گورگین، تو گڑا اے چیز ءَ چتو گڑا گوشگا ئے کہ اودا کہ پاکستان ءِ میمز استاں، اودا بلوچاں جنگا آیاں۔ گڑا ایشی ءَ تو ہر جاگہ استاں، میمز ہر جاگہ استاں، مردم استاں، ریاستاں نا، ایجنسیز نا، ہر جاگہ۔ ایشی ءَ گڑا ہمدا بچار کہ میمزاں جتا۔ امریکہ انچو ملک دیر کجا کپتا اودا۔ تو صحیح مشکل، تئی گپ راست ہے۔ یک سوالے، ہمے کہ پکچر اشاں کشتا واقعی ہما وقت توکا اشاں کشتا راہ داتا اشانی سرا؟ منی سر روان نہ داتگی کہ من تصدیق بکنن دے۔ تصدیق بوتگا پکچر راہ داتا اشاں ڈائریکٹ مننے اولی روچا 20 فروری ءَ کہ بھائی واقعی پکچر اتکا مئے کرا، آ بلڈنگ ءَ جنگ بوتا، ہمے کہ نزیکیں اشانی کمانڈر مماٹو بوتگا، ہمیشاں پکچر۔ اشاں منی خیال ءَ وتی ہمے جو کمانڈر ءَ تو ایگری کنے نا؟ اے بسیج ءِ IRGC ہمشانی آرتش ءِ منی خیال ءَ ہمے یکے استے، ہمے سئیناں چہ یکے ءِ کمانڈر گون بیتا، آئی ءَ را برخاست کت ئے۔ آیان شک ءَ کہ اے بلکہ گون بیتا۔ ہاں، ہمائیں گوشی آپ۔ اچھا، کجام بھی فوج ءِ توکا فرض بکناں، اے وڑیں چیز چون لیک بیاں؟ انتہائی کلوزیں مردم لیک کت کننت نا۔ کلوزیں مردم ہما ٹائم ءَ کئے کئے بیتگ؟ اڑے، ٹیکنالوجی ءِ دور ءَ تو سرپد نہ ئے نا، ما ٹیکنالوجی الگ ءَ، آئی ءِ دومی چیزے ضیاء الحق ءِ، ضیاء الحق ءَ را کہ جت ئے، ہمے یک فوجی ءَ من نام مرچاں بیال کتا، آ استے روگا بھی پدا ایر کیت ئے۔ بلے ہمے جاز ضیاء الحق روت، ہمے جاز ترکی۔ آ شک ءِ توکا بیت نا کہ آئی ءَ رو درائیں پلاننگ سما بیتگاں کہ اے جاز ءَ بھی امریکہ ءِ کار پورا بیتا، ضیاء الحق ءِ دور ختم، ایشانی بس فارغ کنگی، فارغ کتے۔ ما نزانیں ہر جگہ فوج ءِ مردم گون بیاں۔ گڑا ایران ءِ دست مان نبی بلوچان جنگا، اے جگہ مان نبی گوں، اے جگہ گون نبن گوں کلتے۔ اناں وتی مردمانی گپی بالکل مکبری بیگے، شو فوج توکا مکبری بیگے۔ نہ، نہ، ایران گڑا گجر تو گوشے اے وڑ بی، آ وڑ بی، من منی تی گپا بالکل۔ بلے تو ایشی ءَ بمن گو کہ ایران بلوچان جنگا ایں اودا سرمچاراں، تو ایشی ءَ مننے گو اے وڑ بوت نہ کن۔ اے نبی گندے۔ اے پاسیبل نہیں یار۔ یار، منی حالا تو گورگین تو شری شری چوکی ہے، پدا تو وتارا اے وڑ چیا کنے؟ تو کائے اچھی کمنٹ سی دیے۔ شر گوش در گورگن۔ یار، ما نی سوچ کہ محمد بن سلمان بارے اکلی۔ آزمان سرا روگ بی اناں۔ آلمان بس جہاز سوار بی آلمان رسے۔ آزمان، آسمان، آسمان۔ آسمان نہیں اڑے۔ آسمان بل روگ بی برزا نا، زمین نا۔ آسمان نہیں۔ اوفو، آسمان ہستیں گوش در نا۔ آزمان آسمان چوڑا۔ اڑے اسپیس روگ بی نبی۔ ہاں، اسپیس روگ بی او۔ سیڑھی سرا پدا روگا ہے نا۔ ملک مونا روگا پدا 50 سال بعد۔ سیڑھی، سیڑھی روگا۔ من نو بگوشیں اگر روگ نبی۔ اڑے سیڑھی سر روت کت کنے تو شے نی کرا بیا، شے دم چک کنن تو سیڑھی بنائے نا بس فضایا برو، آسمانا برو۔ شے ای جاگہ دم کت نہ کن، ایران بلوچ شے دم ای جاگہ گار انت۔ نہ، اے گورگیں راست ہے، شے گوشی مچے سر شتگ، گوشی دبئی سر بوتگ۔ پدا ما مچے سر بوتگ، پدا اتکگ ادا۔ مچ نہ، اڑے کہیرے درچکا شی۔ تو کنٹا ہو گو بلکہ۔ زاناں چی کہیرے درچکا۔ شنگر چنگ گشتگ کہیر سرا۔ بچا گورگن زاناں چون تو منگا مننے و سیدھا بہ من نہ مننے گڑا ترا ما دمی جئی۔ تو من تو، نہ تو رند، نی ما منی روگ ءِ ٹیم ءَ تو منارا بگو، ترا چی لگی محمد بن سلمان ءَ راستی تو ایشی ءَ مطلب ایشی ءَ ایشی برات کوشارینا نہ کوشارینا؟ محمد سلمان ایشی ءَ من جئی۔ بلے تو گوش۔ گورگل پدا رندا بس ہما گترے سراپتگ و رند آ وڑا حساب ءَ نہیں پیسلے وڑا۔ تو اسرا تو ادا آ وڑی جنگا ئے۔ او، ما ایشی ءَ من وت ٹوپاں اڑے دپا فیصل شرے بچکی، فیصل بلے تو شرے بے من، تو بلے ہمیں چیزا بے بلے من۔ فیصل ہمدا ردے نہ شی تو محمد بن سلمان ءَ را پہ پیغمبر جوڑے کتا۔ تو ابرے نہ من نے چیا گورگن بے من۔ شرے بلوچستان جنڈی ترا بڈا ای سور جلا بھی برزا۔ بلے دگہ سور برزا بھی نہیں، ما سور۔ رند پدا بچا ابو منیر ءِ ای جو میں قبلہ ہمودا ہے نا، سعودی عرب میں قبلہ ہیں، درائیں مسلمانانی قبلہ ہیں۔ ای پدا شیعہ جنگا انت، ای پدا گورگن ہمائی ءِ پیورا ہیں۔ ای مصیبت ہے، ہمیں دا مارا اڑے، اڑے بیل، نی دگہ چیزے میں دیما پیدا کہ نجدہ اور ہمیں چیشنتے مشرقی صوبے ہستے سعودی عرب ءَ بھی خطرہ، سک مزنیں خطرہ پیدا کی، کدی بھی حملہ شروع بیگی ہم۔ اے سعودی عرب ءِ توکا ہستے بغاوت ءِ خطرہ، وت شاہی خاندان ءِ توکا بھی نجد اور مشرقی علاقے ہیں، اے سکیں مزنیں ایریا ہیں، انگو پدا شیعہ ہم مزنیں اکثریت ہے۔ اے گورگن تئی چوشیں انالیسس نے یا دگہ؟ نا، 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 اے انچیں رپورٹ آئے گئے نی۔ او بیت کت کن کہ محمد بن سلمان استے جنگ مہ بی کجا۔ پرچا کہ ڈکٹیٹرشپ بازیں ہمے شہزادہ بھی شیا قید کتگا نا۔ قبلہ سعودی، میں سنی مسلمانانی، اگر تو شیعہ نہ، درستینانی قبلہ، درستینانی قبلہ استے مکہ ءِ۔ اڑے پدا کجا؟ ترا شیعانی قبلہ بھی مکہ ءِ۔ ترا گپے گوشی، ہما کہ نہ شیعہ ءِ جندی، شیعہ بگو ترا ما مکہ بری، انچو گنوکیں، اے چو مسلمان انچو گنوک نہ، شیعہ گیشتر گنوکیں۔ واللہ مذاق نہ کہ شیعہ تو بگو من ترا جنگ آنتی پرچا، بلے جنگ آنتی رند ہمیں مکہ ای و نہ، مکہ مدینہ نہ جنگ، ایشانی ٹارگٹ آنے ہیں۔ ای گوشت شیعہ نہیں، شیعہ، ای شیعہ نہیں، او ظالمے چو پاکستان فوج ڈولا، فوج اوں گوشی ما مسلمانیاں بلوچاں جنگا اینا۔ اے درو ارے کہ سپتے سپتے ریش داشتا ای ملا۔ شیعہ ای ہمی ایران کہ فوج ای ہمشی مانا و ای مانا یکے نا۔ تو برو پنجابیاں بچار، پٹھانا پنجابیاں چیاں بلوچاں گرن جنان، پیریں کماش، جنین، زالبول درستاں جنان۔ ای و انچیں کٹریں ملاں دیما بگندے، بلے چو گورگن ڈولر، گورگن تو ڈرنک کنے نہ کنے نہ زاناں، ببخش، گورگن وڑا جنا بلے نام چی؟ آپ و حلال چیزے۔ تے نہ تو مفت کتا اشتگی شراب حرامی۔ شر شراب ڈرنک نا، ای درو پدا ملا آیاں، چو سپتے سپتے ریش پیشاں، ای پدا درو ڈرنک کرن، ڈرنک کنن بلوچاں جناں۔ ارے سیریا چیا نہ جنی، شی شوما درو جتاں، ہر نیمگا میزائل، میزائل دیم دنتے۔ سیرین زر دیا نا۔ نا۔ چی حساب تو کمنٹ چی کنت؟ کل تئی گپ تجزیہ کن تو بارے۔ انو، انو تقریباً 1.5۔ توضیح بھی دیے کالے میں۔ توضیح بدے، توضیح بدے۔ شراب خانہ والا سیرین ہے نا، بڑا شراب بند بھی۔ گوش دا گورگین۔ اڑے بلے ما مکہ ءِ توکا مطلب اگا شتے یا عمرہ یا ہوٹلا ما شراب وارت کت کنے گڑا؟ او تو شراب بند نبی، نی برے اگا وتی گونا بیارے بوتلے توکا مان بکنے نی ووٹ کئی او زانگ نبی۔ بلے تو چیا مکہ و مدینہ رو شراب ورگا؟ ما ہوٹلا عمرہ ٹیم نہ کنے نی۔ شراب ورگی۔ مطلب دگہ سعودی ترگے جاگہ کجی؟ سعودی ریاض ءَ برو، اینگو آنگو برو، بلائیں ہچ نی۔ ہستیں، تو رے مکہ و مدینہ یار، گورگے چو۔ عمرہ ءَ روتے مردم، حج عمرہ ءَ روتے، دگہ جاگہ ترگے چیز ضرورت نی۔ دگہ وجہ یا روگا ہے، پہ تو روے دگہ وجہ یا، ٹو ڈفرنٹ تھنگ۔ اڑے بھائی، ما شراب ءَ ورم، نشہ و نہ۔ نا، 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 اے غلط ہے نا، آ گوشی اگر تو نشہ بے گڑا آرام ہے نا۔ اچھا، چونے ابھی 40%، 40% چہ برز بھی نا، 40% برز بھی گڑا آرام ہے۔ الکوہل 40% برز بھی حرام ہے۔ میوزک آئی سو گوشداری وڑ نبی نا، تو یا کہ یوگا بکن ای روچا، یا کہ تو ای چیزا بکن نا۔ دو چیز نا، نا، تو بھائی تو پورے روچا او عبادت نہ گوازینے نا، تو وپسے ہیں۔ That's different thing بھائی، تو جو مکن۔ ہاں، گورگین، تر رسی، تو وسر تو یا یہ تو ایرانی ہے، بلے خیر ما ترا گوشگاں یہ گپ ما، حسینی ہے دنیا میں پھیلے ہوئے۔ مے قبلہ اور نرسی، شراب مرا بھی اور چیز نرسی۔ اڑے ما گوشاں بھائی، ما اگر شتاں ریاضا، ریاضا چی ہما بوتل تو کمان کناں، ووڈکا آپے لگی نا، زانگ نبی۔ ما وسکی نیاراں، وسکی زانگ بی نا۔ در گورگین تو بار کو ترا مبارک بی تو برو۔ ترا مبارک بی۔ بلے ما ہمودا رواں نا، گڑا فیصلہ است، فیصلہ دعوت دیں شے بیا۔ دوئیں ہوٹلا نندے کو۔ تو بیا منی کرا من ترا واری نی گوش دنا۔ اڑے آ تئی ملکا مچی۔ گوش در مکے نہیں، انی تقریباً 1:30، بازگیں بارنی سرا ہم بگا جتی، من یکے گوما ٹیلیفون ءَ گپا اتاں، انی ایران ءَ جاہ یکی یا بارن باید شیعہ نی بی بی یار۔ جتے تو شو گوش۔ اکثریت شیعہ نی گیا ہو، مطلب کہ ظلم کنگے بادشاہ نا۔ اے سنی بادشاہ ظلم کنگے، چہ کہ اکثریت شیعہ نی گی، اے شیعہ نی بیگ لوٹی۔ اے جے اشکلگا اے شر اشکلگا، اے دیما گوشتا۔ اور رند۔ ہاں۔ گورگین زانے چیز کہ ہر جگہ کہ بلوچ پاپولیشن نشتہ، آئی خلاف ہم ہے۔ آؤ، بالکل، ادا ما ہمیں چیزاں ما، من بار ما بلوچ انوار باز کتا۔ اناڑے، اچھا، بارن اکثریت کئی شیعہ ہے نا، حکمران کئی، انگریزانی آورتگیں یک مردمے۔ گڑا ظاہر ہے، آئی را گلینگ لوٹی نا۔ گورے ہمیں اکثریت ہم حکومت بکنا۔ بچا پاکستان اکثریت پنجابی، آ ایشیں کہ گڑا اکثریت چی آئی خلاف ہے؟ اے نا، پاکستان ءِ اکثریت پنجابی ہے نا، بلوچستان ءِ بلوچ ہے نا۔ تو ادا پدا گڑا دو الگ چیز کنگا ہے نا گڑا۔ پاکستان و بلوچستان تو گڑا اے بحرین ءَ را دو سے ٹکر بکن، نو بگو کہ کجام چیز ہے۔ بارن وت اچکی نا، یہ سائیڈ ٹکر کنگا موقع ہی نہ کوتی کنے نا۔ کہ اگاں شروعات ءَ چہ پاکستانی چو بارن شیخ ڈولا بلوچانی سرا بکتے نا، مطلب اے ڈولا حق و حقوقی بداتے نا، یا بلوچ جنگ نکو، پرچا کہ 2020 ءَ چہ رند تو دیتا داریا کہ اے ہمے بی این ایم ءَ گون انگو، اگاں دگہ پارٹی ءَ گون انگو، ایشاں پاکستان ءِ جنڈی جتا وتی جیگا اسکولاں ونتا، پاکستان ءِ جنڈی شاں ہرچی اسکول ءَ وانگا بوتا، ہمشاں پاکستان جنڈی وب برتا، صبح سرا جتا، اے و ما دیتگاں نا، ہمے مردماں پدا بیج، ہما کسانکے بیج نے، ہاں، اے تئی پاکستان جنڈا والا، کوپگا ہمے جتگ انت۔ عیدانی ٹیبا تو سک زرتا پاکستان ءِ ہمے جنڈی و ترا من کسانی چی ما نہ کتگاں۔ درو مبا تو پاک سرزمین ونتا۔ تو من اناں، ما آ نہ وانتا۔ لب آتی پاک سرزمین ہرچ کتابی سرا پہ اناں۔ مئے اے ما درا، اے ما سنگت بیتگی، بلوچ سنگت نا۔ تو اے ما یکی جاگہ نشتگی، اسمبلی ہلاس بیتا، گڑا ما شتگی۔ قسم ورے تو پاک سرزمین نہ وانتا، کتاب تو گورگیں لیٹ لطیف نہ بوتگے، تو جلدی والے بوتگے، چو گندگا۔ اناڑے، ما استیں من ہمینچو لیٹ بیتگاں، ما ہمینچو لٹ وارتا، لیٹ وجہ چی سک لٹ وارتا۔ نہ، نہ، کدی ہم اسمبلی ءَ نشتگی۔ نہ، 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 گپا یلہ دے گورگیں۔ آخری پی ٹی سر بیزار بیت، ما زاناں بھائی۔ قاعدہ ونتا یا پاک سرزمین ونتا، زور زبردستی ونتا۔ آتی ہے دعا بن کے تمنا میری۔ زندگی شمع ہو مزار گندے نا۔ بلوچانی قافلہ علامہ اقبال۔ ما بچا چون کتا، ما لٹ وارتا بلے اسمبلی ءَ نہ رستگیں وتارا۔ اے گورگین لٹ۔ منی جند ءَ بچا نہ ونتا، ما سیدھیں بلوچیاں۔ ما ہمے کتاب ءِ پشتا دیتا، اے لکھتا، ما نہ ونتا اسکول۔ اڑے گھنٹہ اسمبلی ءَ کئے رو اوشتی؟ او اے پاکستان گورگیں، تو اے اسکول ءَ منی نہ، تو ہما چش موڈریٹر ءَ چی بی گندے یکے تو ہمے بیتگ ترا جنڈی اولی سرا اسکول چابی ترا گون بیتگ، تو پاک کتا، تو جنڈی ءَ بڈا کتا، برتا توکا توک اسکول ءَ مک کتا، ایشی ءَ بمن۔ ما انچیں مردمے دیتا۔ اڑے چمراستی بوتا، گورگین والا مزہ۔ نہ، نہ، لہتے اسکول ءَ پرائمریاں چپراستی نی نا، چپراستی مشین انت تو ہائی اسکول آنا۔ وھدے کہ نا ما ادا یک مردے گندے انچو سیاست کن، انچو سیاست کن، ہمیش ما دیتا ایشی ءَ پاکستان ءِ ہمے کہ گندے اسکول ءِ پترا چہ درو لین باں، ہما یکے کہ ناکناں چاری، یکے مچیناں چاری۔ اڑے پروکٹر مانیٹر، پریفیکٹ، مانیٹر۔ ایشاں لبیاتی، ہمے پاک سرزمین و لبیاتی ایشاں ہور کتا ونتا نا۔ پدا بچا اے گورگین پدا ہمیشہ چی بوتا، ہموڑیں دگہ وڑیں ہمے دراجیں چی کدے مس یونیورس و مس چوشیناں دینت۔ ہمے وڑیں گورے بوتا پدا۔ ایشاں ونتا۔ آ ٹیم ءَ تو نہ گو کہ مچینیں مسئلہ گڑبڑاں دا بلوچی۔ نوں تو گوشگا ئے نا، منگا ئے کہ بلوچی، بلوچستانی ہستے۔ تو اناں، مئے ما دیرین ایں۔ تو دیرگین ئے، گڑا دیرگین کتاب۔ من دیرین، مئے فیملی مطلب سیاست کا سک دیرین۔ نہ، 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 فیملی ان گپا مکن، فیملی نیم ہر یکے انو اگہ من لکھی دے تئی مردم لہتے پاکستان حکومت سرکاری نوکریاں کارائیں۔ من بیا ترا تئی تروزاتکی، ناکوزاتکی، سیادی وارث۔ ہاں، وہ ضرور کارا وے، ہاں، وہ حقیقت ہے، ہاں، وہ چیری گپے۔ ہاں، من نے ایشی اندے، اے بوتکا، ما اے بوتکا، اے بوتکا، وزارت مزارت زیرے بزیرتاں۔ بچا رند کمو بچا دشمن زر و ورگی نا۔ حقیقت ہے۔ نہ، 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 مزار۔ گڑا ما بھی بچے دو دو برات استے روان داتا کجا؟ گورگین جنگ اصلی مدعا۔ بابا گول دا اے۔ واتیاں بلے مارا انچو ندینت نا گار۔ اے مسئلہ اشی اے وڑ بوتکا، بلے ایران اودا بلوچاں جنگا اے وڑ بوت نہ کن۔ اے درباں مئے وتیگاں درستاں گورگین مسئلہ اتکا ادا کہ ایران بلوچاں۔ یہ ایران نہیں، مئے مسئلہ سعودی عرب ہے۔ پلینڈی سعودی عرب کنگے۔ یس برو۔ ما لوٹے کہ سعودی عرب ہے ہستے تقسیم لوٹی۔ من زانگا۔ اگر سعودی تقسیم بی بی، مڈل ایسٹ تو کا امن ہے۔ گورگن گونڈ بوتگے نا، تو ننوکی بوتگے، تر مات نے مردم چوت رسی نا، آئی باوی پیدا کی، آئی پلانی پیدا کی، بس، بس، تو نو مارا ای وڑ مکا۔ تو نو وتی کسہ کارے مئے سرا جنے۔ مئے مات یا بلے سعودی عرب است پلینڈی باز کنگے، سعودی عرب منا مئے مات پتا ما لٹ گپتا، ما ژند بوتگیں وپتگیں، مارا نوشتی، آئی باوی، آئی باوی۔ تئی مات پت ہمے ڈولا پرچا تعلیم والے بوتگے، تو زانتگی نا، ترا گوشت کہ آئی باوی پیدا کی، آئی پلانی کے، بس، بس، منچو۔ مئے گائے نا مارا لٹ داتا واپیتا۔ ما پمیشکا تعلیم نہ وانتا نا، بس۔ تو وانندہ مردم نہ، تو شو منی سعودی دشمن۔ ایران بلوچاں جنگا نہیں۔ اودا میمز است۔ اے یار کجا کوچی رویاں قسم۔ صبر کا، صبر، صبر کا، ما چارا جالا کسے آنی۔ تو چش گورگی نما بوتا، استاد دیمے سیٹ نشتہ بوتا، اچھی گوشتگی سری سرینتا، آؤ، آؤ۔ گورگی نما اچھی بوتا۔ گورگی نمنی۔ جی سر، جی سر، جی سر۔ تو زانے چونے ہو؟ من گوشی سیاست چہ مارا شروع بی، بیلہا چہ ختم بی۔ گورگین تانا بیلہا دنگا یا جلسہ نکشتا۔ بی ایس او تو یا مردمے گورگین درگی۔ بیلہ تو بیا من بدے یا مردمے۔ فتح بلوچ۔ اے وا نہ، بلے گورگین شما کلانچ ءَ گوں، کلانچ ءَ و تننگا پیدراک ءَ کہ راہ نہ نندے گولو، کلانچ ءَ و تننگا آپ نے۔ اے بیلا ڈیمے است تو شاپ نے۔ کلانچی درو پسنی آیا گورگین۔ آ ڈکالے اتکا اودا شتگ۔ کلاچ آوار مکن نہ، کلاچ دگہ جاگے، بیلا دگہ۔ بیلا اودا ہڑتال نہ بوتا، بی ایس او ہڑتال نہ بوتا، یا ہڑتالے تو درگیج بیا منا بگو ای پلان تاریخ یا ہڑتالے بوتا، اودا شما سیاست نہ کتا۔ سیاست بیتا بی اے اوتلا، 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 اوتلا بیتا، ابا بیتا۔ تو کجام وقتا سیاست شروع کتا یا بیلا جندا نہ بیتا، بیلا تحصیل۔ جندا ما، منو رند جدائیں یک ملکی بنائینی۔ الگ۔ نہ، گورگین، گورگین تو کجام؟ بیلا بارے گوشگ بیتا کہ اگر بیلا روگے گڑا جام سلام کن، جام گنا کائے پی، پی۔ گورگین، گپا گوشدار۔ تو کجام وقتا، کجام عمرا نہ گوشی؟ کجام سالا تو دیستا کہ واقعی بلوچستان ءِ بارہ زانتا اور دیستا بلوچستان اور پاکستان الگ ہیں؟ اے کجام سال بوتا تئی؟ ما ہمشی اے گوستگیں سال ءَ۔ نہیں، تو چو تو کسان نہیں ہے، تو چو کسان نہیں ہے، تئی گوشت تو نگردی۔ تو چو وترا کسان گوشے؟ من بہرحال ہمچو اسپیس ءَ مردم بلے تو نشتگ، چو وڑا تو گپ بجا نا، چو مکن۔ گورگن ترا چہ کسترا ما ہو۔ نا، نا، بیت نہ کن۔ شرط بندے گوں۔ مگر زانے چطوریں؟ ہاں، ما شرط بندگ ءَ تیار۔ چکا چہ منیگا کستریں، بلے من چک گورگین ءَ چہ زپتریں۔ بس ہمے وڑا سرپد بو، ما ہمے وڑا گوشت۔ تو چو مگو گڑا گورگین ءِ ویلیو کپی پدا نا گڑا۔ گورگین زانے، گورگین زانے کسان کم بچہ ما ڈس ریسپیکٹ کنے، پرچہ کہ ما گونڈیں، پرچہ کہ مئے ہما سوسائٹی جو بوتگ، گندے ہمے گدریں۔ اودا کہ آ ٹیم ءَ من اشتگیں، آ ٹیم ءَ کہ ما اے وڑیں کتگ، ما مذاق اڑائینتگ کہ ہمے کسانیں مردمانی خاص کر گندے کستر بوتگ، ہمے مارا چہ کستر بوتگ، ما آیانی مذاق اڑائینتگ۔ نوں ہرچی کہ مستر بوتگ، کمو عزتے ملتگی۔ تو من نزانیں گورگین اگاں کستری ءَ زوری، ہمیشی ہمے وڑا بی، اگاں وتی مزنی ءَ وتی حساب ءَ زوری، مستر وتی۔ او علم و زانت حساب ءَ اگاں گورگین ءَ بچارے، علم و زانت و بچہ پاکستان ءَ ہمے کہ آدگہ چیز ما دیستگاں۔ او برے برے گپاں کاں وشیں نا، بلے ہبر اش کہ ہما وڑ چڑینی مردماں گندے پاکستانی چو چڑینا، بلوچانی بارہ انچو چڑینا، ای چو چڑینا، ہمے حسابا ای بلوچ ہم چڑینی، مطلب آئی نہ، تو ایشی ءَ چی گوشے، ناسرپدی گوشے یا ناسرپدی نہیں، از زانتی، زانتی، زانت۔ یار، شپ وش بات شمے یار۔ ما پدا سرپدی ہوں، ہمے گپا گوشی چڑینی۔ با اسپیس ہلاس نہ بی، اسپیس لگ۔ بہرحال کہ سلامت بات شما درا۔ مرو کہ دیر بیت منی کرا، سک دیر منی کرا، 4:30 بیگے۔ تو بمن باندتی 80 یورو دیا ما پرواہ نہیں، 80 گرگا 60 یورو۔ 80 یورو کجے؟ ریٹ بڑھتا مرچا بھائی، ریٹ بڑھتا، یہ سکار آیا گوشی۔ ہاں، 80 یورو من تیگا دیاں پریشان مہ۔ 80 یورو چی کنے، 80 یورو۔ تو روچی چنچو یورو گرے؟ چکنی ہے۔ رند مے کپتا مے گم دے۔ مے انو تارا تو زار رو، بچہ من کرا موچی۔ ہر یک وش یار۔ ہر یک کہ منی لے رایا گڑا من زار دیاں نا۔ گورگن تو کار کنے من کرا شوق گورگن۔ مزار۔ تو مزار گے۔ مزار۔ اے جے ہم دے، اے جے صاحب۔ وشت کہ ترا وشت گوشیں، اے جے شمارا مرچی یار جان تو پیچ کر، مارا زر رستا۔ انا، انا، رند، ہمیدا چی گپے، شما شو سائیڈ ءَ چی بریں ڈیل کو، چی کو، شمے سر ءَ نہ کپگائیں۔ شما ایدگہ مردم کشت و ایر کتن، اے چی راز؟ اڑے، میگا زان چونی میگی؟ تو بات داتا نو۔ بلے مے کرا زان چونا میگا گو نا، بچہ ایشان زر رستے نا۔ چارتے مردمے کہ زر ءَ دپ بند سیدھا گپ پیش سک باز زر داتا۔ تو منا مجا۔ سیدھا سیدھا، ڈائریکٹ کلیئر۔ ڈائریکٹ کلیئر گوشتی من ترا زر دیں، بری چچو بلین ڈالر اشیا داتا۔ گوشتی من بھئی منا۔ شما عراق جنگ ءَ رند ہمے وڑ کتگ؟ ہاں، ہاں، اے ہمچیں، اے خطرناک، اے اے زر دا گوشے ما ہچ نہ گوشے، منا کار نہیں، ما گپے نہ کن، نہ تئی بنا بی، نہ آئی بنا بی، ما کستی کہ بزو اے زر منا مجا۔ بالکل گوشے تو ترے تئی نیمگا ہچ نہیں ہے، اے دنگا انی زرانی ڈیٹ ہستی، دنگا نہ جاتے زر کے اچھا، رند ای ہمیں پالیسی ءَ فالو کنگا، ہمچا امریکہ نیمگا ہوں نبی، ادا ہوں نبی، گوشے منا کار نہیں، تو وت زانے، ما وتی گپا کہیں نا، آ وتی گپا جان، ای ٹہینیتی، گوشی من ترا پے بیک کن تو بکان جنگ نا، پدا گیشتر امریکہ کہ مچیں ہستاں درو ہم دایاں مردم سک باز ہیں۔ جاگہ ہوں داتگاں، اے نہیں کہ دا چی گالیں تگت۔ گورگین ہدایت و نگو ای گپ، نوں تو گوشگا یا گوشی سجے تتکگاں، شتگاں۔ تتکگاں کجا ادا انچو ترپی جتا۔ گورگین گڑا، گورگین و زان اے ہبرا نا، گورگین گیشتر سرپدیں۔ چہ رندا، چہ ترا، چہ مارا، چہ گتریاں چہ گورگین گیشتر سرپدیں، پرچا کہ گیشتر ہما چی شکتی انالسٹ کا، انالسٹ مطلب زانے نا، ہما گیشتر، اڑے بیا دگہ مسئلہ دبئی ءَ چون کتا، دبئی ءَ ہمے ہرچی کہ گجر مجر ہستاں، ہر کہ لوگ زرتا، لوگ بوگ درو قبضہ کتا، اشانی ویزا میزا درو کینسل، چچو بلین زر اشانی وارتاں اشیا۔ اے دبئی والا؟ ہاں، دبئی شیخا اعلان کتا۔ بلے آیاں دھمکی داتا تو مئے ایسٹ تو کمو اینگو آنگو کتاں گڑا پدا تو نہ بچے۔ نزانی بلے، چو بی نیوز دیگائیں، ٹینٹ ہمائی جند نیوز دیگائیں، مردم ہرچی کہ اودا کارائیں ہمے گوشگاں۔ رند حالکا شمے نیمگا پدا ہمائی اٹیک نہ بوتا چیزے روچے؟ مئے کرا اناں جان۔ شما بزاں پشتکائی زروں دیگا ئے گڑا، ہاں؟ ما دیں بھائی، ما سیدھا منی۔ بلے رند ای دبئی والا، دبئی والانی حسابا تو بچارے نا۔ ای میک سینس نہ کن کہ یک مردمے گوشی کہ ما ای وڑ کئیں یا کہ انشورنس کرائم کئیں یا چطور کنیں، پچہ دبئی چلگائیں ہمے چیز سرا۔ دبئی ہی چیز نہ کن، منا لگی تو انچو لگی ترا۔ چطور دبئی، دبئی اڑے، دبئی نیوز دیگا آیاں، درو دیگا دبئی ءَ ہرچی کہ ہاں، بلے بلکہ انچیں بیک اپ یا نو ہما مردمے کہ یکے بی بی ہما گوما حالے والے کنے گڑا تو سرپد بے، بلے وھدے کہ تئی کرا بلے تو کہ نیوز ءَ چارے، نیوز ہمے چیزا ظاہری کنگا آیاں، گوشت کہ ہر کہ 10 سالی کارڈے ہستیں، چیزے ہستیں۔ و آؤں شتا ہمے گرین کارڈ گوشن، چے گوشن، تئی لوگی زورے مصرف، اے لوگوں قبضہ ایں تئی، و تئی فرض کن ویزا اوں کینسل ایں، بازانی ویزا کینسل کتگ انت تئی، و بازیں ہمے چیز بوگاں، شمے نیوز اوں ظاہر ایں۔ ہمے کہ مئے ٹیم ءَ مارا گندے ہمے ناکو ٹرمپ اتکگا، چی درو درکاں امریکہ والا ای چشاں، آ ای وڑیں آپ ایں۔ ما انگا ناکو ٹرمپ نے وتا شتریں انگا منا۔ این تو ہمے آدنا چہ گیشتر ناکو ٹرمپ دوستر بی۔ گوشتی سجی ما کینیڈا رواں، تو نہ شتے گوں اوریا اشانی؟ ما چون کہیں ما ادا ناکو ٹرمپ ما ووٹ داتا، ما پدا در کہیں رویں ہمودا۔ منا انگا باغ ہوں نیت بس ای وڑو نبی مزار جان۔ ووٹ کجام کلر ءَ را داتا ای منا بگو؟ ما آ ٹیمبا کہ اود آیا، نہ ما کلر ملر آوڑا بیسیکلی نہ روی ما۔ آن لائن بس ٹرمپ۔ تو ہرا را داشتا، اشترا را داشتا، داتا یا ہتیا را داتا؟ مطلب تو منا ہما وڑیں ٹیسٹے گرگا ئے کہ گندے مردم بار بار ٹیسٹ گراں کہ تو چطور ئے، تو کواں حسابا ئے، تو باریں لوئل ئے انا۔ تو گورگینے وڑ، گورگینے وڑ، نو کمنٹ، نو کمنٹ۔ بچہ نتیجہ پتہ کہ ہا چیز گوشگی نہ کہ بلکہ بازیں مردم نہ زاناں، بلکہ تو ہما بیک گراؤنڈ سرپد ئے، نوں منا ترا سرپد کنگ ءِ ضرورت نہ ایں نا۔ نوں تو انچیں کویشچن کنے نکبت سر کہ کمنٹ و من دات و کنی ترا، بلے ہبر اش کہ ای کمنٹ یکی منی خیالا نہ، اگاں ادا مدے۔ فائدہ بوتے۔ ادا مدے شت۔ اڑے، فائدہ دلگوشی ترا کنڈت بکنو گورگین و شو۔ آمک دپ۔ یاد۔ راست۔ واجہ جند یار منا، رند صاحب، منا واجہ مکران جان واسطہ باز یاد کیتی، و آئی کہ وتی کی گپ جتگا نا، آئی راست۔ ای درو آمک دپاں، ما شما درو آمک دپیں۔ آئی تتکیں ہبر بوتگاں، آئی راستیں ہبر بوتگاں۔ پرچا کم از کم آئی توکا یک جذباتی مان بوتا، آئی توکا یک ہما غروری مان بوتا، غرور، تکبر۔ گندے، یکے گوشی من، تو غرور ئے کہ من بلوچی آں نا، تو تکبر ئے من بلوچی آں۔ آئی ہمچو ترا کنونس کنگ کوشش کتا، تو چکی تو انگو آں کتا، نہ منتگی ترا۔ بس ای ضروری ایں بلوچ توکا۔ و آ واقعی بلوچی، و آ مارا کمی ہئی ہے۔ آ بایدیں بیتیں، اگاں اشکنگائیں، اگاں نیتیں و نیتیں، مئے تکبر ایں، مئے غرور ایں، بلوچستان ءِ غرور ءِ ہمے گپ کہ آ جنتے، ہمیشاں دنیا اصلیت، حقیقت، بلے ہاں، نوں برداشت نہیں آ، اے نیلے کہ رند ہمے دائیں دو چار گپ جاں، تو نزور گوشے رند نے داں۔ ہاں، کہ ہچ بھروسہ نہیں۔ اے تی ادا بکن کی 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 کی۔ انا، انا رندا بچا رند، نوں تشکے اگاں گپے آئی گرا پا جاں یا کسی گا، اے کم از کم آئی وا بلوچ وڑا نہ کنتے نا، آئی چٹ بے عزت کو۔ اے ما، نہ، ارے، ارے، تو کدی بوتا؟ ما وسائی نے چیز۔ او چنڈتی ڈائریکٹ ما و حیران بوتا، من گو رند صاحب وڑے مردمان چنڈے، بلے خیر ایں، بلے آئی وتی اصولاں پدا وا بلوچ وتی اصولاں۔ رند تو بزن یک اسپیس نہ، دومی اسپیس ہو، ہمیں وڑ بوتا گیا۔ منا اڑے، ما ادا نہیں، اولی سرا اتکا، مزار نہ، ما ادا پری دعوا نہ، ما چو ہچ گپ نہ کتگا، ہر رو اتکا نہ نشتہ چاکر، چاکر کرا بس نشتگاں دگہ ہچ گپ، ہچ سیاست میں خلاف اتاں، ما بھائی منی وہ سیاست نہ، مذہب تا، بزنس گپ جتا۔ دگہ من ہے یار نہ پارٹی، نہ تنظیم، نہ سیاست، منا بھائی شروع بوتاں زاہ دیگا۔ ٹینٹ ماتی گواری درستیں زاہ منا داتا نیم من گو۔ ما زاندی نوں ما گیشتر شما خلاف آنا۔ نوں ہمائی بھائی ما شانی پٹکاں بلے، رند صاحب، ای سجہ کلب ہاؤس ٹیم بیگاں، تو آ ٹیم زورتگا مردم، رند تو پدا وترا شریف کتا۔ گوشی کہ ہم کیا شریف بن گئے، یہ چی گوشت؟ ارے کلب ہاؤس ما ہمشانی بدل۔ ارے وشی ڈائیلاگ کی ہستی کہ ہم کیا شریف بن گئے، چی ارے؟ ہم کیا شریف بن گئے، دنیا بدمعاش بن گئی۔ ہاں، ہم کیا شریف بن گئے، دنیا بدمعاش بن گئے۔ ای نوں بس نزانا کہ دنیا چطوری رند صاحب، تو کہ شریف بنے نا، تو ای غصہ گوش دارگا ما حیران بوتاں۔ آ روچ ترا انچو ہبر کتگ، رند انچو برداشت کنگا ایں۔ پدا رندا ما چارے واقعی او، اے چار پنچ ڈائیلاگ کی آ چار رے راست اندر بیٹی ترا کہ ہم کیا شریف بن گئے، دنیا پورا گنڈا بن گیا۔ گپ کر رند۔ رند تو کئی عکس دزی کتا جتا؟ رند جند کسانی پوٹو اڑے۔ مزار جی نیت تو رند۔ رند آواز نو کم بو۔ ہمائے۔ مگش منی جندے گی۔ تئی کسانی پوٹو نہیں، ہما کسانی والا ہما گندے سٹارٹنگ کتگ تا۔ دگہ پوٹو را دی، شما اگہ لوٹے ما مرچی مچی کہیں وتی ما وت آنی تو یلتے مزار، یلتے مزار وتر۔ اے ما نزانی، منا بلائیں ٹرے سمجھگا۔ مزار تو نزانے، مزار تو زانے، پکا تو زانے۔ ما نزانی یار۔ اڑے، تو زانے، تو وت کہ منا زانے، آئی زانے۔ تو ہسٹری پٹ، منی ہسٹری پٹ تو آئی گندے۔ نہ کن۔ آو، ہاو۔ ما یکیں اڑے۔ بلکیں بل ترا زانی، بلے آئی نزانی۔ تو من حالانکہ نزانے۔ چو ما زانگ نا، ما بلوٹی موتر میسج بکن تو نہ گوشے، نیک بس، من نہ لوٹی۔ زانگ و وانگ ءِ کار ما یل داتا، مزار۔ رندی جنگ ءَ تئی رینک بڑتگ ءَ منی کرا تو تئی پکچر ءَ جتا۔ تو شے۔ من اول لگی، تو قربانی باز داتا ادا۔ ما ادا زانے چونے ءَ، منا یکے گپ تورے گوشی، شما پوٹو نہ جنے، شما نام نہ لکھے۔ بچا نام منی و رند بنیاد ءَ چے تا۔ من ترا ادا گوشی نا، تئی گپ ءَ دارگا، دنیا ءِ حساب ءَ مچل، دنیا ترا گوشی ای وڑ بکن، اپوزٹ بکن ٹیما۔ نہ، من پکچر ءِ جند ءَ دور کن وتی۔ نہ، نہ۔ گڑا اے حساب ءَ مئے کہ اپوزیٹ ایں کل تئیگا گورگین شما گوں اپوزیٹ ءَ گپ کنتیں، شما گوشے چو شر نہ ایں۔ ما بھئی پکچر جتا۔ ہاں، مزار۔ اپوزٹ دو حساب ہے کہ ہاں۔ اچھی اپوزٹ گورگین والا با نا۔ گوشی نقصان رسی، یا کہ فائدہ ہوں نہ رسی، نقصان ہوں نہ رسی۔ نہیں دا نا، بلے مزار دگہ وڑیں گپے کو۔ مزار کو وتی خلاف مردمانی گپاں مزور، آ کہ تئی خلاف ہاں۔ مگشی آ کہ ترا تو جیسے گوشی نا، زور سوکا وتی گوشگا ہے نا، آئی نا انگا سوک بدے، آئی نا انگا تڑپائیں۔ آ گوشاں کہ تو تی نہ کتا تو ہما کارا کنے، تصویر ہے تو تصویر جنے، یہ وہ نہیں نا، مزہ نہیں آئے نا، زیادہ آ بکا۔ ہم ترا یہ یقین بو کہ یہ رند ہے، یہ پوٹو۔ مانا رند منا لگی اچھی ہے نا۔ چی بگوشیں رندا؟ گوش دار، گوش دار، پدا ما ای کہ گپ نہ، ارے، مستریں ہبر اش کہ بچا دون مردم ترا یقین کن نہ کن، تو توئے نا، ہر یکی وت وتی۔ انو مثال کے طور پر اگاں یکے گپے کن، باز ہما گپے حساب ءَ گوشی کہ چطوریں، چی آئیڈیالوجی، چی سسٹم، چی سوچگائیں، چی فکر کنگائیں، ہما چیزا ہما کینچ کنا مقناطیس پیما یا کہ چیزے ءَ وتی نیمگا چہ زوریت کہ ای منی نہ ایں۔ ایشی اگاں ما ایشی ءَ بزوریں، گڑا ای جاگہ گڑبڑیں، گڑا ای منی مینٹالٹی ءِ مردم نہ ایں۔ او دومی گا چاری کہ ای گوشگائیں کہ چوشیں آئیں بگر بداریں، گڑا ہر یکی وتی حساب ءَ ہما چیز ءَ زوری نا۔ پدا ای یونیک مردماں کس کس ءَ نزان، چطوراں، کواں حساباں، ہر یکی ءَ وتارا وتی بازارے وت بنائیں، آن لائن ہمے حساب ءَ۔ جی، جی۔ کیا زانے چونے ہو؟ اے ہمے مردماں کہ گپ جنن، گوشی تو وتی اصلی نام ءَ نیائے، تو وتی پوٹو ءَ نیائے نا، اے پدا درو بھگوان رنگ ءَ نا۔ ما ہمشا وتی دیما پیش داری، ما خبر شر رنگ ءَ۔ پدا دومی ہبر اش کہ مزار جان، ہاں؟ مزار جان، منی جند پلو بوتا، ما و ہمدا ہمراہ بوتگیں، ما شوق کتا رند سرا کہ منی ہمراہ ایں۔ پلو بوتا۔ پرواہ، میں کرا پلو پرواہ۔ نہیں۔ تو چی سے رند دے بھی؟ اے نہ رے۔ کیا ہونا؟ یار، نارمل بوتا، چونی ہستا، اے وڑے نت چیز ہستا، ریالٹی باز مردم چوشتے اوڑے کنا، زبردستی کنا۔ رندا وگے تصویری پٹھے جا، نو ما وتی بجن ہمے گما کس گپ نہ جنتیں گورا۔ نو ما چی مصیبت ہمے چی نا۔ گپ من جنگو تے گما گپ نہ۔ ما اگا بچا مسئلہ اشیں کہ رند تصویر جان شر نہ جان شر نا۔ منی زانی، من و زانی نی۔ او توئی زانے، توئی زانے۔ اگاں تو من زانے، تو من زانے۔ آ زان، آ زان۔ ہر کی نزانتی، آ و پریشانی نا۔ ہمیشی، انا، تو توریں، تو نہیں۔ اگاں ما وتی پوٹو جائیں، اوشی ہمیشی، انا، او، انا۔ کنفیوز دی نا۔ چہ کنفیوز کا مردمان۔ پرچہ کہ ہما مردم پٹوکی آ وہ کنفیوز بی۔ آ کہ پٹوکی نہیں، آئی پروفائل چیکی نہ کن۔ آئی گپاں چاری، آئی ہبراں چاری کہ ای چی گوشگا ایں چی، ہبر چی کنگا ایں، او لوٹگا ایں چی، آئی لوٹ چی ایں۔ آ بلوچ بارہ ہبر ایں یا کہ وسر وا وتی دنیا دگہ نیمگا چارگا ایں۔ پروفائل چیک کنگے ما اجبا برے برے ما اے ہمے ہندیاں یا کہ دگراں اشی آئیں نے پنجابیاں برے برے کایاں رندا ما سکتا چاکر و اللہ آئی عمر و سلامت بکن، صحت بدن۔ آئی مر سوچ داتا، مطلب پروفائل ءَ برے چیک کنے پارٹی، پارٹی چونے۔ ما بیدر چیک نہ کتا۔ ہر ایک بلوچ شاپیں یا برے کتا، ما و ڈائریکٹ شروع کیے۔ یہ رند گپ کن۔ ما چے گپ کہ فیصل شما زار بران، فیصل سعودی والا شما بھڈا چاکر واب ہے، ہاں؟ چاکر، او چاکر، ہاں۔ ہمائی تی منی جون تی دلبندا کلیں، جون ہے۔ آ گئی، آ گئی۔ واب نہیں، چاکر وپتی۔ مارے وڑا وپتا۔ اگر کسے تو شو کنگ مانگو انچو دجیتی کہ ہا، اجبا پدا واپس آما وتی جاہا آتک نہ کنت۔ اے انت تو وت ادا لکھتا کہ بلوچ ایکٹیویسٹ با، ایکٹیویٹی چی بوتگ؟ یار، ما یار، کہ وتی فرزند تو ادا کسی کلاس ءَ گرے؟ صبر کن، صبر کن، ما گوشی نہیں گوں، ما گوشی نہیں گوں۔ پرچہ کہ زانے چطوریں ایکٹیویسٹ، گندے مردم ہما ایکٹی کن یک بارے یا چیزی یا پیسرا منی ای ما نہ بوتا، ما انو نوکاں، نوک ما کتا نا کہ اولا من بایوگرافی بکن چی نا، پدا نو اگاں آ وڑا لکھے ترا ہما اسٹڈی کجا کتا، چون کتا، کواں حسابا کتا، بایو پورا لکھگی نا۔ نو اگاں تو شارٹ فارما لکھے، گڑا بلے بلوچ ایکٹیویسٹ نا۔ اگاں یکے من جست کاں چو تئی وڑیں مردمے، ما بلوچ ءِ بارہ ءَ گپے جئیں، مثال کے طور پر ٹیکسٹے کنی، اگاں بلوچ یا یکے ءَ گپے جا، ما آئی ءَ ریپوسٹ کنی۔ بلوچ ءِ بارہ ءَ یکے اگاں تو چکیں وانگ کو، ما آئی ءَ زیادہ زیادہ کمنٹ کئیں، یا ٹیمے ہمے کمنٹ ءِ حساب، پرتن ما وا آئی ءَ سک پیسرا سک دور بوتگاں، بلے ہمے ٹویٹر ءَ چہ ما کمنٹ کتا۔ تو منی اگاں ہسٹری ءَ فیس بک ءَ و انسٹاگرام ءَ آدگہ جاگہاں بچار، ما کس ءَ کمنٹ نہ کتا۔ فیس بک ءَ ہم نہ کتا و نہ کہ ٹویٹر ءَ نہ کہ ایشاں ما گوش داشتا بس۔ گوش داشتا، بلے ما ہمے کمنٹ کنگ سسٹم ما وتی فیس بک اکاؤنٹ ءَ ہم برے برے رویں۔ کمنٹی نوں کنگا آیاں۔ پدا ما اے مردم دیستگاں، کجام وڑا ما ہمے سکتا ہمے چیز کمنٹ کنگ، چنی چو ما زانتا کمنٹ بکیں بلائیں رد عملی کے۔ بلے اسپیس ءَ مردم چرتے چو سیریس زوراں اشاں، ما وہ سیریس نہ زرتگاں اے کمنٹ نہ کہ دگہ وڑا۔ بلے خیر آؤ، بلے ما تو کیبورڈ واریئر ئے، ہاں؟ How, how. ہرچی تو گوشتی کنے، نو کیبورڈ گوشے یا کہ سائلنٹ گوشے، سائلنٹ گوشے یا کہ نا، ارے، دگہ نیوز دی، ارے، مکہ، پرزین، بارے انو کجا نیمگی جتا ای چابار علاقہ، پسا بندن کجا جتگی؟ شی آواز تک انگو اتکا گوادرا جیونی ءَ۔ او پسا بندر کہ جانتیں وت آواز سر بہ جیونی ءَ نا۔ و گوشی چوشیں آواز دیوال گڑا تئی ہیال ءَ پسا بندر، پسا بندر دا جیونی ءَ تئی ہیال ءَ چینچو منٹ راہیں؟ اے 45 منٹ راہیں۔ گڑا نا۔ اے و نزدیک لچتگ نا۔ ادا باید رندی کے راہ ہم آواز بیت کہ پرچہ کہ رندی کے راہ نزدیک کنگو۔ نہ، پسا بندر انگا نزدیک تر بیتیں، چہ بریس چی ءَ، بریس ءَ 45 منٹ بیتیں نا۔ بلے من نزانی کجا جاگہ ای جتا، بلے چوشیں جنک کہ آواز ای نیمگا اتکا۔ سکیں بلائیں نہ، دھماکہ وہ تو نزدیک ہیں، بن چی تو یہ کہ رو اشتاتگ تو پسا بندر ہمیں آخری لاسٹ کائے کہ چی یہ اردل کے کیمپ کی جتگے، ہمدا کہ مردم پردم کاونتیں، چی ہمیں لانچ مانچانا سوار بنتیں۔ پسا بندنا یہ حملہ بوتا؟ او منی خیال ءَ شنی شروع کتہ بلوچستان ہمے علاقان جنگ ءَ، چہ چابار جتگ ءَ، چابار و کنرک و چونہا جنتیں، بلے مرچی صوباں گوشیت و امیدی کہ عصر مغرب ٹیمان جتگی۔ نیم چونی چلے نو یہ علاقہ ای پدا شروع کتہ، پیسر چونگی بلوچستانی باز نہ جا خیرا۔ فرضین میں مردمانی کہ ہرچی باڑی بوتگ ہم کہ مرچی ما رستگ۔ کدی کہ ہما ہپتگے پیسر ہم جتگ ات، گوشتی کہ توار چہ آ نیمگ ءَ سر۔ انو مرچی ہما فلائٹ اتکگ۔ مرچی تقریباً ہما کجا کو جتگ انت؟ تو کجا ہمے گپ ءَ ئے؟ ہمودے، ہمودے، ہمانگورے۔ اے نا، کویت ءَ جتگ انت، سعودی ءَ جتگ انت، یو اے ای ءَ جتگ انت، اشتگی ما جتگ انت۔ چو من نزانیں، چو من نزانیں، بلے ہمودے ہرچی کہ ہمے باڈیز بوتگ، ہمے اتکگ واپس اتکگ۔ اے منی خیال ءَ سے دانگ کویت ءَ جنگ بوتہ۔ ہشتاں سرجم، نہ، ہشتاں چنچکاں؟ اے؟ 13، 13 گوشتی، بلے ہمے باقی کم گیش۔ بلے اے و یک دو ویک سارگین نا، انو اے گوشگا اتاں کہ من جتگاں یو اے ای ءَ، بلے 100 مردم بوتگاں، ایشاں جمع بوتگاں، بلے راستی دروگی زانگ نہ نا، آ کلیم کنگا ایں۔ نہ، ایشانی مردم جنگ فلائٹ کی اتکا، پرچہ کہ ایشانی ساؤنڈ ہما گندے فلائٹ، جو ہما کہ فوج اے وڑے کایاں، ایشانی ساؤنڈ ہی ہما دگری دایاں گو، گڑا مرچی میں اتکی۔ ہمے کہ چنی ٹرمپ ءَ حال داتگ۔ تو بلکہ ناسا ءَ ہمے چوشیں چست بوت، تو ہمیشی آواز اش کتا۔ اناں ما وتی، بچا ما وتی ہما انتما زانیں نا۔ اے ہما گریواسکیں پیسکوکے نارگانی توار اتک، چو بی جنگ تو دلا ودا کرے۔ لٹے لٹے ورے۔ تو نو گوشگا دلا ودا کنے، ہاں؟ تو نو باز کتا نشتگے۔ ما و انچو برابر، مئے و انچو سکین گوشی آرام تئی واسطہ رند، تئی واسطہ جنگائیں، تئی واسطہ جنگائیں، مئے گڑا ما گوشے دلا مزن کنے، من زانی، گڑا ما شمار دلبڈی دیں، من نگوشیں۔ بیت چو گوشیں مزنیں مزنیں بازارانی توکا نا۔ رند، تو اے نہ بگو، تو تنی گنگا اے دیستگاں کوفن۔ تو اگہ اے شریں آواز بدیستی نا، تئی آواز دگہ وڑ بوتگ پدا۔ او، ادا افسوس ادا، ادا انو ہچ آواز ماواز نی، بلے پیسر۔ انا ارے، مئے کرا کہ اے ٹیما تو روے، اے جو آرمی ءَ ترا انچو ریسپیکٹ دیاں۔ او سسٹم کناں ادا کہ ہما حسابا تئی ہما جو تو پورا تو ہمے وڑ پورا ترکگا ئے۔ تو کہ منا بس ترا ہمے وڑ زیادہ پاور دیاں۔ یا اے منی لا سائیکولوجیکل یک ٹرمے یا کہ اے برے کواں حساب، بلے ترا انچو دینتی تو گوشے کہ تو واقعی یک بلائیں کارے۔ ای زانے حملہ ہمچین نوتا پسا بند نا اور ہمچی گواتر پاس گواتر، گواتر، گواتر۔ او گواتر پاس گایا۔ یہ ہو، یہ پسا بندر چی، چوشیں چی نہیں، مزنیں پاسگاہے نہیں، کل تئیگا من نشتگاں، اودا من دیتا شی۔ نی بلے گوشگاں کہ ایشانا گیشتر کہ ہمے وتی میزائل بمب استاں، یارتگاں تی گواتر و پسا بندر نیمگا چمودا سپن چی کنتے نا، اینگو، خلیج ایشی بمب دگہ مان بوتگ گوں کہ ایشی انچو ترکتگ کہ اینگو اتکاں آواز۔ او، بمب چی است؟ ایشان گیشتر چی است؟ یہ اودا گوشنت چی نا؟ یہ گجر گوشنت لانچر نا؟ یہ لانچر مقصد ایشی کہ آئی توکا چی آنا مان کننت، ہمے چہ بلائیں بمبانا مان کننت، گڑا رند فائرنگ کننت نا، ایشان ہمے وتی بنینتگن۔ نی ایشانا گیشتر برگ اسکولانی توکا، چابار زی چی جتگ ات نا، گڑا ایشانا گڑا کہ ہمے آرتے چی بوتا، انبارے بوتا یا ایشی کہ چی ہے، نی ایشی کہ ادا جتگ، ادا ہمے چیزی برتگ، ایر کتگ اتاں یا بلوچی پدا ہم دان چی بوتا، کشگ بوتگ، ہمے کہ امریکہ چی کتگ، چابار توکا زیکا پیریگا پدا چی کتگ بیچارگ قبر کو۔ نی یہ شوم برگ نے ہمے چی انت توکا، اسکولانی توکا یا ایشی کہ اسکولانی توکا ہو۔ یا ایشی کہ چی انگا؟ نیٹاں یا کہ اڑے بمبے ہیڈ ہے نا، لانچر وہ، لانچر وہ ہمیشہ برزا بارتے ہیں، جو ہیڈ ہے نا بمبے جند، آ کسائی نہیں بھی نا رندا کپی۔ آ لانچر ہمیشہ کہ ایشان لانچ کنتے نا۔ اگہ من غلط مہ بیں فرضاً۔ ہاں، ہاں۔ لانچر ہمیشہ ہیڈ بوتگ ہمے کہ ایراں ہمیشہ ایراں جتگ نا۔ ہاں، بی ایشی چی نہ روانتے بمب نا۔ ہاں، نا، لانچنگ پیڈ ایشانی الگ ہے نا، ہمیشہ جنگا ہیں۔ تو لانچر ہمیشہ کہ لانچ ہی کنا نا، اودا چی۔ اے اڑے تنے چونی انو درو اسکولان توکایاں، بازاران چی شنی ما ادارہ بوتگاں۔ جیسا کہ اپیس تا ہمودا پاس وپتگاں، ہمودا شان وتی چیز گونا پاسکا ماسکا وتی یلہ داتگاں۔ پدا گپ ایشی کہ ایشاں پاسگا ماسگا یلہ داتگاں، پدا بلوچستان یہ دگہ جاگہ خیر روانتے، پول چیرا واپس انت یا چیگا نی، پدا بلوچستان مسئلہ چوشیں کہ ڈنا واپس نہ کناں۔ نی آ کہ ربراں ڈنا بواپسنتیں یا چی ایشاں کہ ببراں ڈنا چی جننتیں۔ چہ بلائیں ایدگہ ملک، چہ بلوچستان ءَ برونت، اگر کئے مجننت، گڑا ہمے ایدگہ چی است سابقہ، ہمے جنگی مردم کہ است، تنظیم است، ہمشہ جننت نا۔ یہ کدی کہ پیشتر پیریگا سے دانگ جت، یہ بیچارہ چہ اودا داری آتگاں۔ خیر بیچارگ و نہ، خیر بیچارگ میں لفظ و دپا نشتگ جرم۔ ہچ وڑا بیچارگ نہ بیتیں۔ ہاں، ما ریکارڈ کو، ما ریکارڈ۔ ہاں، نا، نی یہ دراتکگاں، گڑا ہمشہ پدا ایشاناں جتگاں۔ نی یہ دگہ جا خیر چی بنت زانگ نہ بنا، پدا مثلاً یہ چی است، ادا کہ زانگ بنت کہ بلوچ نہ نا، نی گجراں۔ نی ادا سک ذلیلاں بلوچستان، بلے انگہ ادا میں کرا باز نہ جنگیں۔ نی ہمشن مرچی چو کہ بوئے پیداکیں دو روچیں نو بلوچستان ءِ نیمگ ءَ نی شامات کتہ۔ اے گندے اے مرزانی سرا تا جناں بہ بیت تا برو ما زابل ءِ مرزا ہرچی کہ کوہاں استیں پرزیں کوہ ءِ درو نشتگاں بلے۔ بلے یار، رند تو مے بیلے نیمگا دیستا نا؟ بیلے نیمگا اکثر کنٹرول کنگا، اسکولاں، ہما برزیں علاقہ یا یک بازار، یک مسجد آئی کور کنگا، یا کہ دگہ ہمیں کش کرنا، ہر جاگہ کہ اسکول، گراؤنڈ بازار سے ڈن درت کو نہ کنا۔ اے چونیں مسئلہ اے؟ تو چی سرپد بے؟ اے سرپدی درستیں جان ادا لٹ وارتہ۔ ادا چہ لٹ وا گڑا حالات ہمے ڈولا بی نہ کمزور تر نہ جسمانی صورت۔ تو کہ بیل مردم ادا کار کنگا نہ، ہچ کنگا نہ، بلکہ زبرگاں چیشاں جنگا۔ ہاں، درست زور ما، درست اندے، برے برے مردم گونڈ بوتا، لوگان کرا تیار بوتا نا، آٹے بچ چراگ دور بوتا، مردم قصہ کنا۔ درچکی دیتا قبرستانی کشا، اینو درست ما بیتا، بارے نا۔ لوگا بیا پلانی رسین چہ درستی مزار رسینے۔ مزار۔ شو بیتا انا پلانی درستی رسینتے۔ مارا ترا جنانی کرا ترستا۔ ترا جن کہ نیتا تو پدا بھی ہمیں بیم دلا ہوتا نا۔ تو چی گوشے ترا مردم کسان بیتگے تو ترا لوگا نرسینتگی شپا بے وھد مزار۔ مارا گرکے پدا ہمایا لوگا رسینتا نا، ہمایا پدا پشتا سنگ جتا۔ ایدرو پرزے روڑی نا، ای سنگ جنا، پرزے۔ گجر سک سنگ جنگ دے۔ گجر کم بلے سکیں ترسوکیں قومے، نہ؟ تو ڈوکی سر مدے سنگ جنگ، سنگ۔ گجر زانے کجا سک چیے بیت، شیر بیت۔ ای و ما و من و کہیں میں رند صاحب و مزار و ہما ٹیم سر تو کجام ٹیم ءَ تو اولی رندی گجر ءِ نام اشکتہ کدی بوتہ تو من ہمشہ بگو بارے؟ گجر نہ بوتہ۔ یا تو قصہ اشکتگا نا، قصہ ان تو کمے شریں، دگہ جوستی تو قصہ کلام دے۔ تو اولی رندا گجر ءِ لفظ اشکتہ کدی بوتہ؟ پیما کن۔ ہاں؟ گجر من ہچ گجر ہفتہ اشکتہ۔ ما بوش پرزیں۔ تو نہ، تو نہ، بل تو اے گوشت نہ۔ ہاں، اے؟ اناں، اناں، گجر من تئی دپا اشکتا، تئی گا ہمدا یار تو اے گجر نزانتا وداں چی؟ اے؟ وقتا من زانتا اے شیطانی ہستی، اودا شومی ہستی، مر جنگا من نزانتا نام چی نا۔ چہ گوشتا، بلکہ ہمیں گجری گوشتا، بلے تو نزانتا گجر چیا گوشگا یا؟ چو گوشتگی، انن سپاہ گوشتگی اودا۔ ملک ءَ سپاہی گوشاں نا؟ اے سپاہ ہاں، بچار، ایرانی آئی نا گجر گوشتا۔ فرزند ہمیں وڑے؟ نہ، آ من نزانتا، انہ، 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 من نزانتا۔ نہیں، سپاہ و کسا نہ گوشتا، سپاہ نوکی گوشنتے۔ تقریباً من ہیل سپاہ بلوچستان زانہ کدی اتک؟ تقریباً ما سک کم اشکتا، ما گیشتر ہمدا اشکنگاں گجر۔ ما پیسر نہ اشکتا اودا ملکا نہ اشکتا۔ پرچہ کہ ای جاگہ کہ ما ای علاقہ تعلق بیلا داریں۔ سک دوریں، سک دوریں، ہو۔ آو، پدا ما اودا کہ آنگو رویں گڑا آنگو۔ ما اے وڑا گجر حساب نہ اشکتا۔ بلے وھدے کہ من ایران ءَ آتو سیاد وارسن چکرگا اوں آنگو تر و تاب اتکگوں۔ سپاہ، سپاہ گوشتا، گجر، گجر نہ گوشتا ما۔ نہ، سپاہ نوکیں لبزے، سپاہ تقریباً انو 18 سال ایں۔ نزدیک 20 سال ہے نا، چی اتکا چی۔ بلے ادا چی گجرے گوشت؟ بر مدر تو کدی اشکتا ہمے لفظ گجرے؟ کسان بوتگے نا، 18 سال تو باز ما کسان بوتگے، 18 سال و بلائیں گپے نا، 18 سال قسم جی، 15 سال بکن منا ہوشے۔ گجر ہما ٹائم ہوں اشانا گجر گوشتا تو ایرانیان، یقیناً۔ او، پیسرا درست سرجمین چی، نی ملک کس نہ گوشی سپاہ، گیشتر چی گوشنت، گجر گوشنت۔ گجر گوشتا ماتے۔ مکہ کلانتری گوشتا فرضے۔ گجر نہ گوشتا۔ اے درو نوکیں لبزاں، کلانتری، نزاناں۔ کلانتری زانے چی یے؟ کلانتری ہمے لوگان نزیک ءَ گیو۔ اے نزاناں شمئے نیمگا چی گوشنت کلانتری؟ تھانہ ای گوشن شمئے کرا، من چلو اردو ءِ توکا۔ ہاو۔ پاسگاہ تھانہ۔ اے نہ، اے نہ، پاسگاہ تھانہ نہ بی۔ چی بی؟ شارا کہ ما چابہار اتکتا، ہمے جدگال میں نتی، ہما سنگت آں، گڑا ما ہمے جدگالانی کرا لوگا مان ترتیں۔ ہمیشاں گو گجر راست کنرکا، یکی کنرکا ما شتگ اتاں، اودا ہوں ہمے گجر ما اشکو، من گجر چی یے نا؟ گوشی گجر ہمے سپاہی آں نا۔ منا گوشتی سپاہی، پرچہ کہ آ مئے نیمگا گوستگا، گڑا آئی ءَ سرپد بو۔ گوشی سپاہی، سپاہی، من گو سپاہی مطلب چی؟ گوشی پولیس۔ من گو ہاں، ہمشیں گجر؟ گوشی آؤ۔ من گو شریں گڑا۔ ایشی ہمے مطلب کہ ہما مردم کہ تپنگی گونے، او چیزی گونے کہ تیا سب اے نہ چون نہ، تو چو زانے گجر لفظ بنیاد چہ کجا اتکا؟ ان من نزانی، ما ہمیشن دپا اشکتا نا۔ رند، مزار؟ ہاں۔ شما زانے چہ بنیاد، بون چہ کجا ایں؟ من شے پورا سرپد نہ ہوں، تو گوشی آؤ۔ تو پرچی اشکتا، چر تو بگو؟ ما ہم ترا نوشی کسانی ءَ چہ ما بس اشکت اش وتی مسترین دپا یا شتگوں اودا گجر اش ہم شت۔ اے انگہ اطلاعات نزاناں، اے مرصاد نزاناں۔ گجر لفظ یہ نہیں کہ یکی چیے چیے بیتیں، تپنگی ور بیا شکل تئی سپاہ توکا بیتیں، چیے بیتیں۔ گجر بلوچی چی گوشن تو؟ گجر چہ ما گجر چی، گجر چہ یا حساب چی گزیر کان گجر گوشن بلوچ خیر بلے۔ ڈنی گوشن؟ گجر ہمے ٹیمی چی ایران توکا یا امپائر بوتہ قاجار نہ؟ نی اولی رندا کہ حساب کن یہ آتگاں بلوچستان گپتہ، ہمے چی بوتگاں، قاجاریا گوشنت گجر وت۔ خیر، پد غجر ہم گوشنت نا، نی بلوچی توکا غینی نی، ہمے غجر چو بی چی بوتہ، گجر بوتہ، چونائی ہما بلوچی تی ہما چی بچارے، بنیاد بچارے، گپ ایشیں کہ ہما ڈنی مردمے کہ آتہ سکا بلوچستانی گپتہ نا۔ نی ہمشہ گوشنت، ایرانیان گوشنت گجر نا۔ نی مثال حساب پیسر سرجمی درست گوشتگن گجر مثال حساب اگہ ترکی بوتہ یا شیں کہ کردی بوتہ یا شیں کہ عربی بوتہ، بلوچان ہمے نیمگ پیسر سرجمی آؤٹ سائیڈر را، آؤٹ سائیڈر را گوشتہ گجر نا۔ او نا، بلے نی تقریباً ہنی ہمے، من خیال 20 سال بلکن گیشتر بیت، نی صرف یا تبدیلی یا تک کہ کردہ بس کرد گوشنت، آدگران نی گجر گوشنت نا۔ بلے نی گجر مسئلہ جند ہمشی ایں کہ چی آ شمئے حساب تاریخ نزانم، بلے مئے حساب کہ ہما چو بی، من خیالا 1842 یہ ایرانی حساب اولی رندے کہ آتا کہ بلوچستان گپتہ، پدا بلوچستان واپس گپتہ، یعنی بلوچان پدا واپس گپتہ ملک، گڑا ہما ٹیم کہ آتا ایشان فوج کشی کتہ، نی لفظ چمودا آتا۔ نی ہما انو مقصد یکے ایشیں کہ ہما ڈنی کہ حساب کن ادا آتا بلوچستان گپتہ، نی گجر مئے کرا ہمے حساب گوشنت، مرچاں چونائی کہ ہمے لہتے بلوچ است۔ بس ما داریں مئے کرا لونڈو گوشاں۔ ہمے گڑا منی لونڈو ما زابلی ءَ گوشیں، خیر۔ نی گڑا من کجا رستگ ات؟ ہاں، نی انوگیں حالات توکا نی مثلاً بازیں چی ہستیں کہ ہما سب کن ذہنی غلام بنینتگ، نی لوٹنت کہ یہ لفظ بنیاد گار بکننت۔ نی مثلاً مردمانا یا یدگہ اشیں کہ گجرانا یا اشیں کہ لوٹاں یہ چیز پیش دارن کہ ما گجر ہما چیزا گوشیں کہ آ، یعنی آ گوشنت کہ حساب کہ ما ہما چیزا گوشیں کہ ہما مردم کہ تپنگی گونے یا اشیں کہ ہما پولیس توکائیں، پولیس آئی کہ سپاہی توکائیں، بلے گجر بنیادی گپ اشیں کہ تو تاریخ لحاظا بچارے چہ ادا اتکا، ادا مئے نیمگ بلوچانی دپا۔ ہمے ٹیمی کہ کیتیں گجر اولی رندا بلے کہ یہ چیزا گریتیں، 1842 چابہار علاوہ گوادر آنگیتیں تو اگر ہمے چیا بچارے، تاریخ توکا، نی پدا بلوچ پدا واپس گرانتے نا ملک رندا۔ دین گڑا آ ٹیم ءَ مسقط نبی یہ وقت ءَ کہ گوادر۔ من چی نظر، من چی حساب ءَ گوشگ ءَ نہ، چی نہ، نہ، یہ ڈیٹاں گجرانی حساب ءَ چون، ایشانی حساب ءَ من گوشگ ءَ نہ۔ انی ایشانی گا 1405 نا، آ ٹیم کہ من گوشگ ءَ 1842 انت۔ تو ایران ءَ ہمے چی ہستاں، تجزیہ کار ہستاں یا ہمے ایرانی ہستاں کہ یار وھدے کہ کاونت گوشنت کہ ایران پیسرا چینچو بوتا یا پرشیا چینچو بوتا، چہ ہمدا وتی ملکانی نام ءَ گرانت کہ گوشنت کہ اولا سب کن ایران چار علاقہ بوتا، نی گوشنت کہ کرمان، بلوچستان، او دگہ دو دانگ ءَ چی اتاں؟ ساحلی گوشنت، چی گوشنت؟ خیر، چہ پشتر ءَ دگہ گجر رپت نہ کن، وتی ملکی علاقہ نام ءَ گرگ ءَ چہ ہمے ٹیم ءَ کہ ہمے گجر ات بلوچستان گپتہ، وتی سب کما چی ہستیں، اسٹیٹ ہستیں، چہ ہمدا شروع کنت نا۔ مطلب اش کہ آئی اسٹیٹس ختم بی، چہ دیم نیست۔ پوشتری دگہ نیست، اولی رندی کہ سب کن یاتگاں، ہمے چی ہیں، ہمے ڈیٹ ہے نا۔ مثال کے طور پر یک بلوچے گوادر ءَ چہ آت، یا کہ تربت ءَ چہ آت، یا کہ یونائیٹڈ اسٹیٹ ءَ آت، بسیاری از جریان‌های سیاسی حاکم این ماجرا حضور داره و یه جورهایی خط میده، سیاست تعیین می‌کنه. بعد متوجه می‌شیم که اینجا یه ذره فرق می‌کنه با کامبوج و پل پوت. در ایران یه ذره متفاوته با آنچه که استالین و آنچه که در روسیهٔ دوران استالین اتفاق افتاد. اینجا ببینید ما کسی رو داریم، همین الان at present کسی رو داریم به نام آیت الله میرباقری. ایشون میگه که برای اسلام اگر دو سوم جمعیت هم کشته بشن یا یک سوم، که من اشتباه کنم، دو سوم یا یک سوم جمعیت ارض هم کشته بشوند، اهمیت ندارد. بله. همین صراحت. دو سوم گفتن. بله، دو سوم. و میگن که حتی اگر زن و بچهٔ ما رو، به خود اینقدر رو ناموسشون حساسن، حتی اگر ناموس ما رو هم گروگان بگیرن، اشکال ندارد، می‌ارزد برای خاطر اسلام. خب ببینید، وقتی که در مورد یک نفر به زبان میاره و در مورد آینده و سرنوشت و نابودی دو سوم جمعیت روی زمین تصمیم می‌گیره و اظهار نظر می‌کنه، دیگه مسئلهٔ ایران که اصلاً مسئله‌ای نیست، موضوعیتی نداره، ایرانیان جایگاهی نداره. اما وقتی که نگاه می‌کنیم، می‌بینیم که ایشون در لایه‌های قدرت حضور داره، در اون، در واقع من اعتقاد دارم بهش میگم در مافیای سپاه، ایشون ایدئولوگ مافیای سپاهه بعد اون مافیای سپاه یا سرداران سپاه وقتی که پالیسی میکینگ دارن، موقعی که تصمیم گیری می‌کنن، بعد اینجا می‌بینید که میرباقری خودش نشون میده. اینی که همه کشور رو درگیر جنگی می‌کنن که همه می‌گوین نه، این جنگ به نتیجه نمی‌رسه، کشور رو آسیب می‌زنه، اما بر اساس آنچه که از امثال میرباقری گرفتن و این تفکرات آنچنانی راست قدیمی سنتی حوزه علمیه گرفتن، کشور رو به جایی می‌رسونن که بعد آدم که ما چه خسارتی از این جریان تفکر امام زمانی متوجه شده. اون صحبتی که اشاره که شما خانم روستایی کردید در مورد اینکه زن و بچه‌مون رو به اسارت بگیرن، اون دیگه در 1401 یه صحنه اتفاق افتاد. یکی از این بسیجیان تندرو در شهرک اکباتان سر مردمی که شعار می‌دادن فریاد می‌زد، ویدیوش هست که به والله اگر پاش بیفته سر زن و بچه خودمون رو می‌بریم. یعنی اینه که من میگم که اون تفکر آخرالزمانی در وجود اینها رخنه کرده و اینها رو تبدیل به نیروهایی کرده که چشم بسته هر کاری رو انجام میدن. حالا یه مقدار به رنج مردم در این وضعیت فعلی بپردازیم، از این بحث نظری یه کمی فاصله بگیریم به آنچه که در داخل ایران در جریان هست. می‌دونیم که بسیار حملات شدیدی شده در این 30 و چند روز گذشته و حکومت با اینکه تعداد زیادی از سران خودش از جمله رهبر خودش رو از دست داده، همچنان داره مقاومت می‌کنه. این چه محاسبه‌ای کرده جمهوری اسلامی آقای نفیسی که همچنان داره به این شکل مقاومت می‌کنه که باقی بمونه بر جا؟ محاسباتشون از کجا میاد؟ ببینید، از روز اولی که به شیخ خامنه‌ای گفتن که اوضاع از چه قرار است، یعنی خیلی قبل از جنگ، گفت همه برنامه این است که من رو از ایران بیرون کنن و به سرنوشت شاه دچار کنن. این نظر ایشون، نظر سیاسی این رهبر بزرگ بود. بنابراین شما در یه سطح آکادمیک نگاه می‌کنید به این موضوعات، در صورتی که اینا همش پراگماتیک و عملگرا و خیلی ساده است. یعنی یک مشت آدمی که حکومت کشور رو در اختیار گرفتن و حاضرن هر کار بکنن که بر سر قدرت بمونن. این که احتیاج به تفکر امام زمانی نداره که اینا می‌دونن که باید بر سر قدرت بمونن یا اینکه اعدام بشن و تبعید برن و از خانواده‌شون جدا بشن و غیره. بنابراین اون چیزی که مهمه واقعیت امره که قدرته، نه اینکه اینا آخر زمانی هستن. آخر زمانی بودن برای یه مشت آدمی اتفاق میفته که اطلاعات کافی نداشته باشن. آخوندها بهتر از همه می‌دونن که مسئله امام زمان یک مسئله پوچی است و اصلاً غلطه و اصلاً یک اشتباه تاریخی است. امام زمانی وجود نداشته. آخوندها بهتر از همه می‌دونن. بنابراین اون چیزی که برای آخوند مهمه، آخوند بسیار عملگرا و واقع‌بینه. در واقع قدرت رو خیلی خیلی خوب می‌شناسه. سالها پیش از اینکه قدرت‌ها لایک بشن، آخوندها قدرت روحانی داشتن که کسانی در سطح همین آقای خامنه‌ای در اصفهان، این طرف و اون طرف، اینا حکومت واقعی اینا بودن. بنابراین قدرت رو آخوند می‌شناسه. بنابراین حالا در یک وضعیتی گیر کرده که بین این که بجنگه یا بره به تبعید یا به کشته بشه. این واقعش اینه. بله، و البته به نتایجش هم گوش، توجه نداره اینجا، اونجوری که مشخصه، یعنی هزینه‌هایی که برای مردم، حالا ایران که براشون زیاد مهم نیست. آقای هودشتیان، دیدگاه شما رو می‌شنویم. واقعاً این حملاتی که شده، این اتفاقاتی که داره میفته، اتفاقاتی که ممکنه در روزها و هفته‌های آینده بیفته، هزینه‌های بسیار سنگینی برای مردم داره. در این مورد اگر نظرتون رو بفرمایید خوشحال می‌شم. خب بله، البته جمهوری اسلامی که اهمیتی نمیده به این هزینه‌های سنگین، مهم نی براش. از ابتدا تا به امروز و تا فردایی که نمی‌دونیم، واقعاً و واقعاً مردم، عاقبتشون، سلامتیشون، امنیتشون مورد توجه جمهوری اسلامی نبوده. این اصلاً تو محاسبش نیست. حالا الانی که خدمتتون عرض می‌کنم که در حال جنگ هست جمهوری اسلامی در برابر دو قدرت بسیار بزرگ نظامی هستش که امکاناتشون از صفر تا هزاره، ای قابل مقایسه با جمهوری اسلامی اصلاً نیست. جمهوری اسلامی به خاطر اینکه امکان زدن نه ایالات متحده رو داره که دوردسته، نه اسرائیل داره موشک می‌زنه، چند تا خرابه به وجود میاره، اما اینکه مقابله به مثل نیست اصلاً. مقابله به مثل همون مقدار که اون زده تو هم بزنی. این داره روزانه صدها هدف رو به اصطلاح بهش شلیک می‌کنه. جمهوری اسلامی به خاطر ناتوانی خودش به نظر من به همسایه‌ها حمله می‌کنه، برای اینکه نمی‌تونه به اسرائیل برسه، نمی‌تونه به ایالات متحده برسه. آقای هودشتیان، این یه نوع دست و پا زدن نیست؟ یعنی یه جور، بله. این معناش و تفسیرش چیه که یعنی دست و پا زدن در واقع فردی یا آدمی در موقعیت لحظه آخر دیگه تمام تلاشش رو داره می‌کنه شاید نجات پیدا کنه، درسته؟ یه مقدار این است که می‌خواد به آشوب و به آتش بکشه منطقه رو. بله. و نمی‌دونه که به آتش کشیدن منطقه که به قول شما به درستی می‌فرمایید واقعاً دست و پا زدنه، دقیقاً به ضررش حساب می‌شه. یعنی اصلاً عقل عملی نداره. عقل عملی الان این هستش که عقب بکشه برای مصالح خودش، برای ماندگاری خودش. ادامهٔ جنگ ماندگاری نیست، خاتمهٔ جنگ ماندگاریه. مذاکره کنه با همین دستگاه بمونه، اگه می‌خواد، از نقطه نظر او دارم می‌گم، نه از نقطه نظر من. بله، بله. اگه می‌خواد همین دستگاه رو نگه داره، مذاکره کنه، اینا سر کار می‌مونن. اینقدر هم هزینه نمی‌دن، این هزینه رو بذارن برای موشک‌های آینده‌شون، چون اهل موشک درست کردنن دیگه. اگه عقل سلیم داشتن، عقل عملی داشتن، نظر من یکی از وجوه دیگه آخر رو بگم تموم کنم. بله. مسئلهٔ اتمیه، بسیار مسئلهٔ مهمیه. همهٔ اون صحبتی که دونالد ترامپ دیروز کرد و هر آنچه که پیش از این گفت در رابطه مسئلهٔ اتمی بوده و مسئلهٔ اتمی، اگر واقعاً اون زیر زیرا اینا دارن کارایی می‌کنن که ما نمی‌دونیم، اون 11 موشک اتمی که گفتن که می‌تونه درست کنه، اگر احتمالاً به اون سمت بره، واقعاً منطقه به خطر خواهد افتاد. برای همین دیگه ایالات متحده داره میاد جلو دیگه، میگه که من باید برم به اصطلاح اون مراکزی که احتمالاً این مراکز اتمی هست، احتمالاً بتونه اتمی بشه، یعنی بمب اتمی درست کنه جمهوری اسلامی، اونا رو باید بتونم نابود کنم که وضع رو مسلماً خرابتر خواهد کرد. بله، خانم روستایی، دیدگاه شما در مورد این و همین صحبتی که آقای هودشتیان مطرح کردن، عقل در واقع جمهوری اسلامی عملیش چگونه خواهد بود در آینده نزدیک؟ نگاه امام زمانی حاکمان رو میرانه که ریسک های خیلی بزرگ بکنن. شما اصلاً این رو از نظر دور ندارید که اصلاً بعید نیست اینها فردا، پس فردا، هر موقع احساس خطر کردن بگن که ما از NPT اومدیم بیرون و ما مسلح به سلاح هسته‌ای شدیم. بعد اینی که آیا این سلاح رو می‌شود استفاده کرد، آیا اینو می‌تونن شلیک کنن، آیا اگر اعلام کردن همهٔ دنیا بر سرشون خراب می‌شن یا نمی‌شن، اینها به این دیگه فکر نمی‌کنن. نگاه امام زمانی به این آدما می‌گه بزنن به سیم آخر. در واقع نگاه امام زمانی در جامعهٔ ایران، تجربهٔ 47 سال گذشتهٔ ما، در جریان جنگ ایران و عراق، در جریان اون جنگ 12 روزه و الان همینه، بزنیم به سیم آخر. اگر شد، شد، اگر نشد هم خب در هر خدا جواب می‌ده. همون نگاه حماسه. اون بلایی که حماس بر سر غزه آورد، شما امروز می‌بینید جمهوری اسلامی بدون اینکه اون منطق حماس رو داشته باشه، همون سیستم رو داره کپی می‌کنه و همون بلا و همون سیستم رو دارن در ایران پیاده می‌کنن. منتها یه تفاوت جالبی هست اینجا. شما وقتی که دیکتاتورهای ایران رو مقایسه می‌کنید، مثلاً من الان دوست دارم یه ذره ریزترش بکنم، شما با آقای پل پوت مقایسه کنید، با آقای مثلاً هبت الله آخوندزاده رهبر طالبان افغانستان مقایسه کنید، شما با بدبخت ملا عمر مقایسه کنید، کدوم یک از اینا میلیاردر بودن؟ بچه های کدوم یک از اینا نفتکش داشتن؟ کدوم یک از اینها ثروت های پنهان داشتن، در بانک های بزرگ دنیا پول های مخفی داشتن؟ یا مثل مجتبی خامنه ای مثلاً 50 تا آپارتمان داشته در هتل هیلتون، بخشی از سهام هتل هیلتون به نام ایشون بوده. یکی از اتفاقهایی که من فکر می‌کنم جالبه در این مسئله، در این بحث مورد بررسی قرار بگیره، بهش فوکوس کنیم، اینه که بحث امام زمانی و بحث فسادهای خیلی بزرگ، اختلاس‌های خیلی بزرگ و حماقت‌های خیلی بزرگ، این دوتا دوقلو هستن. وقتی که این یکی اومد، حداقل تجربه ایران می‌گه همهٔ اونها با هم دیگه میان و من واقعاً نگران هستم که این آقایون امام زمانی فکر می‌کنن میر محمد باقری دارن و جمکران دارن، نکنه واقعاً اینها برن بگن که این 460 کیلوگرم اورانیوم 60% که دارن، اینا رو در یه جایی تبدیل کنن و یه دفعه اعلام کنن ما از NPT اومدیم بیرون و سلاح هسته‌ای داریم. بعد اون موقع ما می‌فهمیم که بحث امام زمان یعنی چی بود و اون اینه که بسیاری از مردم ایران دار و ندار و آینده و گذشته‌ش رو، همه رو با هم از دست خواهند داد. بله، آقای نفیسی، این بحثی که خانم روستایی مطرح کردن، دیدگاه شما در موردش چیست؟ بفرمایید. بحث همین دنباله بحث قبلیشون بود. منم نظراتم رو گفتم. من فقط سوالم اینه از سروران عزیز، به اون مثلا آیا صدام حسین امام زمانی بود؟ آیا قذافی امام زمانی بود؟ اینها هم عکس العمل مشابهی نشون دادن در مقابل تهاجم خارجی. اینها هم در واقع جنگیدن تا حد، به خصوص صدام حسین که خب تا لحظه که می‌تونست مقاومت کرد. این اون چیزی که اینها رو وادار می‌کرد به جنگیدن این بود که عرض کردم، می‌دیدن که هیچ آینده‌ای، هیچ، حرف خامنه‌ای در واقع که می‌گفت اینا می‌خوان من از این کشور برم و منو به سرنوشت شاه دچار بکنن. بنابراین اینها ترسشون از اینه، چون قدرت، تمام قدرت، تمام قدرت در دست اینا هست، می‌جنگن و تا لحظه آخرم ایستادگی می‌کنن. اون چیزی که برای اینا مهمه قدرت و پول و همون که خانم روستایی فرمودن، آپارتمان‌ها و نمی‌دونم نفتکش هاست، اون براشون مهمه. تفکر امام زمانی یه تفکر ساده‌لوحانه است. آخوند خیلی پیچیده‌تر از این حرف است. اینا یک آخوندی که از حوزه بیرون اومده بود، یعنی بعد از 4 سال دیگه درس خارج نرفته بود و بیرون اومده بود، من ازش پرسیدم، گفتم چی شد که شما این کار رو ول کردی؟ گفت به خاطر اینکه همه ما در حوزه می‌دونیم که بعد از سال دوم دیگه هیچ کس، هیچ مذهب، هیچ نوع اعتقادات مذهبی، هیچ نوع علایق مذهبی هم نداره، بقیه‌اش بیزنسه. و من متوجه، چون آدم معتقدی هستم، نتونستم این بیزنس به اصطلاح ادامه بدم. حالا شما اگر که مثلا یک میرباقری رو خانم خیلی تاکید می‌کنن، وزن میرباقری چیه در این سیستم؟ خب این بیاد یه حرفایی بزنه و خب این بیزنس میرباقری اینه که بیا خودش رو به امام زمان وصل کنه و این حرفا. آخوندها بسیار از لحاظ بیزنسی و از لحاظ قدرت سیاسی پیشرفته هستن. این هیچ که روش حساب نمی‌کنه. ما سالها، قرنها آخوند داشتیم، اینا بر کشور حاکم بودن، عملاً حاکم بودن. شما تاریخ علما رو نگاه بکنید، در دوره صفویه، حتی در دوره قاجار نگاه بکنید، اینا چقدر در قدرت سهیم بودن. اینا قدرت رو می‌شناسن و دوست دارن و اینا فرق می‌کنن با من و شما. اون چیزی که برای اینا مهمه ایده نیست. بله. اون چیز، اون قدرت واقعی است که در دست دارن که برن چند تا زن بگیرن و چند تا خونه داشته باشن و چند تا باغ داشته باشن. آقای هودشتیان، آقای نفیسی قائل به این هستن که تفاوت چندانی بین دیکتاتوری و وضعیت حکومت جمهوری اسلامی، حالا شخص علی خامنه‌ای رو هم کار نداریم، ماهیت حکومت جمهوری اسلامی و ولایت فقیه تفاوت چندانی با حکومت مثلا صدام حسین ندارد. همشون برای موندن دست به هر کاری می‌زنند. شما چگونه این رو توصیف می‌کنید؟ اول بذارید، بله، این نکته رو حداقل در نگاه خودم اینطوری می‌بینم که روحانیتی که در دوران شاه خیلی اهل، ما می‌گفتیم اون موقع‌ها لنگ جوجه بود، همیشه می‌گفتن میاد آخوند، به اصطلاح میاد آخوندی می‌کرده، روزه می‌خونده و حتما باید غذا رو بهش بدی، مرغ باشه، پولم بذاری براش. این روحانیت در ابعاد خیلی وسیعش اساساً انقلاب اسلامی رو ابتدا به ساکن قبول نداشت و در واقع خمینی یک انشعاب بود از این روند مصالحه‌جو و مصلحت اندیش روحانیون. آمد یک رادیکالیسم فدایی رو، جزء فداییان اون دوره‌ای بود که احمد کسروی رو زدن و غیره، اون بود. این فرق می‌کنه با این روحانیت که فلسفی و دیگران که می‌اومدن برای ماها، کوچیک بودیم، به اصطلاح روزه می‌خوندن. بله، اونا خیلی، اینا هم اهل بیزینسن، من نمیگم نیستن، اما ببینید دیوانگی رژیم این هستش که ببینید صدام و قذافی اصلا این کاری که جمهوری اسلامی کرد و نکرد. صدام حسین حمله کرد به کویت، جورج بوش بهش حمله کرد، به سرعت صدام حسین برگشت. دیوانه نبود که واسه در برابر جورج بوش، می‌دونست نمی‌تونه. این یعنی عقل سلیم، این یعنی عقل پراتیک. یا مثلا قذافی، اونم فکر کنم ریگان بود بهش حمله کرد، به فرودگاهش و به کاخش که دوبار حمله کرد، خاموش شد، اصلا پروژه‌ش عوض کرد. بله. اتفاقا هیچ کدوم تا به آخر نجنگیدن، می‌دونید، اونطوری که جمهوری اسلامی داره می‌جنگه، و هیچ کدوم اینقدر خودشون رو مسلح نکردن، یعنی از تمام منابع موجود رو زمینی و زیر زمینی استفاده بکنه برای انبانی کردن سلاح، برای که می‌دونست که در آینده جنگه. بابا اینا هیچ کدومش اینطوری نبودن. اصلا ما رژیم مثل جمهوری اسلامی نداریم که تمام منابعش رو بذاره برای جنگ. هیتلر هم دقیقاً اینطوری نبود. هیتلر دقیقاً اینطوری، می‌تونیم راجعش صحبت کنیم، دقیقاً اینطوری نبود. این رژیم بی‌ماننده، بی‌نظیره، هم ایده‌های آخر زمانی توشه و هم ایده‌های پراگماتیستی که برای رسیدن به اهدافی که برای ما ناروشنه و حتماً ایده‌هایی است که جهان آینده رو بهتر از جهان امروز می‌بینه، همونطور که ترسیم کردم، توضیح دادم، برای اون باید بره به لبنان، باید بره یمن، باید بره به عراق، باید بره به کشورهای دیگه آفریقا. بله. اینا رو کجا صدام انجام داد؟ اینا رو کجا قذافی انجام داد؟ اینا اصلا در این بعد نیستن. رژیم همه منابعش رو به کار می‌بره برای اینکه بمونه و برای اینکه بمونه میاد و جنگ افروزی می‌کنه و میگه حتی اگه شده من برم ولی نظام بمونه. بله. این ایده، نظر من ایده یک، در واقع ترکیبی است از ایده آخر زمانی و عقل عملی. بله. خانم روستایی، بحث مهم و داغی هم شده. شما چه دیدگاهی دارید؟ آیا میشه این نوع حکومت جمهوری اسلامی رو که آقای هودشتیان میگن خیلی ویژه است و تا حالا شبیهش نبوده و آقای نفیسی به نوعی میگن که نه، شبیه دیکتاتوری دیگه است، شما چه دیدگاهی دارید در این مورد؟ در این که جمهوری اسلامی واقعا یک استثناست در سیستم دیکتاتوری ها، در سرکوب یک سیستم استثناست، در فاجعه، حجم فاجعه‌ای که ایجاد می‌کنه یک سیستم استثنا. شما کجا دیدید صدام حسین به کویت حمله کرد ولی جمهوری اسلامی همه کشورهای همسایه رو زیر آتیش گرفته و یواش یواش کشورهای همسایه دارن به این می‌رسن که یک کنسرسیومی تشکیل بدیم، کنسرسیوم دفاعی، هم برای باز کردن تنگه هرمز و هم برای اینکه جمهوری اسلامی رو یعنی چنان ادب کنیم که دیگه نفسی ازش بلند نشه. خبرهایی که دولت عربستان سعودی گفته که باید شدیدترین رفتار رو با جمهوری اسلامی داشته باشیم تا دیگه واقعا چیزی، تهدیدی از اون حوزه شمالی یعنی ایران ایجاد نشه. و من فکر می‌کنم شما به این هم فکر کنید، آنچه که تا کنون اتفاق افتاده در واقع شاید هنوز مقدمه ماجرا باشه. اگر اینطور که الان خبر اومد آقای ترامپ گفته که ما مذاکراتمون به جایی نرسیده یا به نظر می‌رسه به جایی نخواهد رسید، اگر دیروز مؤسسه پاستور دو سه روز پیش هدف قرار گرفت، امروز یک پل در مسیر شمال تهران به شمال هدف قرار گرفت که یه جوری سمپل هست و یک جور نشانه است که ما از این کارا قرار بکنیم. اگر این روند اتفاق بیفته، بعد دیگه واقعا جمهوری اسلامی یک استثنا میشه در سیستم‌های دیکتاتوری. و وقتی که یک کشوری، یه سیستمی به خودش اجازه میده ظرف 2 روز 40 تا 50 هزار نفر از مردم خودشون رو بکشه که صدام این کارو نکرد یا مثلا قذافی هم این کارو نکرد، بعد متوجه میشیم که هم می‌توانن خطرهای بزرگی بکنن، هم ریسک‌های بزرگی بکنن و هم می‌توانن جمعیت‌های بیشتری رو که من حتی یه جا شنیدم به نحو صنعتی اینها کشتار کنن از مردم. بله، جمهوری اسلامی یک استثناست و هر آنچه که ما تا کنون دیدیم تازه می‌تونه اشانتیون قضایا باشه و ماجرا از این به بعد شاید شروع بشود. بله، ممنونم. خانم روستایی اشاره کردن به اون پلی که مثلا امروز منهدم شد و اون تهدیدی که رئیس جمهور ایالات متحده کرده. آقای نفیسی، اگر اونجوری که بحث شد و شما مطرح کردید، این حکومت یه عقلانیتی حداقل در دل خودش داره و معتقد هستید که به هیچ وجه آخرالزمانی هم نیست، آیا به نظر شما این شروط را خواهد پذیرفت از سمت ایالات متحده و صلح خواهد کرد؟ چون در غیر این صورت هیچ عقل سلیمی، شاید هیچ کدوم از اون دیکتاتورهایی که در همین برنامه اسمشون برده شده، در یک همچین شرایطی نمی اومدن بگن که نه، ما شروط رو قبول نمی کنیم، صلح هم نمی‌خوایم، می‌خوایم ادامه بدیم. به نظر شما این کار رو حکومت خواهد کرد یا خیر؟ اون چیزی که در حال حاضر اتفاق داره میفته، اعم از اینکه دولت جمهوری اسلامی بخواد صلح بکنه یا نخواد صلح بکنه، این است که اسرائیل و آمریکا دست بالا رو دارن و به خصوص تصمیم اسرائیل بر این است که ایران رو deindustrialize بکنه، یعنی صنعت پایه و تمام بنیانهای صنعتی ایران رو نابود بکنه که نه تنها در حال حاضر بلکه در آینده هم رقیبی برای اسرائیل نباشه. این واقعیت این داستانه. بنابراین اون چیزی که داره اتفاق میفته در راستای این ایده است. حالا جمهوری اسلامی هم این فکر می‌کنه که اگر من بیام و الان صلح بکنم، چه چیزی برای من باقی میمونه؟ آیا یعنی از لحاظ قدرت فردی، ببینید در ایران قدرت فردی است، هیچ در ایران فعلی قدرت‌ها فردی است، به هیچ وجه اینا اهمیتی نه به کشور میدن، نه به تاریخ میدن، نه به صنعت کشور میدن، نه به آینده کشور. فقط مسئله اینه که ایران تیول ایناست. قبلا هم که می‌گفتن که ایران به هر صورت جزو ممالک مفتوحه است و تمام ثروت داراییش مال ماست. بنابراین این چیزی که برای آخوند الان مطرحه این است که آخوند میگه ما صاحب این مملکتیم، زیر روی مملکت مال ماست. حالا اگر که بخوام من صلح بکنم، چی از این برای من میمونه؟ قدرت فردی من چی میشه؟ خب صلح نکنه چی میشه آقای نفیسی؟ اگه صلح نکنن چه اتفاقی میفته؟ صلح نکنن به هر صورت داره این روند پیش میره، این روند پیش میره و در یک زمان اینا امیدوارن که دولت جمهوری اسلامی بتونه یک امتیازی بگیره و کنار بیاد که هیچ کم فعلا امتیازی بهش نداده. اگر دقت بکنید هیچ نوع چیز مثبتی در مثلا این 15 ماده‌ای پرزیدنت یا هیچ کدوم، هیچ امر مثبتی بر جمهوری اسلامی در نظر نیومده. فقط این اومده که شما اگر نکنی پدرت در میاری و دارن به اون عمل می‌کنن. در صورتی که هر نوع negotiation، هر نوع مذاکره‌ای باعث یک مقداری برای طرف مقابل هم یک امتیازاتی در نظر بگیره. بله، آقای هودشتیان، دیدگاه شما در این باره بفرمایید. خب بله، البته همونطور که به درستی گفته شد، به هر حال هیچ امکان مصالحه رو من نمی‌بینم از سمت جمهوری اسلامی، مگر اینکه حالا زمان بگذره ببینیم چی میشه. فقط یه نکته مهم دارم، اونم این که من هنوز نمی‌دونم، یعنی تحلیل واقع بینانه و جدی در رابطه با ساختار جمهوری اسلامی هنوز برای من مبهمه. یا قدرتی است، رژیمی است که البته بی‌نظیره، عین اون وجود نداره. مدل‌های دیگه که ما داشتیم، حتی مدل توتالیتر هم به جمهوری اسلامی نمی‌خوره. اینو در یه برنامه دیگه گفتم خدمتتون در همین جا. نمی‌بینم که جمهوری اسلامی یه قدرت بر اساس دیکتاتوری فردی باشه. خب معمولاً دیکتاتوری فردی مثل نظام استالینی، نظام هیتلری، نظام خود پل پوت در خمرهای سرخ، موقعی که ویتنام حمله می‌کنه، پل پوت قدرتش ازش سلب میشه، رژیم میریزه. بعد جنگ داخلی میشه به مدت 10 سال و غیره. یا مثلاً رژیم فرض بفرمایین شاه مثلاً، خب فردی بود دیگه، همه مراتب دست او بود و زمانی که میره رژیم میریزه. در مورد ایران اتفاقاً این باز به شکل ابهام میمونه که واقعاً جمهوری اسلامی یه قدرت فردی است. اگه اینطوری بود که خامنه‌ای که کشته شد، خامنه‌ای کشته شد، رژیم میریخت. بسیاری از تحلیلگران همین رو می‌گفتن که زمانی که او برود، یعنی خامنه‌ای برود، کشته بشود، بمیرد و اینا، رژیم میریزه. و حتی برخی فکر می‌کنن که هر چه زودتر بهتر این از بین ببریم برای اینکه رژیم بریزه. فکر می‌کنن از این راه میشه و رژیم رفت و یک سیستم، یک مکانیزمی وجود داره در این ساختار جمهوری اسلامی که یک فرد می‌رود، نظام می‌ماند، یک فرد می‌رود و سیستم می‌ماند. عین قبل عمل می‌کنه، هیچ تفاوتی نداره. یعنی بیشتر از این دیدیم که یک رژیم سرانش رو بزنن؟ اصلا بیشتر از این بوده تا حالا در تاریخ؟ همه سرانش رو زدن، یه نفر مونده. طوری که دونالد ترامپ میگه با کی دیگه negotiate کنم؟ کسی دیگه نمونده. واقعاً این سیستم یک سیستمی است که بسیار تحلیلش سخته. حداقل می‌تونم بگم که قدرت فردی نیست، هر کسی خودش رو، البته درست می‌فهمم، هر کسی خودش رو به طور فردی میگه من می‌خوام زمامدار باشم، اما واقعا شما نمی‌دونید. همین الان آیا مجتبی می‌خواد، داره قدرت رو می‌گردونه یا پاسداران قدرت رو می‌گردونه یا دولت می‌گردونه؟ ما نمی‌دونیم اصلا کی می‌گردونه. بله، ممنونم آقای هودشی. در واقع. متشکرم. زمان زیادی باقی نمونده، صحبت‌های خانم روستایی رو هم بشنویم در همین مورد که آیا به نظرتون تن میدن به سازش یا ادامه میدن؟ اگر ادامه بدن به کجا خواهند رسید؟ به نظر من ادامه میدن و تن به مصالحه و مذاکره نخواهند داد، به دلیل اینکه ذهنشون ذهن ایدئولوژیکه. من چند وقت پیش یک توییتی زده بودم، گفتیم و نوشته بودم در سیستم بعدی ما حتما انگشت تمام این تک تیراندازها رو، انگشت سبابه‌شون رو یک بلایی سرش میاریم. بعد یکی از اساتید من برای من نوشت که خانم محترم، این توییت ها می‌تونه تحریک آمیز باشه و می‌تونه اوضاع رو بدتر کنه. ما باید موج آرامش بفرستیم، باید برای این آقایون کمی صحبت منطقی کنیم که اگر جمهوری اسلامی رفت، به این مفهوم نیست که ما قراره بریزیم همه اینها رو از دم تیغ بگذرونیم. قرار نیست که نمی‌دونم جامعه تبدیل دوباره سیاه سفید بشه، یک دره عمیقی بین حاکمان و اونهایی که بردن و اونهایی که باختن ایجاد بشه. من فکر می‌کنم می‌شود این بحث‌های امام زمانی رو حتی میشه ذره باز کرد. آقا این دوران این بحث‌ها گذشته. منافع ملی و ایرانیت و ایران موضوعی که می‌تونه جای هر چیزی رو بگیره و البته اون سکولاریسمی که در ایران شکل گرفته، اون رنسانسی که در ایران ریشه گرفته و من فکر کنم میاد که کل خاورمیانه رو در بنورده. من فکر می‌کنم این کمک می‌کنه که یه کمی راهکار باز بشه، اما من فکر می‌کنم ما چند تا گام خیلی خطرناک داریم تا این آقایون یا متوجه بشن که شکست خوردن یا مجبور بشن صلح رو بپذیرن. خیلی متشکرم خانم فرزانه روستایی، روزنامه‌نگار و فعال سیاسی که از استکهلم سوئد به ما پیوستید. همچنین از شما جناب رسول نفیسی، جامعه شناس در ایالت کالیفرنیا که در این گفتگو شرکت کردید و جناب عطا هودشتیان، پژوهشگر و استاد علوم سیاسی از تورنتوی کانادا. از هر شما سه عزیز بسیار سپاسگزارم و ممنونم که در این گفتگو شرکت کردید و بحثی بود که راجع به آخرالزمانی بودن ماهیت حکومت بود. آقای نفیسی خیلی قائل به این نبودن، معتقد بودن که اتفاقا یک عقلانیت این حکومت شیعه حاکم بر ایران داره و جناب هودشتیان با شرط و شروط این آخرالزمانی رو پذیرفتند و گفتند که این حکومت نظیرش در دنیا وجود نداره و نداشته و خانم روستایی هم به آخرالزمانی بودن این حکومت در این وضعیت جاری بسیار قائل بودن و دلایل خودشون رو برشمردن. از شما هم سپاسگزارم که با ما همراه بودید. به امید روزهای روشن برای ایران. بدرود. درود به شما همراهان صدای آمریکا. من مهتاب وحیدی‌راد هستم و شما بیننده ادامه پوشش زنده حملات آمریکا و اسرائیل به مواضع جمهوری اسلامی هستید از صدای آمریکا. با تیمی از همکارانم و کارشناسان در یک ساعت پیش رو با شما خواهم بود. ابتدا مروری بر سرخط تازه‌ترین خبرها. در 34مین روز جنگ، اهدافی در ایران مورد حملات آمریکا و اسرائیل قرار گرفتند. در تهران، کرج، دماوند، تبریز، همدان، اصفهان، کاشان، قشم، کرمان، مشهد، میانه، کرمانشاه و نقاط دیگر. سنتکام اعلام کرد که از آغاز عملیات خشم حماسی بیش از 12300 هدف در ایران مورد حمله قرار گرفته. دونالد ترامپ شامگاه چهارشنبه به وقت آمریکا در یک سخنرانی اعلام کرد که توان موشکی، هسته‌ای و پدافندی جمهوری اسلامی بسیار ضعیف شده و آمریکا به زودی کار خود را در این جنگ به پایان می‌رساند. پرزیدنت ترامپ بار دیگر گفت اگر توافقی با تهران حاصل نشود، آمریکا به نیروگاه‌ها و زیرساخت‌های انرژی ایران حمله می‌کند. و در شرایطی که بحران تنگه هرمز به قوت خود باقی است و قیمت نفت روندی صعودی دارد، رئیس جمهوری آمریکا خطاب به متحدان اروپاییش گفت اگر برای تأمین انرژی به این آبراه وابسته اید، خودتان برای بازگشایی آن اقدام کنید. از سوی دیگر، امانوئل ماکرون رئیس جمهوری فرانسه اعلام کرد که بازگشایی تنگه هرمز نیازمند همکاری تهران است. همزمان اتریش گفت که به هواپیماهای آمریکایی اجازه استفاده از آسمان خود برای حمله به ایران را نمی‌دهد. قبلا اسپانیا، یکی دیگر از اعضای ناتو، هم به آمریکا اجازه نداده بود که از پایگاه‌های هواییش در این جنگ استفاده کند. همزمان با این موضع‌گیری‌ها، روسیه اعلام آمادگی کرد که به پایان دادن به جنگ در خاورمیانه کمک کند. سخنگوی کرملین گفت برای اینکه وضعیت نظامی هر چه سریعتر به مسیر صلح‌آمیز منتقل شود، مسکو آماده همکاری است. بیننده پوشش زنده عملیات نظامی آمریکا و اسرائیل علیه جمهوری اسلامی هستید. از صدای آمریکا با ما بمونید. همونطور که گفتم، شهرهای مختلف ایران در 34مین روز از اقدام نظامی آمریکا و اسرائیل علیه جمهوری اسلامی شاهد حملاتی گسترده بودند. برای اطلاع از جزئیاتش همراه میشیم با همکارم بهنوش شفقی در اتاق مرکزی خبر صدای آمریکا. بهنوش، تازه‌ترین خبرهای ایران رو از تو می‌شنویم. مهتاب، گزارش‌های دریافتی از چند شهر ایران در روز پنجشنبه 13 فروردین از انفجارها و مشاهده ستون‌های دود در نقاط مختلف ایران حکایت داره. در کرج، ساکنان مناطقی از جمله عظیمیه و جهانشهر از شنیده شدن چند انفجار، لرزش ساختمان‌ها و قطع و وصل برق در برخی نقاط خبر دادند و تصاویر منتشر شده در شبکه‌های اجتماعی ستونی از دود در حوالی کوه‌های پشت عظیمیه را نشون میده. تصاویر منتشر شده در رسانه‌ها حمله و انفجار پل B1 در ابتدای آزادراه شمالی کرج چالوس را نشون میده، بلندترین پل در خاورمیانه. همزمان باراک راوید، خبرنگار آکسیوس، به نقل از یک مقام آمریکایی گزارش داده این پل به دلیل استفاده نیروهای مسلح جمهوری اسلامی برای انتقال موشک‌ها و قطعات موشکی از تهران به سایت‌های پرتاب در غرب ایران و پشتیبانی لوجستیکی نیروهای مستقر در تهران هدف قرار گرفت. پلی که پنجشنبه در دو مرحله هدف حمله قرار گرفت. در مشهد گزارش‌ها از انفجار و مشاهده دود غلیظ در حوالی فرودگاه بین‌المللی هاشمی نژاد حکایت داره. برخی گزارش‌ها محل حادثه را در محدوده انبارهای سوخت پشت فرودگاه عنوان کردند. درباره حمله به فرودگاه‌ها هرچند حکومت مدعی نابودی هواپیماهای مسافربری شده، اما یکی از عکس‌های منتشر شده نشون میده یک جنگنده در فرودگاه هدف قرار گرفته. در تهران گزارش‌هایی از هدف قرار گرفتن تأسیسات یا مراکز نظامی در حوالی شهرک شهید محلاتی و شرق تهران منتشر شده و تصاویر در شبکه‌های اجتماعی ستون‌هایی از دود در این مناطق را نشون میده. در تازه‌ترین گزارش‌های حقوق بشری از ایران، مرکز رسانه‌ای قوه قضاییه از اجرای حکم اعدام امیرحسین حاتمی در سحرگاه پنجشنبه 13 فروردین خبر داده. معترضی که پس از بازداشت در جریان اعتراضات، عذرخواهی می‌کنم، در جریان اعتراضات 18 دی ماه 1404 در شرق تهران توسط شعبه 15 دادگاه انقلاب به ریاست قاضی صلواتی به اعدام و مصادره اموال محکوم شده بود. امیرحسین تنها 18 سال داشت و در روزهای آخر به سلول انفرادی زندان قزل‌حصار کرج منتقل شده بود و به گفته منابع حقوق بشری پنجمین زندانی در موج تازه اعدام‌ها طی 4 روز گذشته به شمار میره. در همین حال خبرگزاری هرانا از بازداشت ایوب شیری، فعال آذربایجانی ساکن تبریز، توسط نیروهای امنیتی در روز سه‌شنبه 11 فروردین خبر داده. او پس از بازداشت به مکانی نامعلوم منتقل شده و تاکنون اطلاعی از دلایل بازداشت یا محل نگهداریش منتشر نشده. این شهروند پیشتر نیز سابقه بازداشت داشته. در همین حال هرانا از بازداشت بهزاد بصیری و ماندانا ستوده، زوج بهایی ساکن شیراز، توسط نیروهای امنیتی در روزهای چهارشنبه 12 فروردین خبر داده. ماموران در جریان تفتیش منزل این دو شهروند بخشی از وسایل الکترونیکی آنها را ضبط کردند. خبرگزاری دفاع مقدس وابسته به وزارت دفاع جمهوری اسلامی از کشته شدن محمد علی فتحعلی‌زاده، سرتیپ و فرمانده یگان فاتحین سپاه پاسداران خبر داده و نوشته او چهارشنبه 12 فروردین کشته شده، بدون اشاره به جزئیات اون. با کشته شدن فتحعلی‌زاده، نام این فرمانده سپاه به فهرست رو به افزایش فرماندهان کشته شده در حملات هدفمند اسرائیل طی هفته‌های اخیر افزوده شد. یگان فاتحین از واحدهای ویژه زیر نظر سپاه پاسداران، واحدیه که پیشتر در جنگ سوریه و سرکوب اعتراضهای داخلی ایران به کار گرفته شده. نهاد ناظر بر اینترنت، نت‌بلاکس، می‌گوید قطع سراسری اینترنت در ایران وارد 34مین روز شده و مدت آن از 792 ساعت گذشته. به گفته این نهاد، این خاموشی دیجیتال که وارد دومین ماه شده، میلیون‌ها ایرانی را از ارتباط با جهان خارج محروم کرده و نگرانی‌ها را افزایش داده که جمهوری اسلامی در سایه این محدودیت ارتباطی سرکوب و اجرای احکام اعدام را با هزینه رسانه‌ای کمتر ادامه میده. مهتاب. ممنونم ازت بهنوش شفقی، همکارم در اتاق مرکزی خبر صدای آمریکا. در 34مین روز عملیات نظامی مشترک ایالات متحده آمریکا و اسرائیل علیه مواضع نظامی، هسته‌ای و امنیتی جمهوری اسلامی، مقام‌های اسرائیل میگن حکومت ایران برای مدت‌ها نمی‌تونه سایت‌های هدف قرار گرفته شده رو بازسازی کنه. ایالات متحده هم به هزاران موضع جمهوری اسلامی حمله کرده. همراه هستیم با همکارم سوران خاطری در بخش دیگر استودیو تا برامون بگه از آخرین تحولات در خاورمیانه. سوران. مهتاب، فرماندهی مرکزی ارتش آمریکا در خاورمیانه، سنتکام، میگه که از آغاز عملیات خشم حماسی به بیش از 12300 موضع جمهوری اسلامی در ایران حمله کرده. به گفته سنتکام، مراکزی که تهدید فوری محسوب می‌شدن یا هنوز هم محسوب میشن و دستگاه‌های امنیتی جمهوری اسلامی در اولویت این حملات بودند. مراکز فرماندهی و کنترل، ساختمان‌های ستاد فرماندهی سپاه پاسداران، سایت‌های اطلاعاتی سپاه پاسداران، سیستم‌های دفاع هوایی، سایت‌های موشک‌های بالستیک، ناوهای دریایی و زیردریایی‌ها، سیستم‌های دفاع هوایی و نیروی هوایی، سایت‌های موشکی ضد کشتی، قابلیت‌های ارتباطات نظامی، تأسیسات تولید موشک بالستیک و همچنین پهپاد، تأسیسات نگهداری و انبار مهمات و تأسیسات موشکی زمین به هوا و زیرساخت‌های پشتیبانی نظامی از اهداف اصلی حملات آمریکا در ایران بودند. ارتش اسرائیل هم از حملات گسترده به مقرهای مرکزی سپاه پاسداران خبر داد. ارتش اسرائیل ساعتی پیش اعلام کرد که در شبانه روز گذشته 20 پرواز رزمی رو به ایران انجام داده و با بیش از 140 بمب ده‌ها زیرساخت تروریستی جمهوری اسلامی رو هدف قرار داده. در بیانیه دیگری ارتش اسرائیل اعلام کرد که روز چهارشنبه مقرها و نهادهای اقتصادی سپاه پاسداران رو هدف قرار داده، نهادها و مقرهایی که سپاه پاسداران و جمهوری اسلامی سالانه از اونها میلیاردها دلار درآمد داشتن و از اون برای تأمین مالی نیروهای مسلح و گروه‌های نیابتی خودشون در سراسر خاورمیانه استفاده می‌کردن. ارتش اسرائیل در بیانیه دیگری گفت که جمشید اسحاقی، فرمانده قرارگاه نفتی نیروهای مسلح جمهوری اسلامی رو کشته. ارتش اسرائیل همچنین اعلام کرده که در حمله‌ای که یا حملات هوایی که در کرمانشاه انجام داده، مکرم عظیمی، فرمانده یکی از یگان‌های موشکی سپاه پاسداران رو کشته. جدای از مکرم عظیمی، سه فرمانده دیگر گردان‌های موشکی جمهوری اسلامی در غرب ایران در حملات اسرائیل، اونطور که ارتش اسرائیل میگه، کشته شدن. کسانی که مسئول پرتاب ده‌ها موشک به سوی اسرائیل در یک ماه گذشته بودند. چهارشنبه هم ارتش اسرائیل گفت که از نهم اسفند بیش از 4000 موضع نظامی و امنیتی جمهوری اسلامی رو در ایران هدف قرار داده. یک مقام اسرائیلی هم به روزنامه یدیعوت آهارنوت گفته که ارتش به بیشتر اهداف نظامی، امنیتی و هسته‌ای که داشته حمله کرده و جمهوری اسلامی تا مدت‌ها نمی‌تونه این مواضع و این سایت‌ها رو بازسازی کنه. در خود اسرائیل روز پنجشنبه چندین حمله موشکی، پهپادی و راکتی جمهوری اسلامی، حزب الله و همچنین گروه تروریستی حوثی‌های یمن به این کشور گزارش شد. ارتش اسرائیل میگه که در 24 ساعت گذشته جمهوری اسلامی 20 موشک و حزب الله هم دست کم 150 موشک و راکت به اسرائیل شلیک کردند. ساعتی پیش هم ارتش اسرائیل از حمله موشکی از سوی گروه تروریستی حوثی‌های یمن به این کشور خبر داد و گفت که سامانه‌های پدافندی این موشک رو رصد کردند و سپس اون رو رهگیری کردند. سخنگوی گروه تروریستی حوثی‌های یمن هم مدعی شده که این حمله موشکی به گفته او یک عملیات هماهنگ با جمهوری اسلامی و حزب الله بوده. اسرائیل کاتس، وزیر دفاع اسرائیل، در واکنش به این حملات خطاب به نعیم قاسم، رهبر حزب الله، گفت که او و همکارانش بهای سنگینی برای حمله به اسرائیل در تعطیلات عید پسخ می‌پردازند. اسرائیل کاتس گفت که حامیان نعیم قاسم کشته شدند و خود او هم به زودی در جهنم به علی خامنه‌ای، حسن نصرالله و یحیی سنوار می‌پیونده. حملات جمهوری اسلامی در کشورهای حوزه خلیج فارس هم همچنان ادامه داشت. بحرین میگه که 2 موشک و 10 پهپاد رو رهگیری کرده. عربستان هم از رهگیری دست کم 4 پهپاد جمهوری اسلامی خبر داده. وزارت دفاع امارات هم اعلام کرده که از بامداد پنجشنبه 19 موشک بالستیک و 26 پهپاد جمهوری اسلامی رو رهگیری کرده. کویت میگه که 2 موشک کروز و 13 پهپاد جمهوری اسلامی رو رهگیری کرده. قطر هم از رهگیری تعدادی پهپاد جمهوری اسلامی خبر داده بدون اینکه تعداد این پهپادها رو بگه. در رابطه با این حملات، جاسم البدیوی، دبیرکل شورای همکاری خلیج فارس، در نشست شورای امنیت سازمان ملل متحد گفت که حملات جمهوری اسلامی زیرساخت‌های حیاتی و غیر نظامی رو در کشورهای منطقه هدف قرار دادن. او گفت که جمهوری اسلامی با تهدید کشتیرانی بین‌المللی و همچنین تهدید به بستن تنگه هرمز خط قرمزها رو رد کرده. جاسم البدیوی گفت که شورای امنیت سازمان ملل باید تدابیر لازم رو برای محافظت از کشتیرانی بین‌المللی انجام بده و با صدور قطعنامه و هر اقدامی که می‌تونه انجام بده امنیت اون رو تضمین کنه. مهتاب. ممنونم ازت سوران خاطری، همکارم اینجا در استودیو. دونالد ترامپ روز پنجشنبه ویدئویی رو در شبکه‌های اجتماعی منتشر کرد و گفت بزرگترین پل ایران در یک حمله تخریب شده. رئیس جمهوری آمریکا گفت زمان آن رسیده که حکومت ایران قبل از اینکه خیلی دیر بشه به توافق برسه. گزارش همکارم فرهاد پولادی رو ببینیم. درسته، پرزیدنت ترامپ در این متنی که به همراه کلیپ نابودی این پل در شبکه اجتماعی تروث سوشال به اشتراک گذاشت، نوشت شما شاهدین که بزرگترین پل ایران فرو می‌ریزد و دیگر هرگز مورد استفاده نخواهد گرفت. اتفاقات بسیار بیشتری در راهه. وقت اون رسیده که جمهوری اسلامی یا ایران قبل از اینکه خیلی دیر بشه و چیزی از کشوری که هنوز می‌تواند به یک کشور بزرگ تبدیل بشه باقی نمانده باشه، توافقی انجام بده. و اما شب گذشته پرزیدنت ترامپ به وقت چهارشنبه شب به وقت آمریکا و پنجشنبه به وقت بامداد پنجشنبه وقت ایران در یک سخنرانی تلویزیونی به ملت آمریکا گفت که ارتش ایالات متحده تقریبا به اهدافی که در اقدام نظامی با جمهوری اسلامی تعیین کرده، یعنی همین عملیات خشم حماسی، دست یافته و این درگیری به زودی پایان خواهد یافت. پرزیدنت ترامپ در ادامه سخنرانیش با قدردانی از کشورهای منطقه، به ویژه کشورهای عرب خلیج فارس، وعده داد که اقدام نظامی علیه جمهوری اسلامی به زودی تمام بشه. And we are going to finish the job and we're going to finish it very fast. و ما کار را تمام خواهیم کرد و خیلی سریع هم آن را تمام خواهیم کرد. خیلی نزدیک شدیم. می‌خواهم از متحدانمان در خاورمیانه، اسرائیل، عربستان سعودی، قطر، امارات متحده عربی، کویت و بحرین تشکر کنم. آنها عالی بودند و ما اجازه نخواهیم داد که آنها به هیچ شکلی آسیب ببینند یا شکست بخورند. پرزیدنت ترامپ در ادامه گفت که اهدافی که برای این اقدام نظامی ترسیم کرده همگی و بدون استثنا به نتیجه رسیدن. We are systematically dismantling the regime's ability. ما به طور سیستماتیک در حال از بین بردن توانایی رژیم که از آنها برای تهدید علیه آمریکا یا اعمال قدرت در خارج از مرزهایش بهره می‌برد هستیم. این به معنای از بین بردن نیروی دریایی آنها که اکنون کاملا نابود شده، نیروی هوایی و برنامه موشکیشان به پایین‌ترین سطح نزول کرده. ما زیرساخت صنعتی دفاعی آنها را نابود کردیم. ما همه این کارها را انجام دادیم و هم‌اکنون نیروی دریایی و هوایی آنها از بین رفته. موشک‌های آنها تقریبا فرسوده یا از کار افتاده و روی هم رفته این اقدامات توانایی نظامی ایران را در حمایت از تروریست‌های نیابتی نابود می‌کند و توانایی آنها را برای ساخت بمب هسته‌ای از بین می‌برد. نیروهای مسلح ما فوق‌العاده بودند. هرگز چنین چیزی از نظر نظامی وجود نداشته. همه در مورد آن صحبت می‌کنند و امشب خوشحالم که بگویم اهداف استراتژیک اصلی ما در حال کامل شدن هستند. پرزیدنت ترامپ بدون اشاره به نامی گفت که مذاکرات با آنچه وی رهبران جدید حکومت در ایران مینامه ادامه داره، اما در کنار اون هشداری شدیدی هم برای آنها داشت. Thanks to the progress we've made, I can say tonight. به لطف پیشرفتی که داشتیم، امشب می توانم بگویم که در مسیر تکمیل تمام اهداف نظامی آمریکا در مدت کوتاهی هستیم. خیلی زود به آنها می رسیم. قرار است طی 2 تا 3 هفته آینده به شدت به آنها ضربه بزنیم. ما قرار است آنها را به عصر حجر، جایی که به آن تعلق دارند، برگردانیم. در عین حال مذاکرات ادامه دارد. تغییر رژیم هدف ما نبود. ما هرگز نگفتیم تغییر رژیم، اما تغییر رژیم به دلیل مرگ تمام رهبران اصلی آنها رخ داده. همه آنها مردند. رئیس جمهور آمریکا در این سخنرانی به اهدافی به عنوان نمونه اشاره کرد که اگر باقی مانده گروه رهبری جمهوری اسلامی حاضر نشه با آمریکا توافق بکنه، اونها هم نابود خواهند شد. If there is no deal, we are going to hit each and every one of their اگر توافقی حاصل نشود، ما تک تک نیروگاه‌های تولید برق آنها را به شدت هدف قرار خواهیم داد و احتمالاً همزمان به صنعت نفت آنها که تاکنون حمله نکرده ایم حمله خواهیم کرد. هرچند که این آسانترین هدف از همه است، زیرا حتی شانس کمی برای بقا یا بازسازی به آنها نمی‌دهد و هیچ کاری نمی‌توانند در مورد آن انجام دهند. آنها هیچ تجهیزات ضد هوایی ندارند. رادار آنها 100% نابود شده است. ما به عنوان یک نیروی نظامی غیر قابل توقف هستیم. پرزیدنت ترامپ گفت پایان اقدام نظامی علیه جمهوری اسلامی به طور خودکار منجر به بازگشایی تنگه هرمز خواهد شد. Iran has been essentially decimated. ایران اساساً نابود شده است. بخش سخت انجام شده، بنابراین باید بقیه راه آسان باشد و در هر صورت وقتی این درگیری تمام شود، تنگه هرمز به طور طبیعی باز خواهد شد. به طور طبیعی باز خواهد شد، زیرا آنها خودشان می‌خواهند بتوانند نفت بفروشند و کشورشان را بازسازی کنند و بنابراین جریان تردد نفت از سر گرفته می شود و قیمت بنزین به سرعت کاهش خواهد یافت. قیمت سهام هم به سرعت افزایش خواهد یافت. We sought repeatedly to make a deal. I once again urge the Revolutionary Guard, Iranian military, police to lay down your arms and receive full immunity or face certain death. Ayatollah Khamenei is dead. سخنرانی چهارشنبه شب دونالد ترامپ رئیس جمهوری آمریکا در رابطه با عملیات خشم حماسی در ایران بازتاب گسترده‌ای در شبکه‌های اجتماعی هم داشته. در اینجا همراه هستیم با همکارم روزا محتشم تا مروری داشته باشه بر واکنش کاربران در شبکه‌های اجتماعی. روزا، میشنویم ازت. مهتاب، اگرچه مخاطب رئیس جمهوری آمریکا در این سخنرانی مردم آمریکا بودند، اما طبعا کاربران ایرانی هم اون رو دنبال کردن و واکنش‌های زیادی نشون دادن. استفاده پرزیدنت ترامپ از عبارت بازگشت به عصر حجر یکی از نکاتی بود که پرواکنش شده بود. این کاربر در پاسخ به منتقدان گفته وقتی ترامپ میگه عصر حجر، نکنه احساستون این بود قبلش جور دیگه ای بوده. برق که نبود، آب هم نبود، اینترنت رو که هر وقت می‌خواستن قطع می‌کردن، مردمی که ازشون خوششون نمی‌اومد رو هم سلاخی می‌کردن. ببخشید، مشخصات عصر حجر دقیقاً چیه که ما بلد نیستیم؟ و برخی کاربران هم با توجه به اشاره پرزیدنت ترامپ به آمار کشتار مردم در اعتراضات دی ماه گذشته، از اینکه مجدد اون کشتار و فاجعه رو یادآوری کرده تشکر کردند. مثل فرنگیس بیات که میگه ولی باید از ترامپ برای بی‌تفاوت نبودن نسبت به جان و زندگی 45,000 شهروند بی‌دفاع و آزادیخواه ایران قدردان بود، نه برای اینکه عددی رو به روز رسانی کرده، از این جنبه که به بقیه توجه داد این فاجعه در این ابعاد اتفاق افتاده. و کاربر دیگه هم معتقده حملات اسرائیل و آمریکا برای حذف مقامات جمهوری اسلامی تمام نشده و تا نابودی کامل ادامه داره. موضوع بعدی که میخوام راجبش صحبت کنم مهتاب، اعدام معترضان هست که همیشه در شبکه‌های اجتماعی پرواکنش بوده و کاربران زیادی اشاره کردند که ماشین سرکوب دیکتاتوری جمهوری اسلامی هیچگاه متوقف نمیشه. و سحرگاه 13 فروردین هم امیرحسین حاتمی، یکی از بازداشت شدگان اعتراضات دیماه رو اعدام کرده. این کاربر نوشته اعدام امیرحسین حاتمی 18 ساله نشان دیگری از درماندگی رژیم در مقابل خشم مردمه. این شورشگر دلیر رو به دار آویختن چون از قیام برای سرنگونی میترسن. و کاربر دیگه هم اینطور نظرش رو گفته: دیکتاتورها در لحظات پایانی خونخوارتر میشن، اما سقوط حتمی است، دیر یا زود. کاربر دیگه هم باورش بر اینه که این جوانان در راه آزادی وطن کشته شدن و نامشون تا ابد جاویدان است. مهتاب، یه مورد دیگه هم که میخوام بهش اشاره بکنم اینه که خب امروز 13 فروردین یا همون 13 بدر در ایران بود که در فرهنگ ما تا به امروز پاس داشته شده بود و مردم ایران تلاش کردن این سنت دینی رو تحت هر شرایطی زنده نگه بدارن. مثل امسال که 13 بدر زیر سایه جنگ حال و هوای متفاوتی داشت و کاربران هم در موردش واکنش‌های متفاوتی نشون دادن. مثل این کاربری که نوشته 13 بدر امسال را با دلی پر از خون شاد باش میگیم. باشد که در فردای آزادی ایران تمامی جشنها و آیینها را در میهنی آزاد و آباد با مردمی شریف و پاک و آزادیخواه در زیر سایه عدالت و صلح و آرامش جشن بگیریم. در آخر هم تصاویری امروز رو میخوام بهش اختصاص بدم که به 13 بدر و حال و هوای اون اختصاص داره. و آخرین ویدیو هم به رسم سبزه گره زدن و دعای امسال اختصاص داره. به نیت ایران آزاد، 13تون بدر، جمهوری اسلامی در بدر. با هم ببینیم. ما را آخر تو هم نشسته ای مرا به بازی، نشد دوباره از شکسته های من مرا بسازی. ممنونم ازت رزا محتشم و مروری بر شبکه‌های اجتماعی. این قیمت کلیه. نشانی @send VOA و شماره 771 333 0003. اسکلت و پوست مرغ و اینجور چیزا میان میگیرن. با عرض سلام خدمت شبکه VOA. من یکی از مهمترین مسائلی هستش که در به ثمر رسیدن این خیزش و انقلاب باعث شد کل سرمایه‌مو از دست بدم. حکومت اسلامی از بدو ورود داره اعدام میکنه. خط ارتباط شما با صدای آمریکا برای فرستادن پیام‌های تصویری و صوتی. بریتانیا از برگزاری نشستی با حضور حدود 40 کشور جهان با موضوع بررسی اقدام مشترک برای بازگشایی تنگه هرمز خبر داده. در این نشست بر راهکارهای دیپلماتیک برای از سرگیری کشتیرانی بین‌المللی در این آبراه حیاتی تاکید شده. برای جزئیاتش همراه میشیم با کیمیا قربانی، خبرنگار در ایتالیا. کیمیا، اعلام شده که این نشست پشت درهای بسته برگزار شده. تا الان چه اطلاعاتی از محتوای گفتگوها منتشر شده؟ مهتاب، بله، خب این نشست عمومی نبوده، خبرنگاران حضور نداشتن و همینطوری که گفتی حدود 40 کشور به صورت ویدیو کنفرانس شرکت داشتن و مدیریت این نشست بر عهده بریتانیا و فرانسه هستش. ریاست نشست رو اما ایوت کوپر، وزیر امور خارجه بریتانیا، بر عهده داشت و پیش از شروع کنفرانس اون صحبت کرد در برابر خبرنگاران و گفت که جهان شاهد ربایش یک مسیر بین المللی مهم توسط جمهوری اسلامی هست که گروگان گرفته اقتصاد جهانی رو و گفت که این نشست نشان دهنده قدرت عزم بین المللی ما برای باز کردن تنگه هرمز هست و همچنین گفتش که به هر حال در این نشست مذاکرات تمرکزشون بر راهکارهای سیاسی و دیپلماتیک هستش و اینکه گفته که خب این شاهد بودیم که جمهوری اسلامی چه کرده با اقتصاد جهانی، با گروگان گرفتن اقتصاد جهانی و تحت فشار قرار داده و دیگه قابل تحمل نیست این افزایش قیمت نفت و مواد غذایی که بر زندگی خانواده ها و کسب و کارها در سراسر جهان تأثیر گذاشته و میگه بنابراین این ائتلاف رو باید تشکیل بدن تا بتونن راهکارهایی رو پیدا بکنن. و خب کشورهای اروپایی در ابتدا پاسخ منفی دادن به درخواست ترامپ که خواسته بود با ناوهای جنگی در تنگه هرمز حضور داشته باشن، اما هرچه جلوتر رفت با افزایش قیمت نفت و انرژی، کمبود انرژی و تأثیرش بر بقیه بخش‌های اقتصادی، خب این نگرانی رو ایجاد کرد که به هر حال باید یک راهی رو در نظر داشته باشن که بتونن از منافع خودشون حفاظت بکنن. خب همونطوری که گفتم رهبری این نشست رو بریتانیا و فرانسه بر عهده دارن و گفتن که در واقع یک سری بحث های دیگه رو منابع آگاهی ازش صحبت کردن، از جمله سخنگوی نیروی مسلح فرانسه در رابطه با این نشست صحبت کرده بود در یک کنفرانس خبری و گفت این یک فرایند چند مرحله‌ای هستش و زمان میبره و تا وقتی که خصومت ها کامل آروم و متوقف نشن، خب به اون نتیجه دلخواه نمیرسیم. و خب همینطور گفته که تمرکز اصلی بر سر این هستش که مالکان کشتی ها بتونن با اعتماد عبور بکنن، بیمه هایی دوباره فعال بشن با قیمت های مناسب و معذرت میخوام نرخ بیمه کاهش پیدا بکنه و اینکه یک سری هماهنگی هایی هم با جمهوری اسلامی انجام بشه که بتونن این امنیت رو فراهم کنن. اما به نکته‌ای که اشاره کرده اینجا مهم هست، این نکته خیلی گفته درباره امکانات نظامی هم که میتوان ارائه داد مذاکرات آغاز شده و گفته که باید به تعداد کافی کشتی جمع آوری بشه و اینکه توانایی و هماهنگی چه در هوا و دریا و تبادل اطلاعات مهم هستش که داشته باشن. و یک منبع آگاه هم گفته که بریتانیا در هفته آینده میزبان برنامه ریزان نظامی برای گفتگو خواهد بود. بنابراین به نظر میرسه که علاوه بر این که به هر حال اینها تاکید دارن که مذاکرات راهکارهای سیاسی و دیپلماتیک رو در بر میگیره، اما همین امروز کایا کالاس هم صحبت که کرد اشاره کرد در بخشی از صحبتاش، گفت سیاسی، دیپلماتیک و امنیتی و خب اینجا میشه این برداشت رو کرد که یک سری صحبت‌هایی شاید به عنوان یک آلترناتیو حتی بهش نگاه بکنن که اگر پیش نرفت بتونن یک آمادگی نظامی داشته باشن. اشاره بکنم کوتاه به حرفای کایا کالاس و که در همین نشست حضور داشت و گفت که جمهوری اسلامی نمیتونه، اجازه نداره که باجگیری بکنه در تنگه هرمز و گفته که عملیات